شۇنى ياپسىڭىز ماڭا ئالدامدىكەن. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان مۆھتەرەم ۋەتەنداشلار، ھەممىڭلارغا ئاللانىڭ سالامى، رەھمىتى بولسۇن. پىدائىيلار ئېكرانىغا خۇش كەلدىڭلار. مۆھتەرەم قېرىنداشلار، مىللەتنىڭ ھەر بىر تەركىبىي ئېلېمېنتلىرىنى سۆيۈش، ئۆگىنىش، تەتقىق قىلىش ۋە ئۇ ھەقتە ئىزدىنىش مىللىي بۇرچىمىز. نۆۋەتتە ئاسسىمىلياتسىيەنىڭ ئەڭ ئېغىرلاۋاتقان ۋاقىتلىرىدا مىللىي روھ ۋە مىللىي كىملىك ھەققىدە، مىللىي تارىخلىرىمىز ھەققىدە، مىللىتىمىزنى پەخىرلەندۈرىدىغان ئىشلار ھەققىدە ئىزدىنىش ھەر بىرسىمىزنىڭكى مەجبۇرىيىتىگە ئايلىنىۋاتىدۇ ۋە جىددىي تەقەززا قىلىۋاتقان بىر تېما بولۇۋاتىدۇ. ئەنە شۇ سەۋەب تۈپەيلىدىن مۇشۇ ساھەلەردە ئىزدىنىۋاتقان قېرىنداشلارنىڭكى تەقدىملىرىنى ھازىرغا قەدەر پىدائىيلار ئېكرانى ئارقىلىق ئورتاقلىشىپ كېلىۋاتىمىز سىلەر بىلەن. بۈگۈن دىققىتىڭلارغا ئۇيغۇر چاغاتاي تىلى ھەققىدە ئىزدىنىش ئېلىپ بېرىۋاتقان، تەتقىقات بىلەن شۇغۇللىنىۋاتقان مەريەم سۇلتان قېرىندىشىمىز بىلەن، ھەمشىرىمىز بىلەن سۆھبىتىمىز بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، نېمە، مەريەم خانىم، خوش كەلدىڭىز. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئالدى بىلەن سىزنىڭكى ۋاقىت ئاجرىتىپ، مۇشۇ تېما ھەققىدە بىر ئىزدىنىش قىلغانلىقىڭىز، چاغاتاي تىلى تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىشقا ئۆزىڭىزنى ئاتىغانلىقىڭىزغا رەھمەت ئېيتىمىز. شۇنىڭ بىلەن بىرگە پىدائىيلار ئېكرانى ئارقىلىق ئۆزىڭىزنىڭ بۈگۈنكى كۈنگە قەدەر مۇشۇ چاغاتاي تىلى ھەققىدىكى ئىزدىنىشلىرىڭىزنى ئورتاقلاشقانلىقىڭىزغا يەنە بىر قېتىم رەھمەت ئېيتىمىز. ئەلۋەتتە، بۇ تېمىدا ئىزدىنىۋاتقانلار كۆپ بولۇشى مۇمكىن، ئەمما ئېكرانىمىزدا تۇنجى قېتىم سىز تەقدىم قىلىۋاتقان بولۇۋاتىسىز. مېنىڭمۇ، خاپىلىماڭ، خوش كەلدىڭىز. كېسىۋەتتىم. بۇيرۇڭ. مېنىڭمۇ تۇنجى قېتىم ماشۇ توردا، ئېكراندا ھېلىقى سىياسەت، ئۇ بۇ دېگەندە سۆزلىمەي، ئاكتىۋىستلىق قىلىش ئەمەس. تۇنجى قېتىم ئۆزۈمنىڭ كەسپى توغرىسىدا ۋە مۇشۇ ئىلمىي ئاتالغۇ ھەققىدە سۆھبەت ئېلىپ بېرىشىم توردا. توغرا. ھەر ھالدا كۆپ ئېنېرگىيە، ئەجىر تەلەپ قىلىدىغان بىر خىزمەت بولغانلىقى ھەممەيلەنگە ئايان، يەنى ئەقىل ئىگىلىرى ئۈچۈن. ئەلۋەتتە، سىزنى ھازىرغا قەدەر ھېلىقى باشقا ئېكرانلاردا ياكى باشقا خىل زىيارەتلىرىڭىزدە قىسقا تەرجىمىھالىڭىزنى ئاڭلاپ ئۆتتۇق، لېكىن پىدائىيلار ئېكرانىنىڭ بىر قائىدىسىدە يېڭى تەكلىپ قىلىنغان، تۇنجى پروگراممىسى تەقدىم قىلىۋاتقان مېھمانلىرىمىزنى بىر تونۇشۇش تەلەپ قىلىنىدۇ. ھەققىڭىزنى جىق ئىزدىنەلمىگەنلىكىمىز ئۈچۈن كەچۈرۈڭ، ئۆزىڭىزنى ئۆزىڭىز تونۇشتۇرۇپ بېرىڭ دېگەنمۇ بەك تەس بىر ئىش، ئەمما دېمەي ئامالىمىز يوق. شۇنىڭ بىلەن بىرلىكتە تەڭ ئۆگەنگەن بولىمىز قېرىنداشلىرىمىز بىلەن. مەرھەمەت، ئۆزىڭىز ھەققىدە بىر چۈشەنچە بەرسىڭىز، كىم بولىسىز، قانداق بولاپ بۇ تېمىغا، چاغاتاي تىلى تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىشقا قىزىقىپ قالدىڭىز؟ بۇ جەريانلاردا باشلىرىڭىزدىن نەلەر كەچتى، مىسالدىن؟ ماقۇل، ئۇنداق بولسا بەك كىرىشتىن ئىلگىرى، خوش. تونۇشتۇرۇپ ئۆتەي. قىسقا قىلىپ تونۇشتۇرۇپ ئۆتەي. مەن مەريەم سۇلتان، ئاقسۇنىڭ، شەرقىي تۈركىستاننىڭكى ئاقسۇ ئوڭسۇ ناھىيەسىدە تۇغۇلۇپ ئۆسۈپ چوڭ بولدۇم. تولۇق ئوتتۇرىنى ئاشۇ يەردە ئوقۇغاندىن كېيىن، ئاندىن 2004-يىلى ئالىي مەكتەپكە بېيجىڭدىكى مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى ئۇيغۇر تىلى ۋە ئەدەبىياتى فاكۇلتېتىغا بېرىپ، شۇ يەردە ئۇيغۇر تىلى ۋە ئەدەبىياتىدا ئوقۇشنى پۈتتۈرگەندىن كېيىن، ئاندىن تۈركىيەگە كېلىپ، ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىدا قەدىمكى تۈركىي تىللار، يەنى ئەسكى تۈرك تىلى دېگەن نېمىدە، نېمە دەيمىز؟ بىلىم دالى. شۇنىڭدا، شۇ كەسىپتە ماگىستىرلىقنى پۈتتۈرگەندىن كېيىن، ئاندىن ئەنقەرە ھاجى بايرام ۋېلى ئۇنىۋېرسىتېتى تۈركىي تىللاردا دوكتورلۇق ئوقۇشىغا كىردىم. ئەمما ھازىر مەن نورۋېگىيەگە كۆچۈپ كەلدىم بۇ يىل يېڭىدىن. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەردىكى ئوقۇشۇمنى تاشلاپ قويدۇم. ئەمما بۇ يەردە يەنە داۋاملىق ئۆزۈمنىڭكى كەسپىنى، كەسىپتىكى ئىزدىنىشلەرنى، تەتقىقاتىنى داۋاملىق داۋام قىلىپ كېلىۋاتىمەن. مۇشۇ يەردە يەنە داۋاملىق ئۆزۈمنىڭ كەسپىدە يۇقىرىلاپ تېخىمۇ ئوقۇش نىيىتىم بار. ئاندىن كېيىن بۇ كەسىپكە قانداق قىزىقىپ بۇنى تاللاپ قالدىڭىز دېگەندە، تولۇق ئوتتۇرىدا بىر ئەدەبىيات كىتابىدا، سىزنىڭمۇ ئېسىڭىزدە بارمىكى، ئۇيغۇر تىلىنى تونۇشتۇرغان ۋاقىتتا ئۇيغۇر تىلى ئالتاي تىللىرى ئائىلىسى، تۈركىي تىللار گۇرۇپپىسى، شەرقىي تۈرك تىل تارمىقىنىڭكى ئىچىدىكى بىر تىل دېگەندىكىن، مەن ئۇ شەرقىي تۈرك، ئۇ بۇ دېگەن گەپلەرنى ئاڭلاپ ھەيران قېلىپ، بۇ نېمە دەپ شۇ ۋاقىتتا بەك قىزىقىپ قالغانتىم. كېيىن ئاندىن كېيىن زاتەن شۇ بېيجىڭدىكى نېمىلەرنىڭكى، ئۇيغۇر تىلى ئەدەبىياتى بۆلۈمىنىڭ بارلىقى ۋە ئۇ يەردە شۇ ئۇيغۇرلارنىڭكى تىلى، تارىخى، مەدەنىيىتى دېگەندەك ئاشۇنىڭغا ئالاقىدار دەرسلەرنى ئۆتىدىغاننى ئاڭلاپ، ئۇنىڭدىن كېيىن شۇنى تاللاپ، شۇ ئۆزۈمنىڭ ئارزۇسى بويىچە شۇ يەرگە بارغان. شۇ يەردە ئاندىن ئابدۇرۇپ پولات تەكلىماكانى، ھۆرمەتلىك ئۇستاز ئابدۇرۇپ پولات تەكلىماكانى بىزگە چاغاتاي ئۇيغۇر تىلى دېگەن دەرسنى مۇقىم ھالدا 2 يىل، 3 يىلغۇ دەيمەن، 3 يىل گىرامماتىكىسى، تاۋۇشتىن تارتىپ تاكى جۈملە شەكىللىرىگىچە ھەممىنى ئۆتۈپ، ئەسەرلەرنى تونۇشتۇرۇپ دېگەندەك. سىلەرنى يادلىتىپ، شۇنى ئۆگەتكەن بولغاندىكىن، ئاندىن شۇ ۋاقىتتا شۇ قىزىقىپ، كېيىن ئاندىن قوليازمىنى، چەت ۋەتەندىكى ۋاقىتتا قوليازمىنى تەتقىق قىلىشقا پۇرسەت بولمىغان. ئەمما چەت ئەلگە مەن ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىگە ئوقۇشنى باشلىغاندىن كېيىن، ئاندىن قوليازمىلار بىلەن ئۇچرىشىپ، شۇنىڭدىن باشلاپ ئاندىن قىزىقىپ قالدىم قوليازما تەتقىقاتىغا. ھېسابتا سىزنىڭكى ئۇ دەسلەپكى قىزىقىشىڭىز ۋەتەندىكى ۋاقتىدىلا باشلانغانكەن-دە؟ ۋەتەندىكى ۋاقىتتىلا باشلانغان. قانداق ئۇ، سىز مىسالەن مۇشۇ كەسىپكە كىرگىنىڭىزگە بىر خۇشالمۇسىز، مىسالەن، ياكى بۇ بىر بوش بىر كەچكەن ئۆمرۈم دېگەندەك بىر نەتىجە بارمۇ؟ قانداق بىر؟ ياق، ھېچبىر زامان بۇ بوش كەسىپكەن دەپ ئويلاپ باقمىدىم. چۈنكى مەن ھازىرغىچە شۇ كەسپىمنىڭكى، كەسپىم مەن بىلەن پۈتۈنلىشىپ، شۇ ھازىر مېنى مۇشۇ مەريەم سۇلتان قىلغان شۇ ئۆزۈمنىڭ كەسپى دەپ ئويلايمەن. ھازىرقى مەن يەنى مۇشۇ تېمىدا، مۇشۇ پەندە ئىزدىنىش ئارقىلىق ئۆزىڭىزنىڭ كىملىكىنى تېخىمۇ بەك ياخشى تونۇغان ياكى تونۇتقان بولدىڭىز دەپ چۈشەنسەك بولىدىكەن-دە. تۈركىيەدىكى بۇ تىلغا نىسبەتەن قىزىقىش قانداق؟ تۈركىيەدە بۇ تىلغا نىسبەتەن قىزىقىش، بولۇپمۇ مۇشۇ 90-يىللاردىن كېيىن تېخىمۇ بەك كۈچەيدى. چۈنكى 90-يىللاردا سوۋېتلار پارچىلىنىپ كەتكەندىن كېيىن تۈركىيەدە يېڭىدىن، ئاندىن كېيىن تۇنۇت، نۇرغۇن ئىنسانلار ئۇ ۋاقىتتا ھېچقانداق بۇ تۈركچە دېگەن نېمە، مۇشۇ تۈركىي تىل، پەقەت تۈركىيەنىڭ ئىچىدىلا بار دەپ نۇرغۇن ئىنسانلار شۇنداق بىلىدىكەن. ئەمما پارچىلىنىپ كەتكەندىن كېيىن، بولۇپمۇ ئەخمەت بىجان ئەرجىلاسۇن ۋە شۇ قاتارلىق بىر قاتار تەتقىقاتچىلار نۇرغۇن كىتابلارنى يېزىپ، ئۇنىڭدىن بۇرۇنمۇ يازغان، ئەمما ئۇنى بەك ئاز ئىنسانلار بىلدى. ئەمما ئەخمەت بىجان ئەرجىلاسۇن قاتارلىق ئىنسانلارنىڭكى باشلاتقان يېڭى بىر ھېلىقى، ئۇنى يېڭىچىلاپچۇ، ئۇنى ھېلىقى سىياسەتكە ئارىلاشتۇرۇپ، مەسىلەن، ئۆزىنىڭ ھېلىقى تۈركچىلىك، تۈرك مىللەتچىلىكىنى بىلىم بىلەن بىرلەشتۈرۈپ، بۇنى تېخىمۇ بەك ئەكس ئەتتۈرۈپ، ھېلىقى تۈركىيەدىكى ئىنسانلارنىڭكى ئوتتۇرا ئاسىيا، يەنى تۈركىستان، يەنى ئوتتۇرا ئاسىيا دەپ ئاتىلىدىغان شۇ رايونغا دىققىتىنى تېخىمۇ بەك قىزىقتۇرۇش ئۈچۈن ھەر خىل كىتابلارنى چىقىرىپ قىلغاندىن كېيىن، شۇ خىل تەتقىقاتلار بىلەن تېخىمۇ بەك جەمئىيەتكە ئاشۇنداق سىڭىپ كىرگەن. ئانىڭدىن كېيىن ئۇنىۋېرسىتېتلاردا، شۇ ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇتۇلۇپ ئۆتۈۋاتىدۇ تۈركىيەدە. تۈركىيەدە ئۈچ خىل، بۇ تۆت خىل بۆلۈم بار. يەنى مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك بۆلۈملەر. قايسى قايسى فاكۇلتېتلار دېگەندە، بىرىنچىسى تۈركىيات ئاراشتۇرمىلىرى ئىنستىتۇتى، يەنى تۈركىيات تەتقىقاتى ئىنستىتۇتى. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچىسى ھازىرقى زامان تۈركىي تىللار ۋە ئەدەبىياتى، يەنى چاغداش تۈرك تىلى ۋە ئەدەبىياتى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى تۈرك تىلى ۋە ئەدەبىياتى بۆلۈمى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى تۈركچە ئوقۇتقۇچىلىق، يەنى تۈركچە ئۆگىتىش، ئۇ قايسى؟ تۈركچە ئېيتىم. تۈرك تىلى فاكۇلتېتى. ھە، تۈرك تىلىنى ئۆگىتىدىغان، يەنى تۈركچە ئېيتىمى. تۈرك تىلىنى چەت ئەللىكلەرگە ئۆگىتىدىغان، تۈرك تىلىنى ئۆگىتىشنى مەركەز قىلغان ئاشۇنداق بىر. يەنى ئۇ ھېلىقى مائارىپ ئىنستىتۇتىنىڭ ئىچىدىكى قارمىقىدىكى دەپ، ئۇنىڭدىمۇ ماۋۇ ئۆتىدۇ. يەنى مۇشۇلارنىڭكى ھەممىسىدە چاغاتاي ئۇيغۇر تىلى، يەنى بۇمۇ بىر ئەڭ ئاساسلىق، بولۇپمۇ ماۋۇ قەدىمكى تۈركىي تىللارنىڭ ئىچىدىكى ئۆزىنىڭكى ئىشلىتىلگەن دەۋرى ئىنتايىن قەدىمكى بولمىسىمۇ، لېكىن تىل ئالاھىدىلىكى جەھەتتىن قەدىمكى تۈركىي تىللىرىغا تېخىمۇ يېقىن بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇنى پۈتۈن نېمىلەردە دەرس قىلىپ ئۆتىدۇ. ۋە نۇرغۇن تەتقىقات تېمىلىرى بار، دوكتورلۇق ماقالىلىرى، ئۇنىڭدىن كېيىن ماگىستىرلىق ماقالىلىرى، دوتسېنتلىق ھەققىدە كىتاب تەييارلاپ، ئەگەر مۇشۇ ساھەدە نېمە قىلماقچى بولسا، دوتسېنتلىق ئۈچۈن ئۇنىڭدىنمۇ كىتاب ھازىرلايدۇ دېگەندەك. يەنى فولكلور بۆلۈمىدىكىلەر ئىچىدىكى فولكلور ئېلېمېنتلىرىنى تەتقىق قىلىدىغانلار، ئاندىن تارىخ بۆلۈمىدىكىلەر ئەگەر بۇنىڭ ئىچىدىكى تارىخىي كىتابنى تەتقىق قىلماقچى بولسا، ئۇلارمۇ تەتقىق قىلىدۇ دېگەندەك. ھەر خىل ساھەدىكىلەر تەتقىق قىلىدۇ. ئۇ تۈركىيەنىڭكى ياكى ھازىرقى تۈركىيە تۈركلىرىنىڭكى بۇ چاغاتاي تىلى بىلەن باغلىنىشلىق ئەھۋالى قاچانغا تۇتىشىدۇ؟ ھە، بۇنى ئەسلىدە ما ھازىر مەن پايلاشقان ئېكران كۆرۈنۈۋاتامدۇ؟ ھازىر چىقىرىلدى. بىر ئېكران پايلىشىمۇ قىلغانتىم. ئېكرانىمنى كۆرسەت. ھە، كۆرۈۋاتىمىز، ھە. ھە، شۇنىڭدا تۆپىسىدىكى 13، 19، 15، 20 دېگەننى كۆردىڭىزمۇ؟ شۇنىڭكى 13، 19، 15، 20 دېگەن نېمە دېگەندە، بۇنى دۇنيادىكى ھېلىقى مۇشۇ چاغاتاي ئۇيغۇر تىلى دەپ ئاتالغان. بۇ بىز چاغاتاي ئۇيغۇر تىلى دەپ ئاتايمىز ئۇيغۇرلار. چۈنكى بۇ ئاتالغۇنى ئابدۇرۇپ پولات تەكلىماكانى ئۇيغۇرلارغا ئەكەلدى. ئاندىن كېيىن ئۆزبېكلەر بولسا بۇنى ئەسكى ئۆزبەك ئەدەبىي تىلى دەپ ئاتايدۇ. ئۇلارمۇ ئۆزىنىڭ تىلى دەپ، ئۆزبەك تىلى دەپ ئاتايدۇ. ئاندىن كېيىن بۇ تۈركىي دېگىنى نېمە دېسە، چاغاتاي ئۇيغۇر تىلىنى، چاغاتاي ئۇيغۇر تىلىدىكى ئەسەرلەردە، چاغاتاي ئۇيغۇر تىلىدا يېزىلغان ئەسەرلەردە ئۆزىنى ئۆزى تۈركىي دەپ ئاتايدۇ. تۈركىيلا، باشقا يوق. تۈركىي دېگىنى شۇ چاغاتاي ئۇيغۇر تىلى، ئۇ بۇ دەپ ئاتىۋالغان شۇ تىلنىڭ ئۆزى شۇ، ئاشۇنداق كىتابلاردا شۇنداق يېزىلغان. ئاندىن كېيىن تۈركىيەدە بولسا ئىككى خىل ئاتالغۇ بىلەن ئاتايدۇ. بىرسى چاغاتاي تۈركچىسى، يەنە بىرسى دوغۇ تۈركچىسى. دوغۇ تۈركچىسى دېگىنى شەرقىي تۈركچە دېگەن گەپ. چاغاتاي تۈركچىسى دېگىنى قانداق بولۇپ پەيدا بولۇپ قالغان؟ ئەنكى ئاستىدا ئوست تۈركىش دەپ تۇرىدۇ. ئۇ ھېلىقى گېرمانىيەلىكلەر قويۇپ بەرگەن ئىسىم. ئاندىن چاگاتاي دېگىنى يەنە گېرمانىيەلىك يەنە بىر تەتقىقاتچىنىڭكى نېمىسىدىن چىقارغان ئىنگلىزچىسى. چاگاتاي دېگىنى ئىنگلىزچىسى، ئاۋۇ ئۇمۇ شۇنداق. ئاندىن كېيىن بۇ چاغاتاي دېگەن ئاتالغۇ بىلىم دۇنياسىغا ئاتالغۇ بولۇپ، ئاتالغۇ سۈپىتىدە، ئىلمىي ئاتالغۇ سۈپىتىدە قاچان كىردى دېگەندە، 1867-يىلى گېرمانىيەنىڭكى ھېلىقى لايپسىگ دېگەن شەھەردە مۇشۇ ئىسىملىك كىتابنى يازىدۇ ۋامبېرى. ۋامبېرى داڭلىق تەتقىقاتچى. ۋامبېرىنىڭكى مۇشۇ چاغاتاي شپراخ مۇشۇ، مەن ئالمانچىنى مەن بىلمىگەندىكىن گېرمانىيەچىنى ئوقۇيالمىدىم. ماۋۇ چاغاتاي تىلى تەتقىقاتى دېگەن شۇ مۇشۇ كىتابىدا ئەنە مۇشۇ ئاتالغۇنى ئىشلەتكەندىن باشلاپ، ئەنە بۇنى ئۆگىنىۋېلىپ، گېرمانىيەدىكى، ھوڭگىرىيە، ئاندىن دۇنيادىكى، ماشۇ ياۋروپادىكى مۇشۇ تۈركىيات، يەنى شەرقشۇناسلار، تۈركىيات ئاراشتۇرما تەتقىقاتچىلىرى دېگەندەك مۇشۇ ئادەملەرنىڭ ھەممىسى مۇشۇ ئاتالغۇنى ئىشلىتىپ، شۇنىڭدىن باشلاپ ئاندىن بۇ چاغاتاي دېگەن گەپ شۇ ۋاقىتتا ئوتتۇرىغا چىقىپ قالغان. بۇ ۋاقىتتىكى بۇ ۋامبېرىنىڭ چاغاتاي دېگىنى نېمىسى دېگەندە، تاكى 13-ئەسىردىن باشلاپ 19-ئەسىرگىچە ئىشلەتكەن شۇ ئالتە ئەسىرلىك نېمىدىكى پۈتكۈل ئوتتۇرا ئاسىيا ۋە ماۋاراننەھر، يەنى ئوتتۇرا ئاسىيا، مۇشۇ بارلىق نېمىلەردە ئىشلىتىلگەن ئورتاق ئەدەبىي تىلنى ئىپادىلەش ئۈچۈن. يەنى بۇنىڭ ئىچىدە بايا بىز كۆرسەتكەن ئۇ قەدىمكى ئۆزبەك تىلى، بىز چاغاتاي ئۇيغۇر تىلى دەپ ئالغان ئۇ بۇ تىللارنىڭ ھەممىسى بار. پۈتۈن ھەممىسىنى قوشۇپ ئورتاق ھالدا ئاشۇنداق ئاتىغان ۋامبېرى. ئۇنىڭدىن كېيىن مانا خەرىتىدە ھازىر كۆرۈنۈپ تۇرىدىغۇ، تۈركىستان دېگەن مۇشۇ بۆلگە. يەنى تاكى خازار دېڭىزىغىچە. موڭغۇلىيەنىڭكى يەنە بىرسى ما بىز كۆرۈنمىگىنىمىز شۇ، بىز، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ يېنىمىزدىكى بارلىق تۈركمەنىستان، قىرىمدىن تارتىپ ئاشۇ نېمىگىچە. تاكى قىرىم ئارىلىدىن تارتىپ، نېمە، بۈگۈنكى مانا شۇ ئازەربەيجان، ئاندىن كېيىن تۈركمەنىستان دېگەندەك قازان، يەنى رۇسىيە تەرەپ، رۇسىيەدىكى تۈركلەر ياشايدىغان، ئاشۇنىڭ ھەممىسىدە ئىشلىتىلگەن ئورتاق بىر ئەدەبىي تىل دېيىشكە بولىدۇ. يەنى بۇنى ھازىر ئېكران يەنە كۆرۈنۈپ تۇرىدىغۇ؟ ھە. ھە، بۇنىڭدا ئاندىن ئىككى خىل نېمىسى بار. بىرسى، بىرىنچى بەتنى قايتا ئاچاي. يەنە بەزى ئالىملار بۇ 15-ئەسىردىن 20-ئەسىرگىچە بولغان بىر تىل دەپ ئاتايدۇ. چۈنكى ئۇ نېمىشقا ئۇنداق ئاتايدۇ دېگەندە، ئاۋۇ ھېلىقى قۇتادغۇ بىلىكنىڭ تىلى بارغۇ، قۇتادغۇ بىلىك، دىۋان لۇغەت تۈرك. شۇنىڭدىكى تىلنىڭ ئىسمى خاقانىيە تىلى. يەنى خاقانىيە تۈركچىسى ياكى بولمىسا تۈركىستان تىلى دەپ ئاتىلىدۇ بىر نەچچە خىل. ياكى بولمىسا قاراخانىيلار تىلى دېگەن. ھە، شۇ تىلنىڭكى داۋامىدا چاغاتاي ئۇيغۇر تىلىنى 13-ئەسىردىن 19-ئەسىرگىچە ئىشلىتىلدى دېگەنلەر، ئاۋۇ بىۋاسىتە شۇنىڭ داۋامىنىلامكىن چاغاتايچە دەپ ئاتايدۇ. يەنى ئاشۇ بىۋاسىتە قاراخانلىدىن ئۆزگىرىپ، يەنى قاراخانلى ۋە قەدىمكى ئۇيغۇرچىدىن بىۋاسىتە ئۆزگىرىپ چاغاتاي ئۇيغۇر تىلى بولدى دەپ. ئەمما 15-ئەسىردىن 20-ئەسىرگىچە ئىشلىتىلدى چاغاتاي ئۇيغۇر تىلى دەپ قارايدىغان ئالىملار بولسا، ئارىلىقتا خارەزم قىپچاق تۈركچىسى، يەنى خارەزم، ئاشتاق بىر ئەدەبىي نېمە، شۇ خارەزم ئەدەبىياتىنى، يەنى ھېلىقى قىساسۇلئەنبىيا، قىساسۇلئەنبىيانىڭ دەسلەپكى نۇسخىسى، ئۇنىڭدىن كېيىن خۇسرەۋ شېرىن، ئۇ دېگەندەك بەزى ئەسەرلەر بار، بىر تىل بار. ھە، شۇنى خارەزم، چاغاتاي ئۇيغۇر تىلىنى خارەزم قىپچاقنىڭ داۋامى دەپ ئاتايدۇ. شۇڭا بۇنىڭدا ئىككى خىل شۇنداق كۆرۈنۈش بار، ئەمما تۈركىيەدە بىرىنچى بولۇپ نېمە قىلغىنى يەنە مۇشۇ مەھمەت فۇئاد كۆپرۈلۈ دېگەن 45-يىلى ئىسلام ئانسىكلوپېدىيىسىگە يازغان چاغاتاي ئەدەبىياتى بابىدا. بۇ كىتاب، بۇ كېيىن ئۇنىڭكى ھېلىقى كىتابىغا كىرگۈزۈلگەن، ھازىر كىتابى يېنىمدا بارتى، كۆرسىتىشنى ئارقىدا قېلىپ قالغان بولغاچقا كۆرسىتىش بىيەپ بولىدۇ. ئۇنىڭكى ئىسلام تەسەۋۋۇفلىرى. كىتابنىڭ ئىسمىنى ئۇنتۇپ قالدىم. تەسەۋۋۇف، ئاشۇ تەسەۋۋۇف، ئىسلام نېمە، تۈرك تەسەۋۋۇفچىلىرى مۇشۇ خىل ھەققىدە يازغان كىتاب، ھازىر كىتاب قىلىپ نەشر قىلىندى. شۇ كىتابنىڭ ئىچىگە كىرگۈزۈلدى ما بابى. ئەسلىدە بۇ ئىسلام ئانسىكلوپېدىيىسىدە 45-يىلى يېزىلغان نېمە. مۇشۇنىڭدا مەن تەرجىمە قىلدىم، ئاشۇ تۈركچىدىن تەرجىمە قىلىپ قويۇپ قويدۇم. بۇنىڭدا مۇشۇنداق دەيدۇ. 16-ئەسىردىن باشلاپ ماۋاراننەھر ۋە خوراساندا، ھىندىستاندىكى تۈرك سارايلىرىدا، خارەزمدە، قازاندا، قىرىمدا، ھەتتا ئىراندا، يەنى بۈگۈنكى ھېلىقى جەنۇبىي ئەزەربەيجان دەپ ئاتىلىۋاتقان ئىراننىڭ ھېلىقى شىمالىدىكى تۈركلەر ياشايدىغان بۆلىكى. ئىراندا يالغۇز شەرقىي تۈركلەرلا ئەمەس. بۇ يەردىكى شەرقىي تۈركلەر دېگىنى شۇ بۈگۈنكى مۇشۇ ھېلىقى بىز شەرقىي تۈركىستان، ئۇنىڭدىن كېيىن ئۆزبېكىستان، تۈركمەنىستان دېگەن پۈتۈن مۇشۇ، نېمە، پاردون، ئۆزبېكىستان، شەرقىي تۈركىستان، قازاق، قىرغىز ما تەرەپلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. شەرقىي تۈركىستان، شەرقىي تۈركلەرلا ئەمەس، تۈركمەنلەرنىڭ ئارىسىدىمۇ ناۋايى تىلى، يەنى چاغاتايچە بىر كۈلتۈر تىلى ھېسابلىنىدۇ. ئەدەبىي تىلنىڭ ئەڭ يۈكسەك چوققىسىنى تىكلەش بىلەن تەرىپلىنىدىغان ناۋايى ئەسەرلىرىنى ئاڭقىرالاش بىر ئىنساننىڭ، ئاشۇ دەۋردە بىر ئىنساننىڭ ئەڭ يۈكسەك ئەدەبىي سەۋىيەگە ئىگە ئىكەنلىكىنىڭكى كۆرسەتكۈچى بولغاچقا، مۇشۇ ئەسەرلەرنى، مۇشۇ شەرتنى ئورۇنداش ئۈچۈن نەۋايىنىڭ ئەسەرلىرىنى ئوقۇشقا توغرا كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بەزى لۇغەتلەر، گىرامماتىكا كىتابلىرى، تاللانما شېئىرلار، ئانتولوگىيە يەنى، تاللانما شېئىرلار دېگەندەكلەر يېزىلغان ئىدى. ھەتتا ناۋايى شېئىرلىرىگە تەقلىد قىلىش مودىسى ئوسمانىيە تۈرك ئىمپېرىيەسى ۋە ئەزەربەيجان تۈركىي شائىرلىرى ئارىسىدا 19-ئەسىرگىچىمۇ داۋام قىلغان ئىدى دەپ مۇشۇنداق سۈپەتلەيدۇ فۇئاد كۆپرۈلۈ. ئۇنداقتا چاغاتاي تىلى دېگەن بۇ ئۇقۇم ياكى بۇ خىل ئاتالغۇنىڭ كېلىپ چىقىشى كېيىن بولاپتىكەن-دە، ئۇنىڭ قوللىنىپ بولغاندىن كېيىن. ۋامبېرى ئادەم ئىشلىتىپ شۇ. ۋامبېرى دېگەن تەتقىقاتچىچۇ، ما تەتقىقاتچى ئاشۇ كىتابىدا شۇنداق يېزىپ بەرگەندىكىنلا ئاندىن چاغاتاي دەپ شۇنداق ئىپادىلىگەن. لېكىن ئۇنداقتا ئىلگىرى قوللانغانلار ئۇنى مۇشۇ تۈرك تىلى دەپلا قوللانغانمۇ؟ تۈركىي دەپ ئاتىلىدۇ. بۇ قانداق بىلىمىز بۇنى دېگەندە، بىرىنچىسى شۇ تىلدا يېزىلغان كىتابنىڭ ئىچىدە، يەنى مەن تەتقىق قىلغان كىتابنىڭ ئىچىدە مۇشۇنداق يېزىقلىق. مەسىلەن، مىسالغا ئېلىپ ئۆتەي. بىر بەتتە، ئۇ بىر تېبابەت ئەسىرى. تېبابەت ئەسىرىدە ئالدى ئۆسۈملۈكلەرنى چۈشەندۈرگەن ۋاقىتتا، مەسىلەن، ئالدى بىلەن ھېلىقى ئەرەبچە، پارسچە شۇنى يازىدۇ. يازغاندىن كېيىن ئەنە يېنىغا تۈركىيسى بۇ تۇرۇر دەپ ئۇيغۇرچىسىنى، ھازىرقى بۈگۈن ئىشلەتكەن بويىچىلامچۇ ئۇيغۇرچىسى يېزىقلىق. ئەنە بىر دورىنى يازىدۇ، ئەرەبچىسىنى يېزىپ، تۈركىيسى بۇ تۇرۇر دەپ. يەنى ئاشۇ يەردىكى تۈركىي دېگىنى شۇ چاغاتاي ئۇيغۇر تىلى دېگەننىڭ ئىسمى. باشقىلارنىڭ ھەممىسىمۇ ئاشۇنداق تۈركىي دەپ. ئەندىن نەۋايىنىڭ مەشھۇر بىر سۆزى بارغۇ. ھېلىقى چىڭتاي نېمە تىل دەيدىغان ھېلىقى. ئاشۇنىڭدىمۇ تۈركىي دەيدۇ. مۇھاكىمە تىل لۇغەت. نەۋايىنىڭ ئەسەرلىرىدىمۇ شۇ تۈركىي دەپ، ئۆزىنىڭ تىلىنى تۈركىي دەيدۇ. ئەمما باشقا، يەنى نەۋايىنىڭكى، دەيمىز، چاغاتايلىقلار دەپ ئاتالغان، يەنى شۇ شەرقىي تۈركىستان شۇ بۆلگىدىكى شۇ ئىنسانلاردىن باشقا ئوسمانلى، ئوسمان ئىمپېرىيىسى دەمدۇق، ئوسمان ئىمپېرىيىسى. ئەزەربەيجان، ئۇ ما غەرب تەرەپتىكى تۈركلەر بولسا، ئۇنى نېمە دەپ ئاتايدۇ دېگەندە، نەۋايى تىلى دەپ ئاتىغانلار بار. يەنى چۈنكى بۇنى قانداق بىلىمىز دېگەندە، ھېلىقى لۇغەتلەرنىڭ ئىسمىمۇ بارچۇ. نەۋايى لۇغىتى، لۇغەتى نەۋايى، ئۇ بۇ دەپ. يەنى ئەسلى بۇ يەردىكى لۇغەت سۆزلۈك دېگەندىن باشقا تىل دېگەن گەپ. نەۋايىنىڭ تىلى. چۈنكى ئەڭ تونۇشلۇقى نەۋايى ئەسەرلىرى ۋە شۇ ئارقىلىق تونۇلغان بولغاچقا ئۇلارغا، شۇنىڭ ئۈچۈن نەۋايى تىلى دەپمۇ ئاتىلىدۇ. لېكىن ئەگەر ماڭا سوراپ قالسىڭىز، سورىمىسىڭىزمۇ جاۋاب بېرەي. بەك جاۋابىم كېلىپ كەتتى. خوش گەپ. چۈنكى مەن بۇلارنىڭ ھەممىسىگە قارشى. يەنى بۇنى چاغاتاي دەپ ئاتىۋېلىش مەن ئۈچۈن ئىنتايىن بىمەنىلا بىر نەرسە. چۈنكى ئۇ چاغاتاي دېگەن موڭغۇلنىڭ ئوغلى. ئۇ موڭغۇلنىڭ ئوغلى 1200 نەچچىنچى يىلى ئۆلۈپ كەتكەن بىر ئادەم ئۇ. ئۇ باشقۇرۇپلا ئۆلۈپ كەتتى. ئۇنىڭ كەينىدىن تېمۇرلار كەلدى. ئاندىن ئۇ ئادەملەرمۇ ئۆلۈپ كەتتى. يەنى بۇ ئادەمنىڭ ئىسمى بىلەن بىر تىلنى ئاتىۋېلىش ئىنتايىن نېمە ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ياكى بولمىسا رايوننىڭ ئىسمى بىلەن، ياكى بولمىسا شۇ يەردىكى خەلقنىڭ ئىسمى بىلەن ئاتاش لازىم. بىر قەدەر نېمە بولغىنى، ھازىر تۈركىيەدە دوۋۇ تۈركچىسى، يەنى شەرقىي تۈركچە دەپ ئاتايدۇ. مەسىلەن، دەرس جەدۋىلىدىمۇ ئۇنىۋېرسىتېتتا مۇشۇ دەرسنىڭ ئىسمىنى نېمە قىلغان ۋاقىتتا دوۋۇ تۈركچىسى ئاراشتۇرمىلىرى ياكى بولمىسا دوۋۇ تۈركچىسى يازا دىلى، يەنى شەرقىي تۈركچە ئەدەبىيىتى دېگەندەك. يەنى شەرقىي تۈركچە دەپ ئاتىسا بىر قەدەر نېمە بولۇشى مۇمكىن. بىر قەدەر ئەمەلىيەتكە ئۇيغۇن ۋە بىر قەدەر ئىلمىي بولۇشى مۇمكىن. بولۇپمۇ ماۋۇ تۈركىيەگە كېيىن سەلچۇقىيلار بىلەن بىللە كۆچۈپ كەلگەن تۈركلەرنىڭكى غەرب تۈركى دېگەن بىر ئاتالغۇ ئوتتۇرىغا چىقارغاندىن كېيىن تېخىمۇ بەك جىڭ ئولتۇرۇشى مۇمكىن. چۈنكى مۇشۇ ئارقىلىق ئاتايدۇ ئەمەسمۇ؟ شەرقىي تۈرك، غەربىي تۈرك، ئاندىن كېيىن دەپ ئاشتا تەرەپنىڭ ئىسمى بىلەن ئاشتا ئاتاپ بۆلىدۇ، كلاسسىفىكا ۋاقىتتا تۈركىي تىللارنى. ئۇنداقتا بۇنى ئۇيغۇرلار قايسى تارىختىن باشلاپ ئىشلەتكەن دېيىشكە بولىدۇ؟ بۇ ھەقتە ئىزدىنىش. ئۇيغۇرلار قانداق ۋاقىت ئىشلەتكەن دېسەك، ئەسلى بۇ تىل ئاشۇ قەدىمكى ئۇيغۇرچە، ئانىڭدىن كېيىن خاقانىيە تۈركچىسى دېگەن، يەنى كاشغەر تىلى، يەنى قەشقەر تىلى دېسەكمۇ بولىدۇ، قەشقەر تۈركچىسى ياكى بولمىسا خاقانىيە تۈركچىسى ياكى بولمىسا قاراخانىيلار تىلى دېگەن شۇ ئەدەبىي تىلنىڭكى بىۋاسىتە داۋامى. يەنى 13-ئەسىر دەپ، ئاشۇ ئابدۇرۇپ مۇئەللىمنىڭكى، ئانىڭدىن كېيىن مۇشۇ فۇئاد كۆپرۈلۈ دېگەندەك شۇ ئىنسانلارنىڭكى نېمىسى بويىچە ئاتىغان ۋاقىتتا 13-ئەسىردىن تاكى 20-ئەسىرگىچە، ھەتتا 19-ئەسىرگىچە دەپ ئاتايدۇ. ئەمما مەن دەيمەنكى، بۇ يېزىق، مەسىلەن، تىل بىلەن يېزىقنى بۇ يەردە ئازراق ئايرىپ ئايرىپ قاراش لازىم. ئەمما بۇ ئىملا، يەنى چاغاتايچە مۇشۇ ئىملا، ھەتتا مۇھەممەد ئىمىن بۇغرانىڭكى ھىندىستاندا يازغان خاتىرىلىرى بولسۇن ياكى ئۇنىڭكى ئەسەرلىرى، سەھنە ئەسەرلىرى بولسۇن، قايسى بولسۇن، 1940 نەچچىنچى يىلى يېزىلغان ئەسەرلەر بولسىمۇ، مۇشۇ بولۇپمۇ يېڭى جۇڭگو قۇرۇلغاندىن باشلاپ دېسەك بولىدۇ. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دېگەن مۇشۇ دۆلەت قۇرۇلغۇچە ئىشلىتىلدى دەپ دېسەك بولىدۇ. كېيىن ئاندىن كېيىن ئۇ ھېلىقى تىل تەتقىقات نېمىلىرى، بىر نېمە ئىملا كومىتېتى، بىر نېمە تەپتىش ئىدارىسى، ئۇ بۇ دەيدىغان ھېلىقى سىياسىي، تىلنى سىياسەت ئۈچۈن خىزمەت قىلدۇرىدىغان، يەنى سىياسىي تىلنى ۋاسىتە قىلىپ تۇرۇپ، ھېلىقى سىياسىي تەشۋىقات ۋاسىتىسىغا ئايلاندۇرۇپ ئۇيغۇر تىلىنى قىلىۋالغۇچى بولغان دەۋرگىچە. يەنى شۇ ئۇيغۇر مىللىتى قۇل بولغاندىن كېيىن ئۇيغۇرلارنىڭ تىلىمۇ قۇل بولۇپ، باشتا ئۆزگەرتىلىپ، ھەر خىل ئىملالار بىلەن نېمە قىلدى. شۇ ئۆزگىرىپ كەتكۈچە تەبىئىي ھالدا ئۇيغۇرلار ئۆزلۈكىدىن شۇ چاغاتايچە ئىملانى ئىشلىتىپ كەلگەن. ھېسابتا مۇشۇ كوممۇنىست خىتايلار كەلگەن، كېلىشتىن ئىلگىرى قوللانغان پۈتۈن يېزىقلىرىمىزنىڭ ھەممىسىنىڭ ئومۇمىي ئاتىلىشى بۈگۈنكى كۈندە ياكى شەرقىي تۈركچىسى، شەرقىي تۈرك تىلى ياكى چاغاتاي تىلى دېگەن مۇشۇ ئىككى ئۇقۇم بىلەن ئىپادىلىنىپ كەلدىمۇ؟ شۇنداق. چاغاتاي ئۇيغۇر يېزىقى، شۇ چاغاتاي ئۇيغۇر تىلى ئۇيغۇرلارنىڭكى ھازىرغىچە مانا شۇ ئەرەب ئېلىپبەسى بويىچە ئىشلەتكەن ئەڭ ئۇزۇن تارىختىكى ئىگە يېزىق. بۇ ئۇيغۇرلار، ئەمەلىيەتتە ئۇيغۇرلار بىر 20 نەچچە خىل يېزىق ئىشلىتىپ كەلگەن بىر مىللەت. چۈنكى ئۇيغۇرلار توختىماي قەدىمكى يىپەك يولىنىڭكى ئۈستىدە بولغاچقا، بۇ ئۆتەڭدەكلامكىن بىر يەر. يول ئۈستى بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بىر يەردىن بىر يەرگە ئايروپىلان ئۇچۇپ بارمىغاندىن كېيىن پىيادىلا مېڭىش لازىم. چوقۇم ۋە چوقۇم ئاشۇ ئاسىيانىڭ نەق ئوتتۇرىسىدا بولغانلىقى ئۈچۈن جۇغراپىيەلىك جەھەتتىن، بىزنىڭ ۋەتىنىمىزنى چوقۇم، چوقۇم بېسىپ ئۆتمىسە بولمايدۇ. ھازىرقى مانا شۇ خوتەن، ئۇنىڭدىن كېيىن سەل ئۈست تەرەپتە قەشقەر، ئۇنىڭ ئۈست تەرىپىدە ئاقسۇ، ئاقسۇ كونا شەھەر بۈگۈنكى دېگەندەك، ئاشۇ بۈگۈنكى ئونسۇنىڭكى نېمىسى. يەنى شۇ يوللارنىڭ ھەممىسى ئاساسەن شۇ يىپەك يولىنىڭكى چوقۇم بۆسۈپ ئۆتىدىغان، تېخىمۇ يۇقىرى تەرەپنى ئېيتساق قۇمۇل دېگەندەك. ئاشۇنداق بولغاچقا بۇ يەردە ھەر خىل ھېلىقى دىنلار، ھەر خىل يېزىقلار، ھەر خىل مەدەنىيەتلەر توختىماي قوبۇل قىلىنىپ تۇرۇپ، بۇ يەردە ھېلىقى خەلقنىڭ بىر-بىرىنى ئۇرۇش ئارقىلىق ئەمەس، مەدەنىيەت ئارقىلىق ئاشۇنداق تەبىئىي ھالدا ئىستىخىيلىك بىر شەكىلدە ئاسسىمىلياتسىيە بولۇپ كەتكەن ئاشۇنداق بىر مىللەت. يەنى ئۇنىڭدا ئىنتايىن جىق ھەر خىل مەدەنىيەتلەر شەكىللىنىپ، يەنە ئۇنىڭ ئورنىغا يەنە بىرسى چىقىپ، ئاستا-ئاستا، ئاستا-ئاستا، ئاستا-ئاستا ئۆزگىرىپ نېمە قىلغان. بۇ جەرياندا ئۇيغۇرلار بەك جىق دىن قوبۇل قىلغان. شۇنىڭ ئۈچۈن 20 نەچچە خىل يېزىقنى قوبۇل قىلغان. ئۇ يېزىقلارنىڭ جىقلىرى ئاساسەن ھېلىقى بىر مۇنچە ئەسەرلەر بىزگىچە ھەر خىل ئۇرۇش، ئۇ بۇ سەۋەبلىك خارابىلىكلەرگە ئايلىنىپ كەتكەن بولغاچقا، بۇ ھېلىقى ئەسەرلەر شۇ نۇرغۇنلىرى يوقاپ كېتىپ كىتابلار. بەزىلىرى سېپىل تاشلاردا، ئۇنىڭدا بۇنىڭدا قېلىپ قالغان، بەزىلىرى كىتاب بولۇپ قېلىپ قالغان. ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاساسلىق تۆت، بىزنىڭ بىلىدىغان تۆت خىل يېزىق قايسى دېگەن ۋاقىتتا، بۇ نېمە يېزىقى؟ ھېلىقى ئۇيغۇرلار ما پاگان، نېمە، پاردون، شامانىست ۋاقتىدا پاگانلار ئىشلەتكەن تۈرك رۇنىك يېزىقى. يەنى بۈگۈنكى مۇشۇ تاكى شىمالىي ما سكاندىناۋىيە ھېلىقى فىنلاندىيە، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ نورۋېگىيەنىڭكى شىمالىدىكى دېگەندىكىدەك شۇ يەردە ھېلىقى ۋىكىنگلار بىلەن بىرلىكتە ياشىغان شۇ پاگان خەلقلىرى بارغۇ. شۇلار ئىشلەتكەن شۇ خەلقلەر بىلەن ئوخشاش يېزىقنى ئىشلەتكەن شامان ۋاقىتتا. يەنى بۇ كۆكتۈرك يېزىقى دەپ ئاتىلىدۇ. يەنى ئورخۇن ئۇيغۇر يېزىقى. ئورخۇن، بۇنىڭدا ئىككىسى، بىرسى يېنىسەي، يەنە بىرسى ئورخۇن. ئورخۇن دېگىنى كۆكتۈرك يېزىقى دەپ ئاتىلىدۇ تۈركىيەدە. ئۇ شۇ ئىككىگە بۆلىمىز، بىرسى يېنىسەي، يەنى تا موڭغۇل نېمىگىچە. ئورخۇن يېنىسەي دەپ ھېلىقى ھەممىسىنى ئومۇملاشتۇرۇپ ئاتايدۇ، لېكىن ئورخۇن دېگىنى ھېلىقى ھازىرقى موڭغۇلىيەدىكى يېزىق تاش ئاپىدىلەر. ئاندىن كېيىن بۇ كۆكتۈرك يېزىقىنى ئىشلەتكەن، ئاندىن كېيىن بۇنىڭدا ئىرق بېتى دېگەن كىتابنى بەلكىم ئاڭلىغان بولۇشى مۇمكىن، نېمىلەر. بۇ ئىرق بېتى دېگەندە، ئىرق بېتى دېگەن كىتابقا قارىسا، ئىككى خىل يېزىق بار. بىرسى قەدىمكى خىتايچە يېزىق، يەنە بىرسى كۆكتۈركچە يېزىق. ئۇ كۆكتۈركچە باشقا زاتەن كىتاب بىزگە تۈزۈك يېتىپ كەلمىگەن. كىتاب ھالەتتە شۇ ئىرق بېتىكلامكىن بار، ئۇ قەغەز كىتاب. قالغان كۆكتۈرك يېزىقلىرىنىڭ ھەممىسى تاشنىڭلام ئۈستىگە يېزىقلىق، ھېلىقى قاغانلارنىڭ، بىلگە قاغان، بۇ قاغانلارنىڭكى تۇنيۇقۇق، مەڭگۈ تېشى دېگەنلىك مەڭگۈ تاشلارچۇ، شۇنىڭ ئۈستىدىكى يېزىق، شۇ كۆكتۈرك يېزىقى. ئانىڭدىن كېيىن ئاشۇ ئىرق بېتىنىڭ ئۈستىدە خىتايچە يېزىقمۇ بار. چۈنكى ئۇيغۇرلار يەنە ئاينى ۋاقىتتا خىتايچە يېزىقنىمۇ ئىشلەتكەن. خىتايچە يېزىق، ھەتتا تاش ئاپىدىلەرنىڭ ئۈستىدىمۇ خىتايچە يېزىق بار. ئانىڭدىن كېيىن دىن ئۆزگەرتكەندىن كېيىن ئۇ شامانىزم ئۇ بۇلار يوقاپ، ئانىڭدىن كېيىن مانىزم، ئۇزىم، بۇددىزم دېگەندەكلەر كىرگەندىن كېيىن ئۇيغۇرلار ۋاقىتلا دىنىدا يېڭىدىن يېزىق قوبۇل قىلىپ، چۈنكى دىنىي ئەسەرلەر تەرجىمە قىلىنىدۇ. تەرجىمە قىلىنغاندىن كېيىن بىراقلام ئېلىپبەنىلام ئۆزگەرتىپلام ئۇيغۇرچىنى نېمە ئارقىلىق، سوغدى يېزىقى، شۇ دەۋردىكى سوغداقلار، يەنى سوغدىيانلار. سوغدىيانلارنىڭ ئېلىپبەسىنى ئىشلىتىپ، يەنى بۇ قايسى دېسە، ھېلىقى ھازىرقى مانجۇ، ما ئىچكى موڭغۇلدىكى، جۇڭگونىڭ ئىچكى موڭغۇل رايونىدىكى ئىنسانلار ۋە مانجۇلار ئىشلىتىدىغان يېزىق بارغۇ، مانجۇلارنىڭ يېزىقى دەپ ئاتايدىغان. شۇ ئىككى يېزىق شۇ ئۇيغۇرلار ئۇلارغا ئۆگىتىپ قويغان يېزىق. ئاندىن كېيىن ئۇيغۇرلار ئۇلارغا ئۆگىتىپ قويدى، ئۇلار شۇ پېتى ھازىرغىچە ساقلاپ ئىشلىتىپ كېلىدۇ. ئەمما ئۇيغۇرلار ئاللىبۇرۇن يېڭى دىن قوبۇل قىلغاندىن كېيىن، يېڭى دىننى قوبۇل قىلىپلا ئۇ يېزىقنى پۈتۈنلەي تاشلىۋېتىپ، ئەرەب ئېلىپبەسىگە كۆچۈپ كەتتۇق. 10-ئەسىردىن باشلاپ، ئاشۇ ئىسلامىيەتنى قوبۇل قىلغاندىن باشلاپ دىنىي ئەسەرلەر پارسچىدىن تەرجىمە قىلىنىپ، ئاستا-ئاستا پارسچە ئارقىلىق ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىندى. ئەمدى ئېلىپبەنىمۇ، بىز ئەرەب ئېلىپبەسىنىمۇ پارسچە بويىچە قوبۇل قىلدۇق. بىۋاسىتە ئەرەبچىدىن ئەمەس، پارسچىنىڭكى ئېلىپبەسى بويىچە قوبۇل قىلىپ، شۇنىڭدىن باشلاپ شۇ 1000 يىل، نەچچە يىل بولدى؟ 1000 يىل، مىڭدەك، 11-ئەسىر دېسەك، ھازىر 23، 21-ئەسىر دېسەك، 10 ئەسىردىن ئېشىپتۇ. ھەئە، شۇ 1000 يىلدىن جىقراق كۆپ ۋاقىتتا ئۇيغۇرلار شۇ ئەرەب يېزىقىنى ئىشلىتىپ كېلىۋاتىمىز. بۇنىڭدا نۇرغۇن مىڭلاپ-مىڭلاپ كىتابلار يېزىلدى. بۇنىڭ شۇ بىر نەچچە، ھازىرقى ئۇيغۇر تىلىنى شۇ 20-ئەسىردىن باشلاپ ھېسابلىساق، ئۇنىڭدىن كېيىن نېمىدىكىسىنى ئىككى ئەسىر دەپ ھېسابلىساقمۇ، شۇ 600، 700 يىللاپ شۇ، مۇشۇ چاغاتاي، ھازىر بىز گېپىنى قىلىۋاتقان مۇشۇ يېزىق، مۇشۇ تىل ئىشلىتىلدى. بۇ تىللارنى ئىشلىتىش جەريانلىرى بۇنداق مۇرەككەپ، بۇنداق ئارىلاشما تىل بولاپ كېتىشىگە سەۋەب بولغان نەرسە ئاساسەن يىپەك يولىدىكى ھېلىقى ئالاھىدىلىك بىلەن مۇناسىۋەتلىك بولدىمۇ؟ ئەمەلىيەتتە ھېلىقى بىر تىلغا نۇرغۇن باشقا تىللاردىن تىل قوبۇل قىلىش، ئاتالغۇ قوبۇل قىلىش دېگەن ئۇنداق ناچار بىر ئىشمۇ ئەمەس ئەمەلىيەتتە. مەسىلەن، بۈگۈن ئەڭ تەرەققىي قىلغان تىل، بىلىم جەھەتتىن بولۇپمۇ ئەڭ ئىنگلىز تىلى بولدى ھازىر. يېڭىلىنىدىغان ئىنگلىز تىلى، رۇسچە، گېرمانچە، بۇ تىللار بولسۇن، بۇ تىللار ئىنتايىن تېز ھالەتتە ھېلىقى پەقەت ئۆزۈمنىڭكىنى مۇشۇنداق نېمە قىلىۋالىمەن دەپ قىلماي، ياق، گېرمانچىنى دېمەي بولدى، گېرمانچىنى بىلمەيمەن، چۈنكى ئۇ ھەقتە يېقىنىم يوق. لېكىن رۇسچە بىلەن ئىنگلىزچە توختىماي ھەر كۈنى ئاشۇ نەدە يېڭى بىر نېمە چىقىپ بولغۇچە، دەرھال يېڭى بىر ئاتالغۇ ياساپ، دەرھال ئۇنى قوبۇل قىلىپ، لۇغىتىگە كىرگۈزۈپ ماڭىدۇ، يېڭىلاپ ماڭىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى لىتېراتۇرىگە، شۇنىڭدىكى كىتابلارنىڭ نېمىسىگە كىرىپ ماڭىدۇ. بۇ تىلمۇ كېڭىيىپ ماڭىدۇ. ئۇ يەردىكى ئىنسانلارمۇ ئۇنداق بەك ساۋاتسىز قېلىپ قالمايدۇ. ھەر خىل يېڭى ئاتالغۇلار ئۇلارنىڭ تىلىغا سىڭىپ كېتىدۇ بەك تېزلا. شۇڭا شۇ ۋاقىتتا ئاشۇنداق بولغان. شۇ ۋاقىتتىكى تىل قايسى دېسە، ئەرەبچە، پارسچە، ئۇ ھازىرقىدەك كەينىدە نېمە قىلىپ قالغان تىل ئەمەس. ھازىرمۇ ئەرەبچە دۇنيادىكى ئەڭ چوڭ تىل، ئەمما بىلىم تىلى ئەمەس. لېكىن ئا ۋاقىتتا شۇ ئەرەبچە، پارسچە، بۇ تىللار ئىنتايىن مۇھىم تىللارنىڭكى بىرسى، بىلىم تىلى. چۈنكى ھەر خىل ئەسەرلەر يېزىلغانتى-دە. يەنى بىردەم تۇرۇپ ئۇنى چۈشەندۈرۈپ. ئۇ ھېلىقى ئەرەبى ھەسەل، فارسى شېكەر. ھەئە، تۈركىي ھۈنەر. شۇنداقمىتى؟ ئاشەركە تۈركىي ھۈنەر دېگىنى شۇ، مۇشۇ چاغاتاي ئۇيغۇر تىلىنى كۆرسىتىدۇ، ئاشەركە تۈركىي. بۇ نەۋايىنىڭ گېپى. چۈنكى ئۇ نېمىشقا ئۇنداق دەيدۇ دېگەندە، قالغان تىللار شۇنداق چىرايلىق بىر خىل ھېلىقى شېئىرىي تۈسكە ئىگە، ئاندىن پارسچىنىڭ ئاھاڭى بىر خىل مېلودىيىلىك بىر تىل پارسچە. بۈگۈنكى ئۆزبېكچە ئۆزىنىڭ ئاھاڭىنى بىز ھېلىقى ئى، ئى قىلىپ تۈپتۈز، مەن ھازىر سۆزلەۋاتقاندەك بىر خىل تاياقتەك تۈپتۈز سۆزلەيمىز، لېكىن ئۆزبېكلەر بولسا ئۇنىڭغا ئاھاڭ قېتىپ، مېلودىيە قېتىپ دېگەندەك بىر خىل ناخشا ئېيتقاندەك قىلىدۇ. بۇ شۇ پارسچىدىن سىڭىپ كىرگەن ئۆزبېكچىگە. يەنى ئەمما بىزنىڭ تىلىمىز قوشۇمچىلىق بىر تىل بولغاندىن كېيىن، بىر مۇنچە بىر ئۇزۇن جۈملىنىمۇ ئەمەلىيەتتە بەزى چاغدا بىر سۆز ئارقىلىقلامكىن ئىپادىلەۋەتكىلى بولىدۇ ياكى بىر قوشۇمچە ئارقىلىقلا بىر جۈملىنىڭ مەنىسىنى پۈتۈنلەي ئۆزگەرتىۋەتكىلى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاشتا ھۈنەر دەپ، ھۈنەر تىلى دەيدۇ. ئەگەر بۇ تىلنى ئۇقمىسا، شۇ پاخپايتىپ تەرجىمە تىلىغا ئايلاندۇرۇپ، ھەر خىل تەرجىمانلار نېمە قىلىپ كەتتى يا. تىلىمىز ھازىر بۈگۈنكى ماۋۇ بولۇپمۇ ۋەتىنىمىزنىڭ تىلى ئاللىبۇرۇن بىر پاخپاق تىلغا ئايلىنىپ قېلىۋېلىپ. چۈنكى بۇنى تەرجىمە تىلىغا ئايلاندۇرۇۋېلىپ، خەنزۇچىدىن ھەر خىل جۈملە شەكىللىرى، ئانىڭدىن كېيىن ھەر خىل سۆزلەر دېگەندەك نۇرغۇن نېمىلەرنى بىۋاسىتە كىرگۈزۈپ دېگەندەك ئۆزگەرتىۋەتكەن بولغاچقا، شۇڭا ھازىر ئاشتا ئايلىنىپ قالدى. بولمىسا، ما چاغاتاي ئۇيغۇر تىلى دېگەن بۇ تىلدا نۇرغۇن شۇنداق چىرايلىق ئىپادىلەر بار. ئەرەب پارسچە ئاتالغۇلارمۇ بار، ئىزاپەتلەر. ئەمما ئۇنىڭدىن باشقا يەنە ئۆزىمىزگە ئائىت بولغان يەنە نۇرغۇن ئىپادىلەر بار. ئۇنداقتا ئۆتمۈشتىكى چاغاتاي تىلىغا ئەڭ يېقىن ھازىرقى تۈرك تىللار ئىچىدە ئىشلىتىۋاتقان، ھازىرقى تۈركىي مىللەتلەر ئارىسىدا ئىشلىتىۋاتقان تىلنىڭ ئەڭ يېقىنى قايسى؟ ئەڭ يېقىنى ئىككى تىل. بىرسى ئۆزبېكچە، بىرسى بىزنىڭكىسى، ئۇيغۇرچە. بۇنى ناۋايىنىڭكى ۋە ناۋايى تىلىنىڭ مىراسچىلىرى، چاغاتاي ئۇيغۇر تىلىنىڭ مىراسچىلىرى دەيدۇ، شۇ ئىككى تىل شۇ. ئەمما تەلەپپۇز جەھەتتە ئۆزبېكنىڭ تەلەپپۇزى بىزنىڭكىدىن بىراز گۈزەلمۇ ياكى ئاشۇنداق ئاڭلىنامدۇ؟ ئۇ گۈزەللىكى بىرىنچىسى ئابيا دېگەندەك پارسچىنىڭكى مېلودىيىلىك بىر ئاھاڭ ئاشتاق نېمىسىنى كىرگۈزۈۋالغان. ئىككىنچىسى، چاغاتاي ئۇيغۇر تىلىدىكى بەزى بىر فونېتىكىلىق ئالاھىدىلىكلەرنى ئۆزبېكچە ساقلاپ قالغان. بىز يۇتۇۋەتكەن ياكى چۈشۈرۈپ قويغان بەزى ئالاھىدىلىكلەر. مەسىلەن، ئۇنى بىردەم تۇرۇپ ھېلىقى ئۇيغۇرچە بىلەن چاغاتايچىنىڭكى پەرقىنى سۆزلىگەندە سۆزلەيمۇ يا ھازىرلام سۆزلىۋېتەيمۇ؟ مەيلى، قاچان بولسا، ئەگەر بىرازدىن كېيىن سۆزلىمەكچى بولغان تېمىغا ئۇيغۇرچە بىلەن كىرىپ قالدىم-دە ھازىر. سۆزلەي دەپ قىلغانتىم، شۇ يەرگە يېزىپ قويغان، ھازىر سۆزلەيمەن. ئېگىز-پەس بولۇپ كەتمەس ئۈچۈن بىرازدىن كېيىن قىلساقمۇ بولىدۇ. ھە، مەيلى، بىردەمدىن كېيىن. ئۇنى پەقەت قوشۇمچە سورىغانلىقى ئۈچۈن. سوئالنىڭ ئىچىدىن سوئال چىقىپ قالدى-دە، شۇڭا كىرىپ قالدى. ئۇ، مەسىلەن، چاغاتاي ئۇيغۇر تىلىغا ئائىت بىزنىڭكى قەدىم ئىشلىتىلگەن يادىكارلىقلىرىمىز ياكى نەمۇنە قالغان تەۋەررۈكلىرىمىزدىن نېمىلەر بار؟ ئۇلارنىڭ ھازىرقى ساقلىنىش ئەھۋالى قانداق كېتىۋاتىدۇ؟ بۇ ھەقتە ئىزدىنىش قىلغان بولۇشىڭىز مۇمكىن، بەلكىم. بۇنىڭدا نېمىلەر بار دېگەن چاغدا، مەن ئاساسەن ئەسەرلەرنىڭكى ھېلىقى نېمىسىنى، ئەسەرلەرنىڭ تۈرىنى سۆزلەپ ئۆتەي. ئەسەرلەر ئاساسلىق قوليازمىلار مەنبە ۋە خاراكتېر جەھەتتىن تەلىف، تەرجىمە، شەرھ دەپ ئۈچ تۈرلۈك ئايرىساق بولىدۇ. مەن مۇشۇنداق ئايرىدىم. تەلىف دېگىنى نېمە دېسە، ئۆزى ئىجاد قىلىپ، ئۆزى يازغان. چاغاتاي ئۇيغۇر تىلى بىلەن ئۆزى قىلغان ئىجادىي ئەسەر دېگەن گەپ. ئانىڭدىن كېيىن ما تەرجىمە دېگىنى پارسچىدىن، ئەرەبچىدىن ياكى بولمىسا بەزىلىرى ئوردۇچىدىن، پاكىستاندىن. ئانىڭدىن كېيىن بەزىلىرى باشقا تۈركىي مىللەتلەردىن، شەرقىي تۈركچىلەردىن ئاشتاق تەرجىمە قىلغان تەرجىمە ئەسەرلەر، ئەندى يەنە بىرسى شەرھىي ئەسەرلەر. يەنى بۇ ئەرەبچە يېزىلغان بىر ئەسەر بولغان بولسا، ئۇ ئەسەرنى ئىزاھلاپ، يېشىپ چۈشەندۈرۈپ، ھېلىقى ئۇيغۇرلارنىڭ، يەنى شۇ ئۇيغۇر دەپ تۇرايمۇ خەلقنى؟ ھە، ئۇيغۇرلارنىڭكى، يەنى تۈركىي مىللەتلەرنىڭ، ئۇنداق چاغاتاي ئۇيغۇر تىلىنى ئىشلىتىدىغان شۇ مىللەتنىڭكى چۈشىنەلىشى ئۈچۈن ئۇنى يېشىپ چۈشەندۈرۈپ، شەرھلەپ بەرگەن ئەسەر. بۇنىڭغا مىسال كەلتۈرسەك، مەسىلەن، نېمە؟ شەرھى ئەل قانۇنى فىت-تىب دەيدىغان بىر ئەسەر بار. بۇ چاغاتايچە يېزىلغان. ئەل قانۇنى فىت-تىبنى ئىبنى سىنا ئەرەبچە يازغان. تۈركىيچە يازمىغان، ئەرەبچە يازغان. ئەمما بۇنى بىر ئۇيغۇر تېۋىپ ئادەم، بۇ ئەسەر ھازىرغىچە بىزگە يېتىپ كۆيۈپ كەتتىمۇ ياكى خىتايلارنىڭ قولىدىمۇ يا نەدە ھازىر قانداق، ئاقىۋىتى قانداق بولۇپ كەتتى، مەن ئۇنىڭ ھەققىدە ئېنىق ئۇچۇرنى بىلمەيمەن، ئەمما مۇشۇ ئەسەرنىڭكى يېزىلغانلىقى مەلۇم. مۇشۇنى شەرھلەپ، ئاشۇ ئەرەبچە ئەسەرنى شەرھلەپ، ئۇيغۇرچە بىلەن، چاغاتاي ئۇيغۇر تىلى بىلەن يېشىپ چۈشەندۈرگەن. يەنى مۇشۇ خاراكتېرلىك، بۇ خىل ئاساسەن دىنىي ئەسەرلەردە بەك جىق ئۇچرايدۇ، شەرھلەيدىغان. يەنى قۇرئاننى شەرھلەپ، ھەدىسنى شەرھلەپ يازغان ھەر خىل ئەسەرلەر. ياكى باشقا بىر تىلدىكى ئەسەرنى ئاشۇنداق يېشىپ چۈشەندۈرىدىغان، مۇنداق يەشمە ئەسەر دەمدۇق. ئاشۇنىڭدەك ئەسەر. بۇ ئەسەرنىڭ مەنبە ۋە خاراكتېر جەھەتتىن بۆلۈنىدۇ قوليازمىلار. ئاندىن كېيىن يەنە بىرسىگە مەزمۇن جەھەتتىن مۇنداق تۆتكە بۆلدۈم مەن. پەننىي ئەسەر، دىنىي ئەسەر، ئەدەبىي ئەسەر، تارىخىي ئەسەر. بۇنىڭدا مانا كۆككە بوياپ قويغانلىرىم بىر-بىرىگە قېيىپ كېتەلەيدۇ. مەسىلەن، پەننىي ئەسەردە قانداقلىرى بار دېگەندە، تېبابەت، ئاسترونومىيە، ئاندىن كېيىن تىلشۇناسلىق، يەنى گرامماتىكا، لۇغەت دېگەندىكىدەك. ھەر خىل ئەرەبچىنىڭكى گرامماتىكىسىنى مانا چاغاتايچە چۈشەندۈرىدىغان ياكى بولمىسا چاغاتايچىنىڭ گرامماتىكىسىنى ئۇنىڭغىچە چۈشەندۈرىدىغان، بىر-بىرىگە ئاشتانى قىلىدىغان گرامماتىكا كىتابلارمۇ بار. ئۇنىمۇ پەننىي ئەسەر قاتارىغا كىرگۈزۈشكە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەتتا ئىنگلىزچە يېزىقلىق كىتابلارمۇ بار. ماۋۇ بولۇپمۇ شىۋېتسىيەگە كىرىپ كەلگەن شىۋېت ھېلىقى مىسسىيونېرلار كىرىپ كەلگەندىن كېيىن ئىنگلىزچە ئۆگىنىشمۇ مودا بولۇپ كەتكەن ئۇ يەردە. نېمىلەر، دىن، خىرىستىيان دىنىمۇ نېمە قىلىپ قەشقەر تەرەپلەردە، ئاقسۇ تەرەپلەردە دېگەندەك. ئاشۇ ۋاقىتتا يېزىلغان بەزى بىر نېمە ئەسەرلەرمۇ بار. ھېلىقى ئىنگلىزچىنى چاغاتايچە چۈشەندۈرۈپ قىلىدىغان. يەنى مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئومۇملاشتۇرۇپ، ئاشۇ پەنگە مۇناسىۋەتلىكلا ئىچىدە، يەنى بىر ھېلىقى، نېمە دەيمىز، مەلۇم پەنگە مۇناسىۋەتلىك نەرسىنى چۈشەندۈرىدىغىنى پەننىي ئەسەر دەپ ئاتىساق بولىدۇ. يەنە بىرسىگە دىنىي ئەسەرلەر بار. دىنىي ئەسەرلەر بەك كۆپ. بولۇپمۇ مۇشۇ نېمە، خوجىلىق دەۋرىدە، ئاندىن كېيىن ئافاق خوجا دەپ قويىمىز يا، ئافاق. شۇ ئافاق خوجا نېمىسىدە بولسۇن، مەيلى ئۇنىڭدىن كېيىنكى نېمىدە بولسۇن، نۇرغۇن، نۇرغۇن دىنىي ئەسەرلەر يېزىلىپ كەتتى. چۈنكى ئىسلام دىنىنى توپتوغرا ئۆگىنەلەش ئۈچۈن بۇنىڭ پەقەتلا ھېلىقى قۇرئانلامكىن يەتمەيدىغانلىقىنى بىلگەندىكىن، چۈنكى قۇرئاننى خەلق بىلمەيدۇ. بىلمىگەندىكىن ئۇنى ئاشۇ يېشىپ چۈشەندۈرۈپ، مەلۇم بىر بۆلىكىنىلا تۇتۇۋېلىپ، مەسىلەن، 40 ھەدىس دەپ، 40 ھەدىس دەيمىز يا 40 ھەدىس. ئۇنىڭدىن بۇنىڭدىن ئاشۇنداق ئۆزى مەلۇم بىر مەزمۇننى قىلىپلا ھەدىستىن بىر 40-50 ھەدىسنى بىر يەرگە يىغىۋېلىپلا ئۇنى يېشىپ چۈشەندۈرىدىغان. ئاندىن كېيىن قۇرئاننىڭ مەلۇم بىر سۈرىسىنى ياكى مەلۇم بىر ئايەتلىرىنى يىغىۋېلىپ ئۇنى چۈشەندۈرىدىغان. ئانىڭدىن كېيىن ئاشۇ پەند-نەسىھەت ياكى ئىسلام دىنىدىكى مەلۇم بىر نېمىنى تۇتۇۋېلىپ، مەسىلەن، دەيلىكى، ناماز ئوقۇشنىڭ خىسلىتى ياكى بولمىسا ئىنسانلارغا ياخشىلىق قىلىشنىڭ خىسلىتى ياكى سەدىقە، ئۇ دېگەندەك مەلۇم بىر مەزمۇننى تۇتۇۋېلىپ ئىنسانلارغا نەسىھەت قىلىدىغان ياكى ئىنسانلارنى دىنغا يېتەكلەش ئۈچۈن شۇ بىر-بىرىگە ۋەز ئوقۇپ نەسىھەت قىلىدىغان، ئىچىگە شېئىرلارنى كىرگۈزۈپ مەدھىيەلەپ، ئەمدى يەنە بىرسىگە پەيغەمبەرنىلا مەدھىيەلەيدىغان ياكى بولمىسا مەلۇم بىر ئەۋلىيا ياكى دىنىي ئالىمنى مەدھىيەلەيدىغان دېگەندەك مۇشۇنداق بىر دىنىي ئەسەرلەر. ئاندىن كېيىن يەنە بىرسىگە سوتسىيولوگىيەلىك ئەسەرلەر. يەنى بۇنىڭدا ئاساسەن ھېلىقى ئاشۇ دىننى نېمە قىلىپ تۇرۇپ، دىننى پىرىنسىپ قىلىپ تۇرۇپ، ئاشۇ قانداق قىلغان ۋاقىتتا شۇ خىل نېمىلەرنى نېمە قىلغىلى بولىدۇ؟ بىر ئىنساننىڭكى سوتسىيولوگىيەلىك قىياپىتى زادى قانداق بولۇشى كېرەك؟ ئاندىن كېيىن دېگەننى تۇتۇش قىلىپ تۇرىدىغان، ئاراشتۇرۇپ، ھېلىقى تەنقىد قىلىپچۇ، مەلۇم بىر خىل، مەسىلەن، مانداق قىلسا مانداق بولمايدۇ، بۇ خىل قىلىقلار، ما مانداق، مانداق دەپ قىلىقشۇناسلىق دەمدۇق. داۋرانىش دەپ دەيدۇ ھازىر. Behavioral science، يەنى قىلىقشۇناسلىق. ما سوتسىيولوگىيە دەپ يېزىپ قويۇپ تۇردۇم. ئاندىن كېيىن ئېتىئولوگىيە، يەنى ئەخلاقشۇناسلىق. ئاشۇ ئەخلاقنىڭكى پىرىنسىپلىرىنى يەنە شۇ دىنغا قارىتا بەلگىلەپ ئۆزى. بۇنىڭدا تەبىئىيكى، ئۇيغۇرلارنىڭكى كۈلتۈر ۋە فولكلورىمۇ بار. ئاشۇ بۇرۇندىن يېتىپ كەلگەن بەزى بىر نېمىمۇ بار. ئاندىن كېيىن ھەممىنى بىر-بىرىگە ئارىلاشتۇرۇپ، بۇ يەردە ئىشلىتىلغان ھەدىسلەرنىڭ ھەممىسىنى سەھىھ ھەدىس دەپ كەتكىلى بولمايدۇ. يالغان ھەدىس بولسۇن، مەيلى نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، پىرىنسىپى دىن، ئانىڭدىن كېيىن ئەۋلىيالارنىڭ دەپ بەرگەن گەپلىرى ئۇ بۇلار. شۇنى چىقىش قىلىپ تۇرۇپ، ئىنسانلارنى ئەخلاققا يېتەكلەيدىغان. چوقۇم ھېلىقى جەمئىيەت مۇنداق، مۇنداق قىلسا جەمئىيەت بۇزۇلۇپ كېتىدۇ ياكى بولمىسا مۇنداق قىلسا ئەخلاقسىز بولغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇنداق بولۇشى كېرەك دەپ ئاشۇنداق ھېلىقى ئېتىكا مۇناسىپ. ئاندىن تارىخىي ئەسەرلەر. بۇنىڭدىكى، ئەمدى مانا نەسىھەتنامە دەپ كۆككە بوياپ قويغان بۇ نەسىھەتنامە، يەنى دىنىي ئەسەرلەرنىڭ ئىچىدىكى نەسىھەتنامىنىڭ بەزىلىرى يەنە ئەدەبىي ئەسەرلەر كاتېگورىيەسىگىمۇ كىرىپ كېتىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بوياپ قويدۇم. ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ تارىخىي ئەسەرلەر. بۇ تارىخىي ئەسەرلەرنىڭ ئىچىدىكى ۋەقەلەر، ھەر خىل ۋەقەشۇناسلىق، يەنى ۋەقەلەر. بۇ تارىختا بولغان ئىشنى بايان قىلىدۇ. بۇنىڭ بەزىلىرى نېمىنى نەقىل كەلتۈرۈپ تۇرۇپ قىلىنغان ھېلىقى بىر قەدەر ئىلمىي بولغانلىرىنى تارىخىي دېيىشكە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىر قەدەر ھېلىقى سەل ھېلىقى دەيمىز، داستاندەك بىر خىل ئاجايىپ ئەپسانىۋى بىر خىل گەپ كەتكەنلىرى بولسا، ئۇنى يەنە ئەدەبىي ئەسەر قاتارىغا ئۆتۈپ كېتىدۇ ۋەقەلەر. ئۇنىڭدىن كېيىن تارىخىي ئەسەرلەرنىڭ ئىچىدە يەنە بىرسى يارلىق پۈتۈكلەر. ھېلىقى پادىشاھنىڭ ئەمىرلىرى، بۇنىڭدا شۇ نېمە جەھەتتىكى، مەسىلەن، ئەمىر تۆمۈر بولسۇن، مەيلى ياقۇپ بەگ دۆلەم مەزگىلىدىكى بولسۇن ياكى بولمىسا ھېلىقى دۆلەتنىڭ ئىسمى، ياركەنت خانلىقى. تاس قالدىم ئىسمىنى ئۇنتۇپ قالدىم. ياركەنت خانلىقى مەزگىلىدە بولسۇن، شۇ دەۋردىكى پادىشاھلارنىڭكى ھېلىقى كوچىغا چاپلاپ قويۇپ خەلققە، يارلىقلىرى. توختىماي نېمىلەرنى، يارلىق پۈتۈك دەيمىز. يارلىق دېگىنى شۇ بۇيرۇق قىلىپ، مانداق قىلىڭلار، ئانداق قىلىڭلار دەپ بۇيرۇق بۇيرۇق قىلىدۇ ياكى ئۇرۇش نېمىنى. يەنى پۈتۈك دېگىنى بىر نەرسىنى بىلدۈرىدىغان ئاشۇنداق يارلىق پۈتۈك ھەر خىل. ئانىڭدىن كېيىن ما ئەدەبىي ئەسەرلەر، بۇ خېلى مول ئەدەبىي ئەسەرلەر. بۇ ئەدەبىي ئەسەرلەرنىڭ بەزىلىرى تەرجىمە، بەزىلىرى ئۆزى ئىچىدىن چىقارغان نېمىلەر. بۇنىڭدىمۇ ما ھازىر ئۇيغۇر خەلق چۆچەكلىرى دەپ يېڭى ئۇيغۇرچىمىزدا چىققانتى يا نەشردىن. ھېلىقى بىر، ئىككى، ئۈچىنچى كىتاب، تۆتىنچى كىتاب دەپ بىر مۇنچە شۇنداق قىزىقارلىق ھەر خىل ۋەقەلەر چىقىپ كەتتى. بىز كىچىك ۋاقتىمىزدا شۇنى بەك ئوقۇيتتۇق، ئۇيغۇر خەلق چۆچەكلىرىنى. توغرا. مىڭ بىر كېچىنىمۇ ئوقۇيتتۇق، لېكىن ئۇيغۇر خەلق چۆچەكلىرىنىڭكى تېخىمۇ بەك بىر خىل قىزىقىپ باشلاپ ئوقۇيتتۇق. شۇنىڭدىكى ئاشۇ ھېكايىلەرنىڭكى قوليازمىلىرى شۇ بار. ئاشۇ چاغاتاي ئۇيغۇر تىلىدا يېزىلغاندىن ئۆزگەرتىپ، ئاشۇ ھازىرقى ئۇيغۇرچىغا ئۆزگەرتىپلامكىن ئاشۇنداق چىقىرىۋالغان كىتابلار شۇ. ئاشۇنداق كىتابلار بەك جىق. ھېكايە كىتابلار. ئاندىن كېيىن يەنە بىرسى دىۋان. ئەدەبىي ئەسەرنىڭ ئىچىدىكى بۇ دىۋانلارنىڭكىمۇ مەزمۇن نېمىسى بەك جىق سانى. چۈنكى نۇرغۇن شېئىرلار بولغان. ناۋايدىن تارتىپ تاكى سەككاكى، لۇتپى، ئۇ بۇ، ئاندىن كېيىن ئاتايى، ئاندىن كېيىن يەنە ئىسمىنى ساناپ تۈگىتىپ بولغىلى بولمايدىغان نۆۋىتى، مەشرەپ، يەنە مۇشۇ شائىرلارنىڭ ئىسمىنى بىر قەدەر تولۇق بىلىش ئۈچۈن يەنە نېمىنىڭكى، 12 مۇقامنىڭكى تېكىستلىرىگە قاراپ باقسا، شۇ 12 مۇقامنىڭ تېكىستلىرىدە بارلىق مۇشۇ چاغاتاي ئۇيغۇر يېزىقىنى ئىشلەتكەن بارلىق شائىرلارنىڭكى ئەسەرلىرى ئاساسەن كىرگۈزۈلگەن. يەنى مۇشۇنىڭدىكى بىر قىسىم شائىرلارنىڭكى دىۋانى بار، ئەمما يەنە بىر قىسىملىرىنىڭكى دىۋانى يوق. بۇ دىۋان دېگىنى شۇ شېئىرلار توپلىمى. ئانىڭدىن كېيىن بۇلار ئاساسەن شېئىر كىتابلار. ئەنە يەنە بىرسى تەزكىرىلەر. تەزكىرىلەر دېگەن ۋاقىتتا ھەر بىر مازارنىڭكى نېمىسىنى چۈشەندۈرۈپ، ھەر بىر ھېلىقى مەلۇم بىر داڭلىق شەخسنى ياكى مەلۇم بىر جاينى ياكى مەلۇم بىر مەيلى شەخس بولسۇن ياكى شەھەر بولسۇن، جۇغراپىيىلىك ئورۇن ياكى مەشھۇر شەخس دېگەندەك ئاشۇلارغا ئاتاپ، شۇلارنىڭكى تارىخىي كەچمىشلىرىنىڭ ھەممىسىنى بايان قىلىپ، يىپتىن ژىڭنىسىغىچە چۈشەندۈرۈپ يېزىلغان نەرسىلەر تەزكىرە. بۇنىمۇ ئەدەبىي ئەسەر دەپ ئاتاشقىمۇ بولىدۇ. نېمىشقا بۇ ياققا قويدۇم دېگەن ۋاقىتتا، ئۇمۇ پەقەت ئەدەبىي ئەسەرلا بولماسلىقى مۇمكىن. بەزى تەزكىرىلەر ئىچىگە ھەتتا شۇ يارلىق پۈتۈكلەرنى نەقىل كەلتۈرۈپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ بىر قەدەر تولۇق نامايان، بىر قەدەر تولۇق ئەكس ئەتتۈرۈپ، ئاندىن ئۆزىدىن باشقا يېزىلغان باشقا ئەسەرلەردىن نەقىل كەلتۈرۈپ دېگەندەك، مۇنداق بىر قەدەر ئىلمىيراق يېزىلغان بولسا، ئەمەلىيەتتە تېخىمۇ نېمە بولۇپ، بەك ئەدەبىيلەشتۈرۈپ، ھەجۋىيلەشتۈرۈۋەتمەي ياكى بەك ئەپسانىدەك مۇنداق يېزىۋەتمەي، ھەقىقىي ئەمەلىيەتنى ئەكس ئەتتۈرگەنلىرى بولسا، ئۇ تارىخىي ئەسەرنىڭكى ئارىسىغا كىرىپ كېتىشى مۇمكىن. شۇڭا بىر قەدەر مۇشۇنداق قىلدىم. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى شەكىل جەھەتتىنمۇ بۆلىمىز بۇ قوليازمىلارنى. شەكىل جەھەتتىن مەن تۆتكە بۆلدۈم. بۇنىڭدا نەسرىي ئەسەر، نەزمىي ئەسەر، ئاندىن كېيىن رەسىم. رەسىم دېگەندە بۈگۈن مىنىياتۈر دەپ ئاتايمىز تۈركچىدە. بۇنى بولۇپمۇ مۇشۇ پارسچە قوليازمىلاردىمۇ بەك جىق ئۇچرايدۇ. ئىراننىڭكى، بۇ ئەسلىدە بۇنىڭ مەنبەسى شۇ ئىراننىڭكى رەسسام خەتتاتلىق نېمىسىدىن سىڭىپ كىرگەن. ئۇنىڭدىن كېيىن تەزھىب ۋە خەتتات ئەسەرلىرى. يەنى خەتتات، ئاجايىپ ئېسىل بىر خىل خەتتات، ھۆسنى خەت شەكلىدە يېزىلغان. ھۆسنى خەت شەكلىدە يېزىلغان. ئاندىن تەزھىب دېگىنى، بۇ يەردىكى تەزھىب دېگەن گەپتىكى زەھىب، ئەرەبچىدىكى ئالتۇن دېگەن مەنىدىكى زەھەب دېگەن ئاشۇ گەپتىن كەلگەن. بۇنى ئالتۇندىن ھەل بېرىلگەن دەپ قىلساق بولىدۇ. ئالتۇندىن ھەل بېرىلگەن، نەقىشلەنگەن ئاشۇ ئەسەرلەر. بۇنى ئاساسەن ئوردا، ساراي ئەسەرلىرى، نەۋائىنىڭ بەزى ئەسەرلىرى ئاشۇنداق. چۈنكى نەۋائى ئىنتايىن ئۇ چاغدا بايتى. باي بولغاندىكىن، ئەمما پادىشاھنىڭكى بىۋاسىتە نېمىسى، مەسلىھەتچىسى نېمىسى. نەۋائى بىر خىل دەيمىز. ۋەزىر، ھە، پاردون. نەۋائى ۋەزىر بولغاچقا، ئوردىدىكى مەسلىھەتچى بۇ بولغاندىكىن، ئۇ ئىنتايىن ئابرۇيلۇق بىر ئىنسان بولغاچقا، ئۇنىڭ ئەسەرلىرىنى يېزىشقا ئۇنىڭكى كاتىپلىرى، بەك جىق كاتىپلىرى بولىدۇ. توختىماي كۆچۈرۈپ تۇرىدۇ. ئانىڭدىن كېيىن ئالتۇندىن نەقىشلەپ، ھەلۋىرىپ، ھەر خىل رەڭلەر بىلەن بوياپ دېگەندەك، خۇرۇم تاشلار بىلەن قىلىپ، قەغەزلىرىنىمۇ ئالاھىدە بىر خىل پىششىق، مۇنداق ئۇزۇن يىلغىچە نېمە قىلىدىغان ئاشۇنداق ياخشى قەغەزلەرنى قىلىپ، ئاشۇنداق ئىشلەتكەن تەزھىپلىك ئەسەرلەر. مەسىلەن، بەزى ئەسەرلەر بولسا، ئىنتايىن ئۇ قەغەزلىرى بەك ناچار، مەسىلەن، بەزى ئەسەرلەرنىڭ. چۈنكى ئۇ قەغەزنى مۇنداقلا ئىشلىك قەغەز ياسىغان ۋاقىتتا بەك ھېلىقى مۇرەككەپ قىلىۋەتمەي، مۇنداقلا ياساپ قويۇپ، ئەرزان پۇللۇقلار ئىشتىكلىپ پۈتتۈرۈپ قىلغان، خەلق ئىشلىتىدىغان ئاشۇنداق قەغەزلەردە يېزىلىدۇ بەزى. بولۇپمۇ مۇشۇ ۋەسىقىلەر، ئابايا دەپ ئۆتتۈمغۇ ھېلىقى، يەنىكى ما ۋەسىقە ھۆججەتلەر دېگەن. بۇ نېمە دېسە، ھېلىقى خەقنىڭ ھېلىقى ئۇ چاغدا نېمە باشقۇراتتى دېگەندە، ھېلىقى نېمىتى، قازى. شەرىئەت ھاكىم بولغاچقا، شۇنىڭ ئۈچۈن ھەممە ئادەم ئۇ ئەدلىيە ئورگانلىرى بولمىغاندىن كېيىن نېمە ئىش بولۇپ بولغۇچە بىر ئىش، بىر ئەڭ ئاددىيسى بىر ھېلىقى نىكاھ ئوقۇش، ئاندىن بىر كىم بىرىدىن كىمدىن قەرز ئېلىش ياكى بولمىسا بىر ئۆچكەڭنى بېرىپ تۇرغان بولسا، ئۇنداق بولسا مۇنداق قىلايلى دەپ، ئۆچكىسىنى بېرىپ تۇرۇپ، كېيىن مەن سېنىڭ ئۆچكەڭنى ئالمىدىم دەپ يېنىۋالغان بولسا، ئۇ بېرىپ قازىغا دەپ، ئاندىن كېيىن ئۇ ۋەقەلەرنى بايان قىلىپ، ياكى بولمىسا پالانىنىڭكى بىر نېمىسىنى مەن ئىشلىتىپ تۇرۇشقا ھۆرىيەت، نېمە ئالدىم، ھۆججەت بەردىم، ھۆججەت ئالدىم دەپ شۇ ھۆججەت يېزىشنى، چۈنكى دىندا چوقۇم ۋە چوقۇم بىر ئىنسان مەيلى بىر ئائىلىدىن بولامدۇ، نېمە ئىش بولۇشىدىن قەتئىينەزەر، ھەر قانداق ئەھۋال ئاستىدا چوقۇم ھۆججەت، ھېلىقى يېزىق شەكلىدە قىلىپ، بىر-بىرىدىن ئاشۇنداق ھۆججەت بېرىش، ھۆججەت بېرىشنى بىر نېمە دەپ ئويلايدۇ. بۇ بىر، نېمە دەيمىز؟ ئىبادەت دەپ چۈشىنىدۇ. نېمە؟ مەجبۇرىيەت. سۈننەت، پاردون، سۈننەت. سۈننەت بولغانلىقى ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن توختىماي ئەڭ ئۇششاق نېمىلەرنى ماشۇنداق نېمە قىلىدۇ. بۇ خىل نېمىلەرنىڭ قەغىزى بەك ناچار. چۈنكى بۇ ئادەتتىكى خەلق ئىشلىتىدىغان قەغەزلەر. يەنى ما يەردىكى تەزھىپ ئەسەر بولسا، قەغەزلەر ئالاھىدە سۈپەتلىك، قاتتىق بىر خىل تۇرىدىغان. بۇ يەردە مانا نېمە قىلىپ كۆرسەتتىم. ئېكران كۆرۈنۈۋاتامدۇ؟ كۆرۈۋاتىمىز، ھە. ھە، ئاشۇ سول تەرەپتىكىسى شۇ ئالتۇندىن ھەلۋىرىلگەن تەزھىپلىك ئەسەرلەر ئاشۇنداق بولىدۇ. بۇنىڭدا بەزى قۇرئانلارنىڭكى، ھەدىسلەرنىڭ ياكى بەزى ئاشۇ ناۋايىغا ئوخشاش داڭلىق، مۇنداق باي، پۇلسى بار ئادەملەرنىڭكى نېمە قىلغان ئەسەرلىرى. ئەڭ ئوڭ تەرەپتىكىسى، تۆت تال سەللىلىك، سەللە يۆگىۋالغان ئادەملەر بارسى، ئۇ ئاشۇ رەسىملىك. ۋەقەنى بايان قىلىپ، مەلۇم بىر شېئىر ياكى نېمىنى بايان قىلىۋاتقان بولسا، شۇنىڭغا مۇناسىۋەتلىك ئاشۇنداق رەسىملەرنى سىزىپ، ھەر خىل مەنزىرىلەرنى نېمە قىلغان. ئەمدى ماۋۇ نەسرىي، ئوتتۇرىدىكى ئىككىسى، بىرسى نەسرىي، يەنە بىرسى نەزمىي ئەسەر. تۈگىدى. مۇشۇنداق ئەسەرلەر ساقلىنىۋاتىدۇ. بۇ خىل ئەسەرلەرنىڭ ھازىرقى تەتقىقاتى، مىسالەن، قايسى جەھەتتە قىممىتىنى ساقلاپ كېلىۋاتىدۇ؟ بۇ ئەسەرلەر ھازىر نەدە ساقلىنىۋاتىدۇ دېگەننى باشتا بىر دەپ ئۆتەيمۇ؟ مەيلى. بۇ نەدە ساقلىنىۋاتىدۇ دېگەن ۋاقىتتا بۇ ئەسەرلەر، قەيەردە يازدىم؟ ھە، مۇ يەردە. مەن مانى قىسقىچىلامكىن قىلىپ يازدىم. بۇنىڭدىن باشقا يەنە نۇرغۇن يەرلەردە بار، ئەمما مەن بۇنى ئەڭ ئاساسلىقلىرىنى، سانىنىڭ بىر قەدەر جىق بولغانلىرى بولغاچقا مانى يازدىم. ساقلىنىش ئەھۋالىدا ئەڭ ھازىر بىز بىلىنىدىغان، بىلگەن ۋە بىر ئۈستىگە پروجېكتلەر بولۇپ، ئۈستىدە دىجىتال نېمىدە، دىجىتال پلاتفورمىلاردا، سۇپىلاردا بۇ ئوتتۇرىغا چىقىپ، خەقلەر تەتقىق قىلىپ، ھەر خىل يەردىن ئېلىپ قىلغانلىرى لوندون ئۇنىۋېرسىتېتىنىڭكى كۇتۇپخانىسىدىكى گۇننار يارىڭنىڭكى بىزنىڭ ۋەتىنىمىزدىن، ئۆزبېكىستان قاتارلىق شۇ بۆلگىلەردىن، رايونلاردىن ئاپىرىپ، شىۋېتسىيەگە كۆچۈرۈپ ئەكەتكەن قوليازمىلار بولغاچقا، ئۇنىڭغا ساقلىنىش ئورنى جەھەتتىن لوندون ئۇنىۋېرسىتېتى كۇتۇپخانىسى دېيىشكە بولىدۇ. بۇ يەردىكى سانى بىر قەدەر كۆپ. ئانىڭدىن كېيىن ئىككىنچىسى گېرمانىيە. گېرمانىيە بېرلىندىكى دۆلەتلىك كۇتۇپخانا. ئانا ئۇ يەردىمۇ خېلىلامكىن كۆپ ئەسەرلەر بار ۋە بىر قەدەر ساقلىنىش نېمىسى بىر قەدەر ياخشى. ھەم بۇمۇ پروجېكتنى قىلىپ، ئۇمۇ دىجىتال پلاتفورمىدا چۈشۈرگىلى بولىدىغان قىلىپ، ئاشۇنداق ئوچۇق، ھەممە ئادەمگە ئېچىۋېتىپ، تەتقىقاتچىلارغا ئاشۇنداق ئېچىۋېتىگلىك. ئۇنىڭدىن كېيىن يېپىق ھالەتتە ئىراندا، يەنى ماۋۇ ئىران ئارخىپ نېمىسى، ماخەت سازمان ئەسناد ۋە كىتابخانا مىللىي جۇمھۇرىي ئىسلامىي ئىران، يەنى ئىران ئىسلامىي جۇمھۇرىيىتىنىڭ مىللىي كۇتۇپخانىسى ۋە ئارخىپ ئىدارىسى دېگەندەك بىر نەرسىدەك بولىدۇ. ئارخىپخانا دەمدۇق. شۇ، مۇشۇنىڭ ئىچىدىمۇ نۇرغۇن ئەسەرلەر، چاغاتايچە ئەسەرلەر بار، لېكىن بۇ، يەنى تېھراندا بۇ. ئەمما بۇنى كۆرۈش ياكى بۇنىڭغا بىۋاسىتە ئېرىشىش، بۇ ئۇنداق ئاسان بولماسلىقى مۇمكىن. يەنە بىرسى ئۆزبېكىستان مىللىي كۇتۇپخانىسى. بۇ كۇتۇپخانىسى، ئۆزبېكىستان مىللىي كۇتۇپخانىسى، يەنى نەۋائىيغا ئاتاپ نېمە قىلغان، نەۋائىينىڭ نامى بىلەن ئاتىلىدىغان بىر كۇتۇپخانا، ئۆزبېكىستاننىڭ دۆلەتلىك كۇتۇپخانىسى. بۇنىڭ ئىچىدىمۇ شۇ بىز ھازىر گېپىنى قىلىۋاتقان چاغاتاي ئۇيغۇر تىلى بىلەن، يەنى ئەسكى ئۆزبەك تىلى دەپ ئاتىۋالغان شۇ تىلدا يېزىلغان ئىنتايىن كۆپ ساندا ئەسەرلەر بار. ھەتتا ئۇنىڭدىن بۇرۇنقى دەۋرگە ئائىت، قاراخانىيلار دەۋرىگە ئائىت ئەسەرلەرمۇ بار. بۇنىڭ ئەڭ تىپىك ئۆرنىكى، دۇنياغا خېلى بىر قەدەر مەشھۇر بولغىنى شۇ قۇرئان كەرىمنىڭ تۇنجى تۈركچە تەرجىمىسى. 10-ئەسىردە قىلىنغان ھېلىقى خەتمۇ خەت يېزىپ قويغان تەرجىمە. ئاشۇ ئەرەبچە ئايەتنىڭ ئاستىغىلام ئۇيغۇر نېمىسىنى ئەكىرىپلا، ئۇيغۇرچىسىنى ئەكىرىپلا يېزىۋالغان خەت تەرجىمىسى دەمدۇق. ئاشتاق بىر ئەڭ ئىپتىدائىي جەھەت، ئىپتىدائىي بىر تەرجىمە بولسىمۇ، شۇ ئۆزبېكىستاندا ساقلىنىقلىق. ئانىڭدىن كېيىن خىتايچە بېيجىڭدىكى ما نېمە رايونىدا، ۋېيگۇڭسۈندە، ما شۇ مىنزۇدا، مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى، ئۇنىڭ يېنىدا ئۇسسۇل، ۋۇداۋشۆيۈەن، ئۇسسۇل ئىنستىتۇتى، ئۇندىكى ئۇنىڭ يېنىدا بىر نېمە بار. ئاشۇنىڭ يېنىدىلا دۆلەتلىك كۇتۇپخانا بار. شۇ دۆلەتلىك كۇتۇپخانىدا ئۇنىڭكى 2000-يىللاردا دەيمەن، 2004-يىللاردىكى شۇ يىللاردا شۇنداق كېڭەيتىپ، يېڭىدىن سېلىنىپ، تېخىمۇ بەك ئارخىپلاشتۇرۇپ، بولۇپمۇ مانا شۇ دىجىتال ئارخىپلاشتۇرۇلۇپ، پۈتۈن كىتابلارنى نېمە قىلىپ قىلغان. ئەمما چاتاق يېرى، ئۇنىڭدىمۇ يېپىق ھالەتتە. چۈنكى بۇ خىل ئەسەرلەرنى ئۇنداق ئېچىپ ھېچكىمگە كۆرسەتمەيدۇ. بىر دۇنخۇاڭ ئۆيى دەپ بىر نېمە بار. دۇنخۇاڭ ئەسەرلىرى قەدىمكى ئۇيغۇرچە، تۇرپاندىن، ئۇ يەردىن دۇنخۇاڭ نېمىسىدىن، غارلىرىدىن، پۈتۈن قەدىمكى ئۇيغۇرچە يېزىلغان ئەسەرلەرنىڭ ھەممىسىنى، كى بۇنىڭكى كۆپى دىنىي ئەسەرلەر ياكى ئەدەبىي ئەسەرلەرمۇ بار، شۇ خىل ئەسەرلەرنىڭ ھەممىنى ئاپىرىپ شۇ يەرگە يىغىۋالغان، ئەمما چاتاق يېرى بۇنى ئېچىپ كۆرەلەيدىغان ئادەمنىڭكى سانى ئىنتايىن چەكلىك بولۇشى مۇمكىن. ئۇ جۇڭگو ئىنتايىن ئىشىنىدىغان ۋە ئىنتايىن ئاز ساندىكى تەتقىقاتچىلارغا ئېچىپ بېرىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن بۇ ۋەتىنىمىزدىكى بىزنىڭكى ئاقسۇ، كۇچا، قەشقەر، خوتەن دېگەندىكىدەك ئۇيغۇرلار بىر قەدەر كۆپ ئولتۇراقلاشقان بولۇپ، مانا شۇ جەنۇبتىكى، تەڭرىتاغنىڭ جەنۇبىدىكى، ئۇنىڭدىن كېيىن يەنە غۇلجا دېگەندەك، ئاشۇ شىمالدىكى غۇلجا تەرەپلەر، يەنى تۇرپان قۇمۇلمۇ بار. شۇ يەرلەردە ئاسارئەتىقە ئىشخانىلىرى بولىدۇ. شۇنىڭكى ئاسارئەتىقە ئىشخانىلىرىنىڭكى نېمىسىدە، ئۇ ئىدارىنىڭ ئىسمىنى مەن ھازىر ئۇنتۇپ قاپتىمەن. ئاشۇنىڭكى مۇشۇنداق يازما نېمىلەرنى ساقلايدىغان نېمىسىگە، دۈۋىلەپلامكىن ساقلاپ شۇ يەرگە قويۇپ قويىدۇ. ھېچكىمگە ئېچىپ بەرمەيدۇ. تاقىۋېلىپ، تاقاق يەرنىڭ ئىچىدە ساقلاپ، ئۇ يەردە چاشقانلىق ئاجايىپ دېگەندەك. يەنى سانى بار، نېمىسى بار، ئورنى بار، ئەمما نېمىسى يوق. مەسىلەن، ئاشتا كىتابتىن مەندە بىرسى بار، ئۇ كۇچادىن تېپىلغان تېببىي كىتاب. ئۇنىڭكى ئاشۇ رەسىم. يەنى مۇنداق، ئىسىمدە بار، نېمىسى، پايدىلىناي دېسەك، يوق. ھازىر ئەمدى چاتاق يېرى ئۇ كىتابنى ئاپىرىپ، ئەڭ چاتاق يېرى مۇشۇنداق كىتابلارنى يىغىۋېلىپ، يا كۆيدۈرۈۋەتكەن بولۇشى مۇمكىن. بۇ قۇرئان دەپچۇ، بۇنى قۇرئان دەپ، ئاشۇ كىتابلارنىڭ ھەممىسىنى ئەرەب ھەرپىدە يېزىپ قويسا، ھەممىنى قۇرئان دەپ تۇرۇۋېلىپ، بۇ دىنىي ئەسەرلەرنى يېقىپ كۆيدۈرۈۋېتەيلى بولدى دەپ، ئۇنى يېقىپ كۆيدۈرۈۋەتكەن بولۇشى مۇمكىن، ئۇنى بىلمەيمەن. يا كۆيدۈرمىگەن بۇ تەقدىردىمۇ، يەنە بىر خىل ئېھتىماللىق، ئاشۇ بېيجىڭدىكى كۇتۇپخانىغا يۆتكەپ كەتكەن بولۇشى مۇمكىن. يەنە بىر خىل ئېھتىماللىق، بۇ شەخسىيلەرنىڭكى قولىغا چۈشۈپ كېتىپ، مەسىلەن، شياڭگاڭدا دېگەندەك يەرلەردە ئىنتايىن ھەر يىلى خەلقئارالىق ئىنتايىن چوڭ كىتاب كۆرگەزمىلىرى بولىدۇ. ئاسارئەتىقە دېگەن نېمىلەرنى، ئاشۇ جۇڭگونىڭكى ئىچىدىن ئېلىپ چىققان ئاسارئەتىقىلەرنى ئاشۇ ئارقىلىق سېتىپ، چەت ئەلگە، ئۇ يەر بۇ يەرگە سېتىۋېتىدىغان ياكى ئاشۇنداق كوللېكسىيونچىلارغا سېتىۋېتىدىغان ئىشلارغا، يىغىپ ساقلىغۇچىلارغا. يەنى مۇشۇنىڭدىمۇ، بۇنى ئۆز كۆزى بىلەن كۆرگەنلەرنىڭ دەپ بېرىشىچە، ماڭا مەسىلەن، 20 مىڭ، 30 مىڭ دېگەندەك ئاشۇنداق پۇللارغا كىتابلارنىچۇ، ئۇيغۇرچە مۇشۇنداق چاغاتايچە كىتابلارنى ئاشۇنداق سېتىۋېتىدىغان ئىشلار بولىدىكەن، بەك جىق. يەنى شۇ يەرگە ئاپىرىپ، ئۇيغۇرلاردىن يە زورلاپ ئېلىۋېلىپ ياكى بولمىسا، ئىنتايىن ئەرزان پۇلغا ئېلىۋېلىپ، شياڭگاڭغا يۆتكەپ ئاپىرىپ، جىق پۇلغا سېتىپ قىلىدىغان ئاسارئەتىقە ئەتكەسچىلىكى بار. يەنى بۇنىڭدا يوقاپ كەتتى. يەنە بىرسىگە ئۇيغۇرلارنىڭ ئۆزىنىڭ ئۆيىدە بار. چۈنكى نۇرغۇن ئىنسانلار مۇپتىنىڭ، قازىنىڭ ياكى بولمىسا داڭلىق تېۋىپنىڭ ئاشۇنداق ئەۋلادلىرى بولىدۇ. بۇلارنىڭ شەخسىي كۇتۇپخانىسىدا نۇرغۇن كىتابلار بولىدۇ. ئەمما ئۇنى ھېلىقى ھەر بىر ھۆكۈمەتنىڭكى مۇنداق ئۆيلەرنى تەكشۈرۈپ، كىتابنى يىغىۋېلىپ قىلغان نېمىسى بولغاچقا، بۇ ئىنسانلار قورقۇپ كېتىپ، ھەر خىل ئۇسۇللار بىلەن، ئەمدى ھازىر بۇ يەردە مەن ئېنىق ئېچىپ دېسەم بولمايدۇ. چۈنكى بۇنى ئاشكارىلاپ بەرگۈم يوق. ھەر خىل ئۇسۇللار بىلەن بۇنى تىقىپ ساقلايدۇ. تىقىپ ساقلاپ، ئەمدى ئۇ كېيىن بۇ راست ساقلىنىپ قالامدۇ يا يوقاپ كېتىپ، ئۇنى ئاللىبۇرۇن تېپىپ بولدىمۇ، دېتېكتورلار بىلەن ئىزدەپ تېپىپ بولدىمۇ، بىلگىلى بولمايدۇ. لېكىن خوتەن قەغىزىنىڭكى بىر ئالاھىدىلىكى، ئۇ تەبىئىي ماتېرىيال بولغاچقا، ئۇنىڭكىنى ئۇنداق ھېلىقى تەكشۈرۈپ نېمە قىلىش ئۈچۈن بىراز ھېلىقى تېخنىكىگە كېتىش لازىم. بىلمىدىم ئەمدى. ئەگەر سېنزور بىلەن يىراقتىن سىزىش تېخنىكىسى ئارقىلىق ئالاھىدە بىر تېخنىكىنى ئىشلىتىپ، ئۇنى تېپىۋالسا قانداقكى بىلمىدىم. ئەگەر ياخشى ساقلىسا، بىر شەكىلدە ساقلىغىلى بولىدۇ. بەزى يەرلەردىن ئاشۇنداق كىتابلار كېيىن چىقىشى مۇمكىن، ھازىر بىلمەيمىز. ئەمما نۇرغۇن ئىنسانلار ھەتتا كىتابلىرىنى قوقۇپ، ما بولۇپمۇ 2000 يىللاردىن كېيىن بەك ئېغىر بېسىملار بولۇپ كەتكەچكە، ئۇنى يىتىپ كۆيدۈرۈۋەتكەن ئۇيغۇرلارمۇ بار. چۈنكى كۆيدۈرۈۋەتسە بىراز نېمە بولىدۇ دەپ سۇغا ئېقىتىپ، يىتىپ، يىتىپ، ھەتتا سۇغا قۇرئاننىمۇ ئاشۇنداق سۇغا ئېقىتىۋېتىپتۇ، بەزىلىرى يەرگە كۆمۈۋېتىپتۇ دېگەندەك. يەنى مۇشۇنداق قىلىپ ئۇيغۇرلارنىڭ ئۆزىنىڭكى نېمىلىرىدە بار كىتابلار بولۇشى مۇمكىن. بۇمۇ ھازىر بىز ئۇنىڭدىن پايدىلىنالمايمىز. ئۇنىڭدىن كېيىن بىرسىگە تۈركىيەدە سۇلايمانىيە يازما ئەسەرلەر كۇتۇپخانىسى بار. بۇنىڭغا سوئال بەلگىسى قويۇپ قويۇپ تۇردۇم ھازىرچە. چۈنكى جۇمھۇرباشقانلىق كۈللىيەسى دەپ ئەنقەرەگە شۇنچىلىك چوڭ بىر كۇتۇپخانا سېلىندى. بەلكىم ئۇنى ئاڭلاپ ياكى كۆرگەن بولۇشىڭىز مۇمكىن، بىلمەيمەن. دەپ بۇنى پۈتۈن ھېلىقى رەئىسى جۇمھۇر، جۇمھۇرباشقان ئەردوغاننىڭكى ئىشلەيدىغان ئاشۇنداق نېمىسى، ئاندىن چەت ئەللىكلەر كەلسە كۈتۈۋالىدىغان شۇ مەجلىس، ئانىڭدىن كېيىن ھەممە نەرسىنى شۇنىڭ ئىچىگە يۆتكەپ، كۇتۇپخانا قۇردى. بەك چوڭ بىر كۇتۇپخانا. ئۇ كۇتۇپخانىنىڭ ئىچىگە مۇشۇ تۈركىيەنىڭكى ھەر خىل يەرلىرىدىكى، يەنى بۇرۇنقى مىللىي كۇتۇپخانا دەپ ئاتىلىدىغان كۇتۇپخانىنىڭ ئىچىدىكى ئەسەرلەرنىمۇ، ئانىڭدىن كېيىن ھەر خىل شەھەرلەردە بولىدىغان قوليازما ئەسەرلەرنى ۋە نۇرغۇن جىق ئەسەرلەرنى يۆتكەپ كەلدى. بەلكىم شۇ سۇلايمانىيە يازما ئەسەرلەر كۇتۇپخانىسىدىكى كىتابلارمۇ مانىڭغا يۆتكىلىپ كەلگەن بولۇشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن سوئال بەلگىسى قويۇپ قويدۇم. چۈنكى مەن ماۋۇ بىر نەچچە يىلنىڭ ئالدىدا فاتىھ دېگەن رايوندىكى ئىستانبۇلنىڭ دىۋان لۇغاتى تۈركنىڭكى شۇ ئەسلى قوليازمىسى، بەسلىم ئاتالاي تەرىپىدىن نېمە قىلىنغان، قولغا چۈشۈرۈلگەن بىر قوليازما نۇسخىسى بارغۇ. ئەسلى دىۋان لۇغاتى تۈركنىڭكى شۇ ھەقىقىي ئورىگىنال قوليازمىسى ئىستانبۇلنىڭ فاتىھتىكى يازما ئەسەرلەر كۇتۇپخانىسىدا ساقلىنىدىغانلىقى. شۇڭا مەن شۇنى كۆرۈش ئۈچۈن يەنە بىر كۆرۈۋالاي دەپ ئۇ يەرگە بارسام، ئاشۇ يەردىكى ئىشلىگەنلەر بۇ كىتابنى ئاللىبۇرۇن 2010 نەچچىنچى يىل دېدى، 2017-يىل دېدىمۇ، ئۇنتۇپ قالدىم. شۇ يىلنىسى ئاللىبۇرۇن بۇنى يۆتكەپ كەتكەن، يوق ھازىر بۇ يەردە دېدى. دېگەندىكىن مەن ئەنقەرەگە يۆتكەپ كەتتىمۇ دەپ سورىسام، بەلكىم شۇنداق بولۇشى مۇمكىن، بىلمەيمىز، ئۇ ھەقتە ئۇچۇر بېرەلمەيمەن مەن، كەچۈرۈڭ دەپ. ئۇ چۈنكى بىر ئۇنداق ھېچكىمگە بىلىندۈرمەي قىلىدىغان بولغاندىكىن. شۇ بەلكىم كۈللىيەگە يۆتكەپ كەتكەن بولۇشى مۇمكىن ياكى بولمىسا دۆلەتنىڭ باشقا بىر ئاشۇ ئەسەرنى ئۇنداق ساقلايدىغان باشقا بىر يېرىگە تىقىپ قويغان بولۇشى مۇمكىن، بىلمەيمىز. يەنى مۇشۇ. ئەمدى يەنە بىرسى رۇسچە خەت. ئۇ نېمە دېسە، ئۇ رۇسىيە دۆلەت كۇتۇپخانىسى. بۇنىڭغا قوشۇپ يەنە لېنىنگرادتىكى يازما كوللېكسىيونى بار، ئاسىيا كوللېكسىيونى دەپ، شۇنىڭ ئىچىدىمۇ نۇرغۇن نەۋائىنىڭ كوللېكسىيون، نەۋائىنىڭ دىۋانلىرى دېگەندەك ھەر خىل. چۈنكى رۇسىيە بەك ھېلىقى ئەنگلىيە، رۇسىيە، ئەڭ ئارقىسىدىكىسى The British Library، ئۇ ئەنگلىيەدە. ئەنگلىيە بىلەن رۇسىيەدىمۇ بەك جىق كىتابلىرىمىز بار، ساندۇق-ساندۇقلاپ ئەكەتكەن چۈنكى. ئەنگلىيەلىك ھېلىقى ئېكسپېدىتسىيە، رۇسىيەلىك ئېكسپېدىتسىيەچىلەر بۇلار ئاشۇ توختىماي قوغۇنلۇقنىڭ يولى بولۇپ قالغان دېسەك بولىدۇ بۇلارغا. ئاشۇ ئەسكى قەدىمكى ئاسارئەتىقىلەرنى پەقەتلا بىزنىڭ ۋەتىنىمىزدىنلا ئەمەس، تۈركىيەدىن، ئۇنىڭدىن كېيىن ئافغانىستان، ئۇ يەر پاكىستان، ئىشقىلىپ ئالالايدىغانلىك يەرنىڭ ھەممىسىدىن. يەنى ئۇلار ئۆزى ھاكىم بولۇپ، ئاشۇ قورال تۇتۇپ، سۈمۈرۈۋالغان. نېمە قىلغان دەيمەن؟ يەنى تارىخىي قىممىتى بولغان نەرسىلەرنىڭ ھەممىنى يىغىۋالغان. بېسىۋالغان زېمىنلارنىڭ ھەممىسىدىكى پۈتۈن تارىخىي ئەسەرلەرنىڭ ھەممىسىنى، ئۇ چاغدا شەرقشۇناسلىق ئىنتايىن ئەۋج ئېلىپ كەتكەن، شۇنداق نېمە بولغاندىن كېيىن، شۇ يېڭىدىن تارىخلارنى يېزىپ، دۇنيانى بىلىش، دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىش ئۈچۈن چوقۇم بىلىش لازىم جۇغراپىيەسىنى، تىلىنى، تارىخىنى، كۈلتۈرىنى، بۇنى زادى بۇ نېمە. شۇ خىل ئەسەرلەرنى يىغقان ۋاقىتتا بىزنىڭ ۋەتىنىمىزدىنمۇ ئېلىپ كەتكەن، ئەمما ياخشى يېرى ئۇلار ھېلىقى ماۋۇ خىتايلار قىلغاندەك بەك تىقىۋالىدىغان بىر قىلىقى يوق. ئۇنداق سەت قىلىقنى قىلماي، چۈنكى ئاللىبۇرۇن ئۇنى، بۇ خىل بىلىملەرگە ھازىر ئېھتىياج يوق. چۈنكى ئاللىبۇرۇن ھېلىقى نېمە تېخنىكا ھازىر، ھە، بۇ خىل بىلىملەر ئۇنداق بىر ھېلىقى يېڭى نەرسە ئەمەس ھازىر بۇ دۇنيادا. ھازىر نېمە يېڭى نەرسە دېسە، شۇ ھېلىقى ئېلون ماسكنىڭكى بىر نېمىسى، يەنى ئالەمگە چىقىش. ناسانىڭ تەتقىقاتلىرى، ئاندىن كومپيۇتېر. يەنى مەخپىيەت، چەت ئەللىككە نىسبەتەن مەخپىيەتلىك قىممىتى بولمىغان. يوق، ئۇ خىل نېمىلەر، ئۇ خىل، چۈنكى ئاللىبۇرۇن ستراتېگىيەنى قۇرۇپ، دۇنيانىڭ خەرىتىسىنى قايتىدىن سىزىپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن پۈتۈن دۇنيانىڭ نېمىسى بەلگىلىنىپ بولدى. ئۆزىنىڭ نېمىسىنى، پەنلەر، مەيلى ھېلىقى ئىجتىمائىي پەنلەر بولسۇن، مەيلى تەبىئىي پەنلەر ئاللىبۇرۇن ئايرىلىپ، تىكلەيدىغان نېمىسىنى تىكلەپ، ئۆزىنىڭ سىستېمىسىنى قۇرۇپ بولغان بولغاندىن كېيىن، بۇ خىل بىلىملەر كونىرىدى. شۇنىڭ ئۈچۈن بۇ شەرقشۇناسلىق كونىراپ كەتكەندىن كېيىن، ئاندىن ئۇلار ئېچىپ، بولۇپمۇ مۇشۇ شىۋېتسىيە، گېرمانىيە، ئۇنىڭدىن كېيىن ئەنگلىيە دېگەن دۆلەتلەر بۇنىڭ ھەممىسىنى تورغا قويۇپ، بۇنى بىر ھېلىقى كۈلتۈر بايلىقى سۈپىتىدە، كۈلتۈرەل مىراسلارنىڭ ھەممىسىنى ئېچىپ كۆرسىتىپ، تىقىۋالماي پايدىلانسۇن دەپ. ئەڭ ئاز ھېچ بولمىسا ئەمدى باشقا نېمىگە لازىم بولمىسىمۇ، شۇ تەتقىقاتچىلارغا بولسىمۇ لازىم بولسۇن ياكى بولمىسا بىزنىڭ مۇنداق باي كۇتۇپخانىمىز بار، بۇنى خەق كۆرسۇن دەپ، كۇتۇپخانىچىلىق كۈلتۈرى كېيىنكى بىر قارمىقى سۈپىتىدە ئاشۇنداق ئېچىپ كۆرسىتىپ. ئەمدى ئۇ بىزنىڭ ئىشىمىزغا يارايدۇ-دە. بىز تەتقىقاتچىلار ئەمدى نە دەپ، ما بىزنىڭكى، بىزدىن ئەكېتىپتىكەن، ما يەنە مۇنداق دەپتۇ دەپ، شۇ كىتابلارنى كۆرۈش ئۈچۈن شۇ خىل پلاتفورمىلارنى ئىشلىتىمىز. بۇ ئۇنداقتا ھازىر بىزنىڭ ئاشۇ قەدىمىي كىتابلارنى ئۆگىنىش ئارقىلىق بىزنىڭ ئالىدىغان پايدىمىز ياكى مەنپەئەتىمىز نېمە؟ ياكى سىزگە ئوخشاش تەتقىقاتچىلار بۇ ئارقىلىق نېمىلەرگە ئېرىشىسىلەر؟ بۇنىڭدا ئەمدى بىز تەتقىقاتچىلار بىر نېمىگە ئېرىشمەيمىز. چۈنكى تەتقىقاتچى دېگەن يازغۇچى، تەتقىقاتچى بۇلار ئەڭ گاداي ئادەملەر. شۇ بىر ئىنسان ھېلىقى ھېچقانداق باي بولمايمەن، ئاشۇ بىر خىل غورىگىل ئادەتتىكىدەك تۇرمۇش كەچۈرىمەن، ئەمما مەن ئۆلگەندىن كېيىن مەندىن كېيىن ئەسەر قېلىپ قالسۇن ياكى بىر نەرسىنى ھېلىقى بۇلار مۇنداق كىرىشىپ قالىدىغان ئىنسانلار. ئەڭ ئۇششاق نېمىلەرنى تەتقىق قىلىپ، ئۇششاق ھېلىقى گەپنى جىق قىلىپچۇ، بىر نەرسىنى ئېچىپ چۈشەندۈرۈپ، ئۇششاق بىر، ھەتتا بىر گەپنى تەتقىق قىلىپمۇ بىر كىتاب يازغىلى بولىدۇ. مەسىلەن، بىر ئۇيغۇر دېگەن گەپنى تۇتۇۋېلىپ بىر كىتاب يازغىلى بولىدىغان، يەنە مۇشۇنداق بىر ئۇششاق چۈشەك ئىشلار بارچۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ شۇ ئۇششاق ئىشلارنى قىلىپ ئۇنداق جىق پۇل تاپقىلى بولمايدۇ. بىزگە ھېچقانداق ئۇنداق ماددىي قىممىتى بار دېگەنگە مەن ئىشەنمەيمەن. ئەمما مەنىۋى جەھەتتىن ئىنتايىن قىممىتى بار. يەنە بىر جەھەتتىن شۇ بىر مەيلى مىللەت بولسۇن، مەيلى ھەر قانداق نېمە بولسۇن، ئۇ ماددىي جەھەتتىنلامكىن بولۇپ مەۋجۇت بولالمايدۇ. ئەگەر ماددىيلىقلامكىن بولسا، ئۇ مەۋجۇت بولالمايدۇ. چوقۇم ماددىي، مەنىۋى ئىككىسى تەڭ بولۇشى لازىم. يەنى مىللەتنىڭكى ئالاھىدىلىكلىرى، كۈلتۈرمۇ بار ئەمەسمۇ؟ تىل، كۈلتۈر دېگەندەك، مۇشۇ ئاشۇنىڭ بىر پارچىسى شۇ كۈلتۈرنىڭكى. يەنە زاغرا تىلدا بىر خىل ئىپادىلىسەك، سىز بىر گەپنى ئاڭلىغانمىدىڭىز، يەھۇدىيلار بالىلىرىغا قەدىمكى ئۆزىنىڭ قەدىمكى ئىبرانىيچىنىمۇ ئۆگىتىدىكەن دېگەن گەپنى. شۇ، چۈنكى تېكىستنىڭكى پۈتۈنلۈكى، يەنى كۈلتۈر، مەلۇم بىر تېكىستنى ئوقۇغان بولسا، يەنى قەدىمكى، ئاشۇ مەيلى فولكلورغا ئائىت بولسۇن ياكى تارىخقا مۇناسىۋەتلىك بولسۇن ياكى باشقا بىر نېمە بولسۇن، ئۆزىنىڭ كۈلتۈرىگە ۋە تىلىغا مۇناسىۋەتلىك تارىخ، ئاشۇ تېكىستلەرنى ئوقۇغان ۋاقىتتا ئىنسان ئۇ ھامان شۇ ھازىرقى يېڭى يېزىق بىلەن ئوقۇغان ۋاقىتتا ھامان بىر كەمچىلىك بولىدۇ. چۈنكى ئۇ باشقىلار يېشىپ، ئاللىبۇرۇن چۈشەندۈرۈپ، سىزگە قايمىقىنى سۈزۈپ بەرگەن بولىدۇ ياكى بولمىسا باشقىلارنىڭ مېڭىسى ئارقىلىق مۇلاھىزە، بىر قېتىم پىششىقلاپ ئىشلەنگەن بىر تېكىست بولىدۇ. ئەمما سىز ئۇنى بىرىنچى قول مەنبە بىلەن ئەسلى يېزىق بويىچە ئۆزىڭىز ئوقۇغان ۋاقىتتا، ئاندىن ئۇنىڭدىن ئۆزىڭىز قايتا پىششىقلاپ ئىشلەپ، ئۆزىڭىز باشقا نەرسىنى ھېس قىلىسىز. ئوخشىمايدۇ ئىككىسىنىڭكى نېمىسى. شۇڭا تارىخ تەتقىقاتچىلىرى ھەرگىزمۇ، بولۇپمۇ مۇشۇ تارىخ تەتقىقاتىدا بەك مۇھىم. نېمىشقا دېگەن چاغدا، يېزىپ بەرگەن بىر، ئەڭ ئاددىي مىسال ياقۇپ بەگ دەپ ئاتايلى. ياقۇپ بەگ ھەققىدە ھازىر ئىنگلىزچە بولامدۇ ياكى تۈركچە، رۇسچە، ھەر خىل تىللاردا نۇرغۇنلىغان ئەسەرلەر يېزىقلىق. نەچچە يۈز، نەچچە مىڭ ماقالىلەر يېزىقلىق. ئەمما بۇنى بىر ئۇيغۇر يەنە قايتىدىن ياقۇپ بەگ ھەققىدە تەتقىق قىلماقچى بولسا، بۇ پەقەت شۇلار يېزىپ بەرگەن ئەسەرلەرگىلا ئەمەس، ئۆزى قايتىدىن يەنە بىرىنچى قول مەنبەگە چۈشۈشى لازىم. بۇنىڭدا قەدىمكى ئۆزبەكچىدە، ئۆزبېكىستاندا يېزىقلىق ئەسەرلەرمۇ بار. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ تەزكىرە، ئۇيغۇرلار ئۆزى يازغان تەزكىرىلەرمۇ بار دېگەندەك. يەنى باشقا مىللەتلەر شۇ دۆنەمدە يازغان، يەنى خىتايلار يېزىپ قويغان نېمىلەرمۇ بار. شۇ ھەممىسىنى بىرلەشتۈرۈپ، پۈتۈن تېكىستلەرنى، ئاندىن ھازىرقى ما يېڭى تەتقىق قىلغان ماقالىلەرنى قىلىپ بىرلەشتۈرگەندىن كېيىن، ئاندىن ئۇنىڭدىن يېڭى بىر تېئورىيە چىقارغىلى بولىدۇ. بولمىسا، مۇشۇ جەھەتتىن بەك مۇھىم. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسىگە، بولۇپمۇ بىر ئۇيغۇر ئۈچۈن قانداق مۇھىم دېسە، بۇ ئەمەلىيەتتە چەت ئەللىكلەر ئۈچۈن ئۇنچىلىك مۇھىم بىر نەرسىمۇ ئەمەس. لېكىن ئۇيغۇرلارنىڭ ئۆزىگە باققاندا، بولۇپمۇ 1980-يىللاردىن كېيىن مۇشۇ مەدەنىيەت ئىنقىلابى تۈگەپ، يېڭىدىن نەشرىياتچىلىق قايتىدىن گۈللەندى. گۈللەنگەندىن كېيىن قەدىمكى ئەسەرلەر قايتىدىن چىقىپ، بارلىق ئاشۇ قوليازما ئەسەرلەرنىڭ ھەممىسى كۈن يۈزىگە چىقىشقا باشلىدى. ئەمما بۇ يەردە مۇنداق بىر چاتاق بار، ھەر بىر كىتابنىڭكى كىرىش سۆزىنى، مەيلى رومان بولسۇن، تارىخىي رومان ياكى بولمىسا تەزكىرە دېگەندەك ئەسەرلەر بولسۇن، ئاشۇنىڭ كىرىش سۆز قىسمىدا سىز ھېلىقى مۇنداق بىر گەپنى ئۇچراتتىڭىزمىكى؟ سوتسىيالىزمنىڭكى ئىشقىلىپ يېڭى جۇڭگونىڭ بىر نېمىسىگە مۇنداق، مۇنداق دەپ ھېلىقى شۇنىڭغا تەتبىقلاپ، شۇنىڭكى ھېلىقى سىزغان سىزىقى بويىچە، يەنى سانسۇر بار. يەنى ئاشۇنىڭ قانۇنىغا ئۇيغۇن يەردىن ئاندىن چىقىرىپ، ئۇنىڭ نېمىسىگە چۈشمەيدىغان. چۈنكى ھەر بىر ئاشتاق باسىدىغان ئاشۇ ئىدارە جەمئىيەتتە بىردىن ھېلىقى شۇجى بولىدۇ، خەنزۇ شۇجى. ئۇلار ئۇنى، ياكى شۇلارغا تەرجىمە قىلىپ بېرىدىغان ئۇيغۇر بولىدۇ. ئاشۇلار تەستىقلاپ، ھە، مانا چىقسا بولىدۇ دېسە چىقىدۇ، چىقسا بولمايدۇ دېسە چىقمايدۇ. يەنى بۇنىڭدا مەزمۇن ئىنتايىن ئۆزگىرىپ كەتكەن. يەنى ئۇ ئەسەرنىڭكى پايدىلىنىش قىممىتى قايانغا دومىلاتسا، ئاشۇ ھاكىمىيەتنىڭكى مەنپەئەتىگە خىزمەت قىلىدىغان يەرلىرىنىلا چىقىرىپ، باشقا يېرىنى يوشۇرۇۋالىدۇ. شۇنداق. بەزى گەپلەرنى ئېلىۋېتىدۇ، بەزى جۈملىلەرنى ئېلىۋېتىدۇ. ئۇنى ئېلىۋەتكەندىن كېيىن مەزمۇننىڭ پۈتۈنلۈكى ئۆزگىرىپ كېتىدۇ. ئەمدى ئۇيغۇرلار شۇنداق ئوقۇپ، بۇ ئەمەلىيەتتە مېڭە يۇيۇشنىڭكى يەنە بىر خىل نېمىسى شۇ. ماشۇ تىلنى مېڭە يۇيۇشنىڭكى نېمىسى قىلىۋېلىپ، قانداق نېمە قىلغان ۋاقىتتا ھېلىقى ئۇ يەرلىك، بۇ يەرلىك دەپ ھەر خىل يەرلىكلەرنى بىر-بىرىگە ھېلىقى دۈشمەندەك كۆرسىتىپچۇ تارىخىي ئەسەرلەر ئارقىلىق. بۇ بولۇپمۇ مۇشۇ ياقۇپ بەگنىڭ تەزكىرىسىدە ئىنتايىن ئۇچرايدۇ. بىر پۈتۈن ئەسەرنى ئوقۇغان ۋاقىتتا ئەمەلىيەتتە بىر ئىنسان، ھەي، ما ئەجەب مۇنداق بولۇپ قاپتۇ دەيدۇ. ئەمما ھازىر ھەر بىر خوتەنلىكتىن سورىسىڭىز، ياقۇپ بەگنى تىللاپ، شۇ كۈلنى كۆككە سورۇۋېتىدۇ. خوتەنلىكلەر بەك ئۆچ ياقۇپ بەگكە. نېمىشقا دېسە، ئۇ يەردە يېزىلغان رومان، ئۇنىڭدىن كېيىن تارىخىي ئەسەر، ئۇ بۇ دېگەندەك ئاشۇنداق ماقالە بولامدۇ نېمىلەردە، بۇ ياقۇپ بەگنى خوتەنلىكلەرنى ئاشۇ ئۆلتۈرۈپ، قانغا بوياپ، پۈتۈن خوتەننى قانغا بوياپ، خوتەنلىكنىڭكى ئاشۇ ئۇرۇقىنى قۇرۇتۇۋەتكەن ئادەمدەك بىر خىل تەسۋىرلەيدۇ ئەمەسمۇ؟ ھاكىمىيەتنى قولغا چۈشۈرۈش ئۈچۈن ھىيلە ئىشلىتىپ، سۇيىقەست قىلغان دېگەن نېمىسى، ھېلىقى پورترېتى ئەڭ گەۋدىلەندۈرۈلگەن. چۈنكى بۇنى ئەمەلىيەتتە بىر پۈتۈن نېمىدىن قارىغان ۋاقىتتا، ئەگەر پۈتۈن شۇ ھەقتىكى، ياقۇپ بەگ ھەققىدىكى بارلىق تېكىستلەرنى، قوليازمىسىنى شۇ ئەسلى مەنبەدىن ئوقۇپ، بىر پۈتۈن تېكىستكە بىر پۈتۈن سوغۇققانلىق بىلەن ئوتتۇرىدا تۇرۇپ ئەگەر قارايدىغان بولساق، ئۇ ۋاقىتتا ئۇنى نېمە دەپ قارايمىز دېسە، بۇنىڭدىن 150 يىلدىن جىقراق يىل بۇرۇن، يەنى 160 يىلغا يېقىنراق ۋاقىت ئىلگىرى، ھازىرقى شەرقىي تۈركىستان دەپ ھېلىقى چىقىرىۋالغان، ھازىرقى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دەپ ئاتىۋالغان شۇ يەرنىڭكى خەرىتىسىنى ئۆلچەملىكلەشتۈردى دېسەك بولىدۇ. بىرلىككە كەلتۈرگەن. ئۇ يەردىن مانچۇ، خەنزۇ، تۇڭگان، ئۇنىڭدىن كېيىن باشقا ئۇچى-بۇچى ھېلىقى ئارىلىشىپ بۆلەكلەردىن كېلىۋالغان مىللەتلەرنى چىقىرىۋېتىپ، پەقەت ھېلىقى ئۆزۈم خالاپ قېلىپ قالىمەن دېگەن موڭغۇللار قېلىپ قېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزى خالاپ قېلىپ قالغانلاردىن باشقا، شۇ ئۇيغۇردىن باشقا يەنە بەزى ئۇ بۇ ئۇششاق-چۈششەك مىللەتلەر ئۇلار قېلىپ قېلىپ، قالغىنىنىڭ ھەممىنى سۈپۈرۈپ تاشلاپ، پۈتۈنلەي چىقىرىپ تاشلاپ، ئۇ يەرنى ئاشۇ ئۇ ئىسلام لەشكىرى دەپ ئاتايتتى. ئىسلام، ئاشۇنىڭ ئىسمى ئىسلام قوشۇنى ياكى بولمىسا ئىسلام لەشكىرى دەپ ئاتىۋېلىپ، دۆلەتنىڭكى بىۋاسىتە سۇلتان ئابدۇلئەزىز خانغا بەيئەت قىلىپ، ئۇ يەردە ئاشۇ پۈتكۈل شەھەرلەرنىڭ ھەممىسىنى ئاشۇ ئىسلام قوشۇنى ئېلىپ بولغانتى. ئىسلام قوشۇنى ئېلىپ بولۇپ، ئانىڭدىن كېيىن تاكى سانجى، شىمالدا قۇمۇل، تۇرپان، نېمىلەردىن تارتىپ، ئۈرۈمچى، سانجىدىن تارتىپ، چۆچەك ھەممە يەر. ئانىڭدىن كېيىن ئاشۇ جەنۇبتا تاكى خوتەنگىچە. شۇ خوتەندە ئاشۇ ئۇرۇشلار بولۇپ، ئۇيغۇرلار ئۇنىڭغا ئۇنىماي تۇرۇۋېلىپ، ياق، بىز بۇ نەدىن كەلگەن ئەنجانلىق بۇ؟ بۇنداق ئەنجانلىق بىزنى باشقۇرالمايتتى ئاينا، دەپ ھېلىقى جاھىللىق قىلىپ تۇرۇۋېلىپچۇ. شۇڭا ئۇلار كالتەك چۇماقنى كۆتۈرۈپ چىقىپ، خەت يازسا ئۇنىماي، نەچچە قېتىملاپ خەت يېزىپ، ئوغلى ئۇناپ، ياق، دادىسى ئۇناپ، ئوغلى ئۇنىمامدۇ، ئۇنتۇپ قالدىم. ئىشقىلىپ، ئاشۇ خوتەندىكى، خوتەن خانلىقىنىڭكى خوتەن بەگلىكى دەمدۇق. شۇ يەردىكى ئۇيغۇرلار بۇنىڭغا پەقەت كۆنمەي، بولۇپمۇ چىرا دېگەندەك شۇ يەردىكىلەر، چىرىيە، ئۇ بۇ دېگەن ئاشۇ چەت يەردىكىچۇ. بۇنى پۈتۈنلەي ھەيدىۋېتىمىز. بۇنداق ئادەملەر بىزگە نېمە بولسا بولمايدۇ دەپ، ھېلىقى مەكتۇپنىمۇ ئوقۇماي، ئانىڭدىن كېيىن ئۇ چاغدا ھېلىقى بىر يەردىن بىر يەرگە ھېلىقى بېرىپ كېلىشمۇ تەس بولغانلىقى ئۈچۈن، ئۇ مەكتۇپ، يېڭى مەكتۇپ كېلىپ، ئۇنىڭغا دەردىنى چۈشەندۈرۈپ بولغۇچە ئۆزگىرىپ كېتىپ ئارىلىقتا دېگەندەك، ئاشۇنداق بىر قىيىنچىلىق بىلەن ھېلىقى بەك جىق ئادەمنىڭ ئۆلۈپ كەتكىنى راست. راست، ئۇيغۇرلار خوتەنلىكلەرنى ئىنتايىن جىق ئۆلتۈرۈۋەتتى، ئۇ ياقۇپ بەگنىڭ قوشۇنلىرى. ئەمما ئۇ ياقۇپ بەگنىڭ قوشۇنى دېگەن ئەنجانلىق، ئۇ يەر بۇ يەرلىك ئەمەس. ئاشۇنىڭ ئىچىدە كۆپ سانلىقى ئۇيغۇر. ئۇلار چۈنكى ئىنتايىن ئازلا ئىنسان بىلەن كەلگەن، ھەم ئۇلار ئەنجانلىق بولغىنى بىلەن ئۇلارنىڭ ھېلىقى سۆزلەۋاتقان تىلى، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىۋاتقان، مەيلى نېمىسى بولسۇن، نىيىتى، تىلى، ھەممىسى شۇ ئاشۇنى ھېلىقى، ئۇ چاغدا ھېلىقى ئۇلار نېمىتى، ئىسلام، نېمە دەيمىز؟ دىن، ئىسلامىي قوشۇن دەمدۇق، ئىسلام جىھادچى، پاردون. جىھادچى دېگەن گەپنى ئۇنتۇپ قالدىم. ئۇلار جىھادچى بولغانلىقى ئۈچۈن ئاشۇنى پۈتۈنلەي كاپىرلاردىن تازىلايمىز دېگەن بىر نېمە بىلەن، مەقسەت بىلەن ئوتتۇرىغا چىققان. شۇنىڭ بىلەن بۇنىڭكى نېمىسى، شۇ بۈگۈنكى شەرقىي تۈركىستان، بۇنىڭ خەرىتىسى شۇ ۋاقىت شەكىللەنگەن. بۇ مەن ما گەپلەرنى قىلغاندىن كېيىن، ھېلىقى خەنزۇلار بۇنى ھېلىقى نېمە قىلىپ تۇرۇۋېلىپ، بۇ مۇنداق قىلدى، شەرقىي تۈركىستانچىلىقنى تەرغىب قىلدى، ئۇ بۇ دەپ مېنى ئۇنداق ئۆيەمدىكىلىرىنى، ئۇنى بۇنى جازالاپ ئۇنداق قىلىپ تۇرۇۋالسا بولمايدۇ. چۈنكى ئۇلار مۇشتاق قىلىپ تۇرۇۋېلىش ئارقىلىق ئاشتا ھېلىقى راھىلە داۋۇتمۇ شۇ مازارنى ئۇ يەر بۇ يەرنى تەتقىق قىلسا، ئۇنىمۇ يوقىتىۋەتتى. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئوقۇغۇچىلىرىنىمۇ يوقىتىپ، ئۇلارمۇ چۈنكى مۇشتا چاغاتايچە ئەسەرلەرنى تەتقىق قىلىپ، يەنە بىرسى ھېلىقى بىر ئوقۇغۇچىسى بارتتى، ئابلىمىت، ئابلىمىت. شۇ ئابلىمىتمۇ شۇ ئىرانغا بېرىپ، ئىراندا، تېھراندا مۇشۇنداق ئەسەرلەرنى نېمە قىلىپ، ئاندىن ئازراق پارسچە ئۆگىنىپ، ئاندىن كېيىن ئۇنىڭدىكى مەقسىتى شۇ چاغاتايچە ئەسەرلەرنىڭكى ئىچىدە نۇرغۇنلىغان پارسچىدىن تەرجىمە قىلىنغان ئەسەرلەر بولغاچقا، بۇنى پارسچىنى بىلگەنلەر تېخىمۇ ياخشى چۈشىنىپ، تېخىمۇ نېمە قىلالايدۇ. شۇ مەن ھازىر ئەڭ نېمە قىلغان ۋاقىتتا دەسلەپتە ھېچقانداق پارسچىدىن ساۋادىم بولمىغاندىكىن نېمە قىلمايتتىم. شۇنىڭ كېيىن پارسچە لۇغەت ئارقىلىق ھازىر ئۆزۈمنىڭ ھاجىتىدىن چىقالايدىغان بولدۇم. يەنى بۇنى ئۇ، بىز بۇنىڭغا بىلىم سۈپىتىدە قارايمىز. ئۇ مەركىزىي ئەدلىيە ئۇنىۋېرسىتېتىنى ئۇيغۇرلار ئۆزى قۇرۇۋالمىغان. خىتايلار ئۆزى 56-يىلى قۇرۇپ، ئاندىن ئۇنىڭ ئىچىگە ئۇيغۇر تىل ئەدەبىياتىنى ئايرىم بىر فاكۇلتېت قىلىپ قۇرۇپ، ھەممىنى ئۆزى قىلغان بولغاندىكىن، ئەمدى مەن شۇ يەردە ئۆزى قۇرۇپ بەرگەن فاكۇلتېتتا ئوقۇدۇم. باشقا مەن شۇ ناۋاي نا ياقىدۇ، ئاشپەز ئاش ئېتىدۇ، ساتىراش خەقنىڭ چېچىنى ئالىدۇ. مەن شۇنى ئوقۇغان بولغاندىكىن، مۇشۇنى تەتقىق قىلماي ئامالىم يوق. ئەمدى بۇنى تەتقىق قىلغاندىن كېيىن، بۇ مانى تەرغىب قىلدى، ئانداق بولدى، شەرقىي تۈركىستانچى بولدى، ئۇ بولدى، بۇ بولدى دەپ ئائىلەمگە، ماڭا ئانداق زىيان يەتكۈزۈپ قارا چاپلىسا بولمايدۇ. چۈنكى ئاشۇنداق قىلىۋاپتۇ. يىغىن ئېچىپ، ھېلىقى مەن كۆردۈم بىر نېمىدىن، ئاشۇنداق بۇ شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنىڭكى بىر نېمىسى دەپ ئاشۇنداق مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئېچىپ، قىرغىزىستاندا، ئۈرۈمچىدە دېگەندەك، ئاشۇ تور بېتىگىمۇ يېزىپ چىقىرىپ قويۇپتۇ. مەخسۇس ئىسمىمنى ئاتاپ تۇرۇپ ئاشۇنداق چىقىرىۋاپتۇ. شۇنىڭ بىلەن ئەمدى مەن ئۇنى شۇ يەردە دەپ قويۇشنى توغرا كۆردۈم. بۇنداق قىلىش ئارقىلىق ئۆيەمدىكىلەرگە زىيان يەتكۈزۈشنىڭ ھېچقانداق ھاجىتى يوق. چۈنكى مەن پەقەتلا ئۆزۈمنىڭكى كەسپىنى قىلدىم. ئىلمىي تەتقىقات نۇقتىسىدىن بولسۇن ياكى تارىخ ئىزدىنىش نۇقتىلىرىدىن بولسۇن، ئارخېئولوگىيەلىك شەكىلدە ھەقىقەتنىڭ ئۆزى خىتاينىڭ بۈگۈن مەنپەئەتىگە ئۇيغۇن كەلمىگەنلىكى ئۈچۈن، بۇنىڭ بىلەن ھەپىلەشكەنلەرنىمۇ ۋە ھەقىقەتنى، ئىلىمنىڭ ھەقىقىتىنى ئوتتۇرىغا چىقارغانلار ۋە ياكى تارىخنىڭ ئەمەلىيىتىنى ئوتتۇرىغا چىقارغانلارنىمۇ دۈشمەن كۆرىدىغان گەپ. يالغانچى بولغانلىقى ئۈچۈن. ئاللا ئىنساپ بېرە ياكى ئەدىۋىنى بېرە، ئىنشائاللا. ئەمدى بۇ چاغاتاي تىلى ھەققىدە توختىلىش جەريانىدا باياتىنقى سۆزىڭىزدە ئۇيغۇرلار تارىختا 20گە يېقىن تىل ئالماشتۇرۇش نېمىسىگە، يېزىق. تىل ئەمەس، يېزىق. يېزىق، يېزىق ئالماشتۇرۇش نېمىسىگە دۇچ كەلگەن دەپ ئۆتۈپ كەتتىڭىز. بىز بۈگۈن تېما قىلىۋاتقان چاغاتاي تىلى 20 تىلنىڭكى قايسى ئارىسىغا توغرا كېلىدۇ؟ ئەرەب يېزىقى. ياق، دېمەكچى بولغىنىم، مىسالەن، ئەگەر ئۆچرەت بىلەن سانىساق، بىرىنچى، ئىككىنچى، ئۆچرەت بىلەن سانىساق، ھازىرقىسى، ئاشۇ ھازىرقى ئۇيغۇر يېزىقى، ھازىرقى ئۇيغۇر يېزىقىنىڭ ئالدىدىكى ئىسلامكەن. ئارقىدىن سانىغاندا، يەنى ئاخىرىدىن سانىغاندا ئىككىنچىسى. ھەئە. ھېسابتا خىتاي كوممۇنىستلىرى ياكى ئارقىدىن سانىغاندا ئىككىنچىسى ئەمەس. پاردون، ئارقىدىن سانىغاندا ئىككىنچىسى ئەمەس. ئارقىدىن سانىغاندا تۆتىنچىسى. چۈنكى ئارىلىقتا يەنە ئىككى، ھېلىقى 10 يىلدىن، مانچە يىلدىن، 2 يىلدىن ئىشلىتىۋالغان يېزىقلىرى بارغۇ. سلاۋيان يېزىقچى بار، سلاۋيانچە كەلدى. شۇ ئىككى قوشۇمچە ھېلىقى ۋاقىتلىق ئىشلىتىپ ئۇيغۇرلارنى ساۋاتسىز قىلىۋالغان، ئۆزىنىڭ ھېلىقى لاتىنچە نېمىلىرىنى چىقىرىۋەتكەن. ئەمدى ماۋۇ قىزىل خىتاي كەلگەندىن تارتىپ دەيلى، خىتاي كومپارتىيىسى كەلگەندىن تارتىپ ئۆزگەرتكەن تىلدىن باشقا، ھەممىسىنى بىز دەپ چۈشەندۈرسەك، ئىككىنچىسى بولىدىكەن. ئەمدى خىتاي ئۆزىلا بىر قانچە قېتىم ئالماشتۇرغان بولدى بۇنى. ئەمدى ئۇنىڭدىن ئىلگىرىكى تارىختىن باشلاپ ھېسابلىساق، ئاخىرقى ئۇچى، باشلىنىش ئۇچىنى قاياققا قەدەر ئۇلىدۇق؟ ئۇ باشلىنىش ئۇچىنى ئاشۇ ماۋۇ قۇربان ۋەلى، ئارخېئولوگ قۇربان ۋەلىنىڭكى بىزنىڭ تارىخىي يېزىقلىرىمىز دېگەن كىتاب بار. ھە، شۇ كىتابنىڭ ئىچىدە سخېمىسىنى چۈشەندۈرۈپ، ھەممىسى يېزىقلىق. ھەتتا ئارامىي يېزىقىدىن تارتىپ، ئەڭ بۇرۇنقى ئىبرانىيچە بارغۇ، يەھۇدىيلارنىڭ بۇرۇنقى ئىشلەتكەن. ھەتتا سانسكرىتچە، يەھۇدىي، ئاشۇلارنىڭ ئىبرانىيچە، ئارامىي يېزىقى ئاشۇلار. ئەنە ساك، خوتەن، ساك يېزىقى. چۈنكى بۈگۈنكى ماۋۇ تېررىتورىيەمىز، بىزنىڭ بۈگۈنكى تېررىتورىيەمىزدە پەقەت ھازىر ئۇيغۇرلار، تۈركىي مىللەتلەرلا ياشىمىغان. ئۇ تۈركىي مىللەتلەردىن بۇرۇن ئۇ يەردە ياۋروپا تىپىدىكى، يەنى ما كرېئول رەڭ يۈزلۈنىڭكى مىللىتى بولغانچۇ. ئاشۇ كرېئول رەڭ يۈزلۈ تەۋە بولغان، يەنى سوغدىيانلار، ساكلار، توخارلار دېگەندەكرەك، بۇ بىر نەچچە مىسال خالاس. مۇشۇنىڭغا ئوخشاپ كەتكەن نۇرغۇن باشقا تىپتىكى مىللەتلەرمۇ ئاريان ساكلىرى. ئۇلار ياشىغانلىقى ئۈچۈن ئۇلارنىڭ ئۇ ئايرىم مەدەنىيەت ئۇلار. ئۇلار ھېلىقى بۇنى مۇنداق تۈپتۈز بىر سىزىقتەك كېسىۋەتكىلى بولمايدۇ. مىللەتلەر، ما مىللەت تولۇق يوقاپ ئۆلۈپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە ئورتىغا يېڭىدىن قايتىدىن مىللەت چىقىپ دەيدىغان ئۇنداق بىر ئىش يوق. ئىنتايىن ئاستا، يوق، ئاستا-ئاستا يوقاپ، ئاسسىمىلياتسىيە بولۇپ، ئېرىپ كېتىدىكەن. ئاسسىمىلياتسىيە بولۇپ، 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 ئاخىرى بۈگۈنكى شۇ ئاشۇ يەردىكى ئۇيغۇرلار شەكىللەنگەن. بۇ قۇربان ۋەلىنىڭ ھەققىدىكى، قۇربان ۋەلى ھەققىدىكى، ۋەلى ئەپەندىنىڭكى تەتقىقاتىدىكى تارىخقا ئىزدىنىش قىلغۇسى بار قېرىنداشلار قارىغاي. مېنىڭ ھازىرقى پەقەت بىلمەكچى بولغىنىم، ماۋۇ چاغاتاي تىلىنى ئەگەر ئاخىرقى مۇشۇ ئاخىرقى مۇستەملىكىدىن ئىلگىرىكى تارىختىن باشلىساق، قايسى تارىخقا قەدەر ئېلىپ بارىمىز دېگەنگە بىر تارىخ بېرىۋەتكەن بولساق ياخشى بولاتتى. ئۇنىڭ شۇ ئېنىق بىر ھېلىقى تارىخىي نېمىسى يوق. چۈنكى ھەر بىر ئەسەر ھېلىقى مۇنداق قارىسا، بۇ ھېلىقى نېمە دەيمىز، يېزىق جەھەتتىن ئەلۋەتتە بار. يېزىق جەھەتتىن شۇ 1900 ھەتتا 50-60-يىللاردىمۇ بەزى ئىنسانلار، بەزى مەدرىسىلەر توپتولۇق ئېتىلىپ كەتمىگەنتى يا. شۇنداق بولدى. ھە، ئۇ بىر كۈنلامكىن ھەممە مەدرىسىنى ئېتىپ، پۈتۈن مەدرىسىلەرنى ئۆلتۈرۈپ، ئۇنداق قىلىۋەتمىگەن ئۇ خىتايلار. چۈنكى ئۇنداق قىلىۋەتسە توپىلاڭ چىقىدۇ دەپ، شۇڭا ئاستا-ئاستا، ئاستا-ئاستا قىلغان بولغاندىكىن، ئاشۇ مەدرىسىدىكى ئادەملەرنىڭكى دەپتىرىگە بەزىلەرنىڭ ھەقىقەتەن دېيىشى مۇمكىن، ئەي، مېنىڭ چوڭ دادام مۇشۇنى ئىشلىتەتتى دەپ. ھازىرقى ئۇيغۇرچىغا ئوخشىمايدىغان، بىراز ئەرەبچىگە ئوخشاپ قالىدىغان، ئەمما شۇ ئىملا شۇ چاغاتايچە. شۇ. ھە، مەھمۇد قەشقىرى يازغان خاقانىيە. بۇ خاقانىيە تىلى دېيىلدىمۇ؟ ھە، ئۇنىڭ ئىملاسى سەل پەرقلىق. ئۇنىڭ ئىملاسى نېمە دېسە، ئۇ ھېلى قۇتادغۇ بىلىكنىڭكى ئىملاسىغا ئوخشايدۇ. ناۋايىنىڭچۇ؟ ھە، ناۋايىنىڭ چاغاتايچە. چاغاتايچە. ئۇنداقتا ئەڭ ئاز دېگەندە 500 يىلدىن ئارتۇق تارىخقا ئىگە ئىكەن. ھە، ئەڭ ئاز دېگەندە 500 يىل. يەنى چاغاتاي يېزىقى ئۇيغۇر تىلىدا 500 يىلدىن ئارتۇق تارىخقا ئىگە. شۇنداق. چۈشەنسەك بولىدىكەن. ھە. شۇنىڭ ئۈچۈن كىتابلارنىڭ سانى شۇڭا جىق. شۇڭا، ھە. شۇ ھازىرقى سىزنىڭ ھازىر تەتقىق قىلىۋاتقىنىڭىز، بۇ تىل ساھەسىدە تەتقىق قىلىۋاتقانلىرىڭىز ئايرىم بىر نېمە قىلىش توغرا كەلسە، چۈشەندۈرۈش ياكى ئىزاھات بېرىش توغرا كەلسە، قىسقا بىر ماقۇل. ئىزاھات بېرىپ ئۆتۈپ كېتەمسىز؟ ھە، ئۇنىڭدىن بۇرۇن ھازىرقى مانا شۇ چاغاتاي ئۇيغۇر تىلىغا مۇناسىۋەتلىك تەتقىقاتلار بىر نەچچە جەھەتتىن بولىدۇ، ئاشۇنى دەپ ئۆتەي. ئاباياقى دەپ ئۆتكەندەك تارىخچىلار قىلىدۇ، تارىخ جەھەتتىن ئېكراندا پايلاشتىم. يەنە بىرسى تىلشۇناسلىق. بۇنىڭدا ئاساسەن بىز تىلشۇناسلار تەتقىق قىلغان ۋاقىتتا، مەنمۇ شۇنىڭ قاتارىدا، بىز سېلىشتۇرما تىلشۇناسلىق قىلىمىز. يەنى ھازىرقى ئۇيغۇرچىنى، چاغاتاي ئۇيغۇرچىنى ۋە قەدىمكى تۈركچە دېگەن ئاشۇ قەدىمكى ئۇيغۇرچە، خاقانىيە، ئانىڭدىن كېيىن كۆك تۈركچە، شۇ ئەسكى تۈركچە دەپ ئاتالغان شۇ دۆنەمدىكى شۇنى، ئانىڭدىن كېيىن ياكى بولمىسا باشقا مىللەتلەرنىڭكى تىلى بولۇشى مۇمكىن، ياكى باشقا تىللار. مۇشۇنداق ھېلىقى ئوتتۇرىسىدا سېلىشتۇرما تىلشۇناسلىق ئېلىپ بارىمىز ئەدەبىي تىللار ئارىسىدا. ئاندىن كېيىن فولكلورلار تەتقىق قىلىدۇ. بۇنىڭدا ئاساسەن فولكلور جەھەتتىن زۇلايات ئۆتكۈر، ئادەم ئۆگەر دېگەن پروفېسسور بارغۇ تۈركىيەدىكى. بۇلار ھېلىقى فولكلور كەسپىدە بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭ ئىچىدىكى ئۇ تىل، ئۇ بۇ نېمىلەر، تىلنى گرامماتىكىسى ئۇلارغا نىسبەتەن ئۇنچىلىك مۇھىم بولماسلىقى مۇمكىن. ئىچىدىكى ئاشۇ مەزمۇنى، فولكلور ئامىللىرى. فولكلور ئامىللىرى ئۇلارغا بىر قەدەر مۇھىم. مەسىلەن، ھەر خىل كەسپىي رىسالىلەر بار. ئاشپەزلىك رىسالىسى، تۆمۈرچىلىك، ئۇنىڭدىن كېيىن ياغاچچىلىق، ئۇ بۇ دېگەن. شۇ فولكلورشۇناسلار تەتقىق قىلىدۇ. ئەمدى يەنە بىرسى كاتالوگ، كاتالوگلاشتۇرۇش. يەنى بۇنىڭدا ئابايا دەپ ئۆتكەندەك، ئاشۇ گۈلنار يارىڭدا مانداق ئەسەر بار، گېرمانىيەدە مانداق ئەسەرلەر بار دېيىش ئۈچۈن ئۇنى مۇنداق قاراپ ھېچكىم بىلەلمەيدۇ. ئۇنى قاراپ ساندۇققا دۈۋىلەپ، خالتىغا دۈۋىلەپ، مۇنداق ئۆينىڭ ئىچىگە دۈۋىلەپ قويغان بىلەن، ئۇنى ھەر بىرسىنى ئوقۇپ، مانىڭكى تىلى مانداقكەن، ماۋۇ مانچىنچى ئەسىردە يېزىلىپتۇ، مانىڭ ئاپتورى ماۋۇكەن دەپ ئوقۇپچۇ، ئۇنىڭ كىتابنىڭ باشتىن ئاخىرى ۋاراقلاپ ئوقۇپ، يازغۇچىنىڭ ئىسمى، چۈنكى بەزى كىتابلاردا ئەڭ بېشىدا چىقىشى مۇمكىن كىتابنىڭ ئىسمى. ياكى بولمىسا ئوتتۇرىسىدىكى بىر يەرگە يېزىپ قويىدۇ بەزىلىرى. بەزىلىرى مۇنداق كىتابنى يېزىۋېتىپ كېلىپلا ئاخىرىدىكى بىر يەرگە يېزىپ قويىدۇ. ياكى بولمىسا بەزىلىرى يازمايدۇ دېگەندەك. ئەگەر يازمىغان بولسا، ئۇنى ھېلىقى ئاپتورى يوق ئانونىم ئەسەر بولىدۇ دېگەندەك. مۇشۇنىڭ ھەممىسىنى كاتالوگلاپ، تەسنىپ قىلىش لازىم. بۇ شۇ كاتالوگ پروژېكتلىرى، چالىشمىلىرى بولىدۇ. بۇنىڭ ئىچىدە شۇ مەن بىلىدىغانلىرىمدىن گېرمانىيەدە ماۋۇ تىلشۇناس مىرسۇلتان ئوسمانوف ئەپەندىمنىڭ رەھمەتلىك، شۇنىڭكى قىزى ئايسىما مىرسۇلتان، شۇ ئايسىما مىرسۇلتاننىڭكى ئاشۇ گېرمانىيەدىكى نېمىلەرنىڭكى نېمىسىنى شۇ قىلىپ چىققان. ئاشۇ بېرلىندىكى دۆلەتلىك كۇتۇپخانىدىكى بىز پايدىلىنىپ دىجىتال ئورتامدا قىلىۋاتقىنىنى شۇلار قىلغان. ئانىڭدىن كېيىن يەنە بىرسىگە ماۋۇ شىۋېتسىيەدىكى لۇند ئۇنىۋېرسىتېتىدىكىلەرنى بولسا، شۇ گۈلنار ئېزىز، ئانىڭدىن كېيىن ئەكبەر، فامىلىسىنى ئۇنتۇپ قالدىم، كەچۈرۈۋەتسۇن. دېگەندەك، ئەمدى يەنە ئۇلار بىلەن قىلغان بىر گۇرۇپپىدىكى چەت ئەللىك باشقا تەتقىقاتچى دېگەندەك، شۇ گۇرۇپپىدىكى ئىنسانلار ئۇنى نېمە قىلىپ، تور يۈزىگە ئۇلار چىقارغان دېگەندەك. يەنى مۇشۇنىڭغا ئوخشاش كاتالوگ تەتقىقاتلىرى. كاتالوگىنى تۈزەيدىغان ئاشۇنداق پروژېكتلەر. مۇشۇنداق جەھەتلەردىن بۆلدۈم. ئەمدى مېنىڭكىسى نېمە دېگەندە، تىلشۇناسلىق. يەنى قايسى دېگەندە، مېنىڭكى ماۋۇ مۇرەككەبات دېگەن بۇ كىتاب. مەن بۇنى ئاساسەن گرامماتىكىسىنى تەتقىق قىلدىم. ئاندىن كېيىن لۇغىتىنى تۈزۈپ چىقتىم. ئانىڭدىن كېيىن بۇنى باشتىن ئاخىرى ترانسكرىپسىيون قىلىپ چىقىمىز تەبىئىيكى. پۈتۈن كىتابنىڭ ھەممىسىنى لاتىنچە ئېلىپبە بىلەن ترانسكرىپسىيون قىلىپ، ئانىڭدىن كېيىن تەتقىق قىلىپ، سېلىشتۇرما قىلىپ، مېنىڭكى ماۋۇ نېمە، بۇ كىتاب، بۇنى نەدىن تاپىدۇ دېگەندە، بۇ ھازىرقى ساقلىنىش، بۇنىڭ نەشر ھوقۇقى ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىغا تەۋە، چۈنكى مەن ئاشۇ يەردە ماگىستىرلىقتىكى ماقالە بولغاچقا. بۇنى ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى ئاكادېمىك ئارشىۋ سىستېمى دېگەن ئاكادېمىك ئارخىپ سىستېمىسىدىن ئاشۇنداق PDFدە كۆرگىلى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ، بۇ بىر دوختۇرلۇق كىتابى، تېبابەت قوليازمىسى. بۇ ئاقسۇنىڭكى قۇمباشتا يېزىلغان، قۇمباشتا يېزىلغان تەرجىمە ئەسەر ئەمەس، بەلكى تەلىف ئەسەر، يەنى ئۆزى يازغان بىر كىتاب. ئانىڭدىن كېيىن بۇنىڭ بىر قوليازمىسى ھازىر مۇشۇ نېمىدە ساقلىنىقلىق. گېرمانىيەدە تېپىپ ئالدىم. گېرمانىيەدە ئاشۇ گېرمانىيە بېرلىن دۆلەتلىك كۇتۇپخانىسىدا مۇشۇ ئەسەرنىڭ بىر قوليازمىسىنى بايقىۋالدىم. بۇ ئەسەرنىڭ ئەسلى قوليازمىسى ھازىر مېنىڭ قولۇمدا. مېنىڭ شەخسىي مۈلكۈم، مەن ئاشۇ ئاقسۇدىن ئۆزۈم ئەكەلگەن. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى تەزكىرىئى ياقۇپ بەگ. بۇ لۇند ئۇنىۋېرسىتېتىدىكى 115، 116، 117 دېگەن ئۈچ نومۇرلۇق. بۇ ئۈچى ھېلىقى جەمئىي 300 نەچچە بەتتەك قوليازما. بۇنىڭكى ئەمەلىيەتتە بۇنى ئۈچ خىل كىتابتەك بىر خىل نېمە قىلىپ قاپتۇ. 115، 116، 117 دەپ ئۈچكە ئايرىۋېتىپتۇ. ئەگەر، چۈنكى ھېلىقى ئۈچى ئايرىم، بەلكىم ئايرىم تۈپلەنگەن كىتابلار بولغاچقا شۇنداق قىلغان بولۇشى مۇمكىن. قەغىزىمۇ ئوخشىمايدىكەن، رەڭ جەھەتتىنمۇ. ئەمما بۇ بىر-بىرىنىڭ ئاخىرىكەن. مەن چۈنكى 115نى باشتا ئوقۇپ بولۇپ، ھەممىسىنى ھېلىقى نېمە قىلىپ بولغاندىن كېيىن، يېشىپ بولغاندىن كېيىن قارىسام، بۇنىڭ ئاخىرى يوق. ئاندىن قارىسام، ئاخىرى 116دا چىقىۋاتىدۇ. ئۇ 116 تۈگەپ بولغاندىن كېيىن قارىسام، 117مۇ بۇنىڭ ئاخىرىكەن، شۇنىڭ بىلەن ئاندىن ئۈچى تولۇقلاندى. ئاشۇنداق قىلىپ ھەممىسى توپلام بىر كىتاب، تەزكىرىئى ياقۇپ بەگ دېيىشكە بولىدۇ. ئاتالىق غازىنىڭكى، يەنى پۈتۈن شۇ شىمالدىن جەنۇبقىچە بارلىق ھەممە يەرنى فەتھى قىلىپ چىققاندىن كېيىن، ئەنە بۈگۈنكى خەرىتىمىزنى سىزىپ شەكىللەندۈرگەن نېمىسىنى بايان قىلىدۇ. يەنى بۇنىڭدىن ئۆرنەك كۆرسىتەي، مەن مانداق ھالەتكە كەلدىم بۇنى. ناھايىتى ياخشى بولدى. ماۋۇ سىزنىڭكى بۇ ساھەدىكى تەتقىقاتىڭىز تىلشۇناسلىققا ئالاقىداركەن-دە. تىلشۇناسلىققا ئالاقىدار. مەن بۇنى سىزنىڭ مۇشۇ جەرياندا بىۋاسىتە ھېس تۇيغۇڭىزنى سورىماقچى. ھە، يەنە بىر ئۈچىنچىسىنى بىر دەپ ئۆتەي، توختاڭ، ئاندىن ھېس تۇيغۇم دەي. ئۈچىنچىسى ئاۋياقى كىتابنىڭكى، ئۈچىنچىسى ئاۋياقى كىتابنىڭ گېرمانىيەدىكى ھېلىقى نېمىسى، ئاۋياقى مۇرەككەبات دېگەن دورىلىق، دورىگەرلىك كىتابىنىڭكى نېمىدە ساقلىنىقلىق. گېرمانىيەدىكى باشقا بىر خىل، سەل ئوخشىمايدىغان تىل جەھەتتىن ئازراق پەرقلىق ۋېرسىيونى. بۇنىڭدىن ئازراق ئۆرنەكلەرنى قىلىپ قويدۇم. بۇنى مۇنداق لاتىنچە ترانسكرىپسىيون قىلىپ قىلدىم. ئۇنىڭدىن كېيىن يەنە باشقا كىتابلارمۇ بار، تەبىئىيكى، تەتقىق قىلىۋاتقان. ئۇلار تېخى يېرىم يولدا بولغاچقا، ئۇنى ھازىر دەپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. ياخشى. ئەمدى شۇ، ئۇنى دەپ قاپسىز، تەسىراتنى، تۇيغۇلارنى دېسىڭىز، ئۇ ئىنتايىن ھاياجانلىق. قوليازما ئەلۋەتتە، ئاشۇنداق بولىدۇ. ئىنتايىن مېنىڭ سورىماقچى بولغان تەسىراتىمنىڭ بىراز مىللەتكە ئالاقىدار بىر قىسمى بار. شەخسىيلا بولماستىن، بەلكى بىر پەقەت ئۆزىڭىزنىڭ ئۇيغۇرلۇقى ياكى باشقا ھەممە تەرەپتىن قاراپ قويۇپ تۇرۇپ، چۈنكى تىلشۇناس بولغانلىقىڭىز ئۈچۈن دەپ. سىزچە كەچمىشتە بىز 500 يىلدىن ئارتۇق تارىختا ئىشلىتىلگەن چاغاتاي تىلىدىكى تەلەپپۇز، قائىدە، يېزىش، ئىملا قاتارلىقلار بىلەن سېلىشتۇرغان چاغدا، بۈگۈن قوللىنىلىۋاتقان ئۇيغۇر يېزىقى، ھازىرقى زامان يېزىقىنىڭكى تۈپ پەرقى ۋە ھېلىقى ئىنسانغا بېرىدىغان تۇيغۇلىرى بارغۇ، مىسالەن، يىرىك يېقىنلىق قىلىش، ئاندىن كېيىن يىراق يېقىنلاشتۇرۇش ۋە ياكى ئۆزلۈك تۇيغۇسى بېرىش ۋە ياكى ياتلاشتۇرۇش خاراكتېرىدىكى تۇيغۇلىرىڭىز ھەققىدە سىزنىڭ بۇ بىر تۇيغۇڭىز ياكى ئىزدىنىشىڭىزنى ئاڭلاپ باقساق. تۇيغۇم. بىر بىلىم ئادىمى بولۇش سۈپىتىڭىز بىلەن. رەھمەت. ھېسسىيات ياكى باشقا. مېنى، ماڭا شەكىللەندۈرگەن تۇيغۇسى ماۋۇتى. ھوجام، بۇ ھازىرقى ئۇيغۇرلار نېمانداق دەپ. چۈنكى بەزىدە ھېلىقى بىر جۈملىنى مۇنداق تۈزۈپ، پەش چېكىتلىرىنى نەق جايىدا قويۇپ، بىر نەرسىنى يېزىپ بەرسىمۇ، ئاشۇنى چۈشەنمەي، سەن مۇنداق دېمەكچى، دەپ باشقا بىر ئۆزى قورسىقىدىن كاللىسىدىكى گەپنى چاپلاپ، قارا چاپلايدىغان ئاشۇلار بەك جىققۇ. پالانى مۇنداق دەۋاتىدۇ، دەپ دېگەن ئاشۇ قارا چاپلاپ، دەرھال پىتنە پاسات تاپقىلار تۇرىدۇ. ئەمما ما دەۋردە خەقلەر قانداق قىلىدۇ دېسە، ئۇ پەش چېكىت دەيدىغاندىن خەۋىرى يوق. ئۇ پەش چېكىت دەيدىغان نەرسە مەۋجۇت ئەمەس ئۇ ۋاقىتتىكى تېكىستلەردە. پەش چېكىت يوق، ئانىڭدىن كېيىن ھېلىقى زىر-زەۋر دېگەن بىر نېمىلىرى بارغۇ، ھېلىقى ھۆرگىللىرى. دۇ پەش، ئۇ پەش، بۇ پەش دەيدىغان ئەرەبچىنىڭ ئۇششاق-چۈششەك نېمىلىرى. چۈنكى سوزۇق تاۋۇش پەقەت سوزۇق تاۋۇشنى نېمە قىلمايدۇ. خۇددى ئەرەبچىنىڭ ئىملاسىنى ئويلىغاندەك ئويلىسا بولىدۇ. سوزۇق تاۋۇشنىڭ ھەممىسى يېزىلمايدۇ. مەسىلەن، ئو بىلەن ئۇ بىر خىل، ئا بىلەن ئە بىر خىل دېگەندىكىدەك. ئې، ئى دېگەن، ئې يوق ھازىرقىدەك. يەنى ئاشۇ بىر خىل ئاشۇنداق تۇرۇپمۇ، يەنى شۇنى چۈشىنىپ، توپتوغرا چۈشىنىپ نېمە قىلالايدىكەن، يېزىقنى ئاشۇنداق ئوقۇپ، ئۇنىڭغا بىر نېمە كېتىدۇ. شۇڭا كىتابنى ئوقۇيالايدىغان ساۋاتسىز ئادەم بىلەن ئوقۇيالمايدىغان ئادەمنىڭ ئىنتايىن پەرقى بەك چوڭتى بۇرۇن. دەل مۇشۇ سەۋەب تۈپەيلى. ئەمما ھازىر ئەمدى نېمە ئەمەس. چۈنكى ھازىرقى ئېلىپبەمىز ئانىڭكىگە قارىغاندا بىر قەدەر، ئانىڭدىكىدەك ئېستېتىك بىر ئېلىپبە بولمىسىمۇ، ئانداق تەس بولمىسىمۇ، لېكىن ھازىرقىسى فونېتىك ئېلىپبە دەپ ئاتاشقا بولىدۇ. ئەرەب ئېلىپبەسىنى بىز ئىسلاھ قىلدۇق. يەنى ئىسلاھ قىلىپ، فونېتىك ئېلىپبەگە ئايلاندۇردۇق. فونېتىك ئېلىپبە دېگەن نېمە دېسە، ھېلىقى تۈركچىمۇ فونېتىك ئېلىپبە. يەنى ئا دەپ يازغان بولسا، ئا دەپ ئوقۇيدىغان، ئاشۇ يازغاننى ئوقۇيدىغانچۇ. يازغانلا ئوقۇيدىغان، باشقا ئۇ بۇ ئارىلىشىپ قالمايدىغان. يەنى مەسىلەن، فرانسۇزچىنىڭكىسى فونېتىك ئېلىپبە ئەمەس، ئىنگلىزچىنىڭ فونېتىك ئېلىپبە ئەمەس. مەسىلەن، يېزىۋېلىپ، ھېلىقى ت بىلەن رنى يېزىۋېلىپ، چ دەپ ئوقۇيدۇ ئەمەسمۇ؟ ئاشۇنداق قىلدى. ھە، ئاشۇنىڭدىكىدەكلەرنى ئەمدى فونېتىك ئېلىپبە دېمەيمىز. ئۇلارنىڭ قوش. قوش ھەرپنى بىر تەلەپپۇز قىلىدىغان ھەرپلىرى باركەن. ھە، ئېلىپبەسى ئايرىم، فونېتىكىسى ئايرىم. يەنى فونېتىكىسى، ئېلىپبەسى ئىككىسى بىر-بىرىگە ئوخشىمايدۇ. خىتايچىمۇ ئاشۇنداق ئوخشىمايدۇ، ياپونچىمۇ ئوخشىمايدۇ. لېكىن ھازىرقى ئۇيغۇرچىنى شۇڭا ئەگەر بىر چەت ئەللىك ياكى باشقا بىرسى مۇنداق ئۆگەنمەكچى بولسا، ياكى چەت ئەلدە تۇغۇلۇپ چوڭ بولغان بالىلار بولسۇن، ئۇلارنىڭكى ما جەھەتتىن بىر قەدەر ئاۋانتاژ بار. ئەگەر ما چاغاتايچىنى ھېچقانداق ئۇيغۇرچە ئۇقمايدىغان ئادەمگە بىۋاسىتە مانى ئۆگەن دېسە، ئۇ نېمە قىلىپ بولالمايدۇ. مەسىلەن، ئەرەبچە شۇڭا تەس. نۇرغۇن ئادەم ئەرەبچىنى ئۆگىنىپ، بىر يەرگە بارغان ۋاقىتتا، بۇ كۆتۈرۈپ قاسقىنىڭنى بولدى، بۇنداق تەس تىلنى ئۆگەنمەيمەن دەپ ئۆگىنەلمەيدۇ. ئۆگەنمەيدۇ ئەمەس، ئۆگىنەلمەيدۇ. چۈنكى ئۇ ئىنتايىن ھېلىقى فونېتىكىلىق ئېلىپبە ئەمەس بولغاچقا، ھەم تېخى ئۇنىڭ ئۈستىگە قوشۇپ تېخى ئەركەكچە ھېسسىمۇ بار، جىنسىيەت نېمىسى. شۇنىڭ ئۈچۈن ئۇ بەك تەس بولىدۇ. بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا، ئېلىپبە جەھەتتىن قارىماققا ئىنتايىن ھېلىقى ئاجايىپ مۇرەككەپتەك تۇيۇلىدۇ. ئەمما بىراز ئوقۇغاندىن كېيىن، مىڭ بۇنى كەسىپ قىلىپ ئوقۇمىغان بولسىمۇ، بىر قەدەر ئۇيغۇرچىسى ياخشى ياكى ئۇيغۇر تىلى گىرامماتىكىسىغا قىزىقىدىغان، گىرامماتىكىدىن ساۋاتى بارراق بىر ئادەم بولۇپ قالسا، بىر ئۇيغۇر. ھازىرقى ئۇيغۇرچىنى ئۆگىنىپ بولغاندىن كېيىن ئېلىپبەنى، چاغاتايچىنى ئۆگەنسە، ھەقىقەتەن، ۋاي، بۇ بىزنىڭ بۇ باشقا تىل ئەمەسكەن، بۇ نېمە دېگەن گەپ، نېمە دەپ بۇ چاغاتاي دېگەن گەپنى قوشۇۋالغان بولغۇيتتى. بۇ ئەسلى ھازىرقى ئۇيغۇرلار گەپ قىلغاندەكلا تىلكەنغۇ، بۇ بىزنىڭ ئۆزىمىزنىڭ تىلىكەن دەپ ئويلايدۇ. چۈنكى ئوقۇغان ۋاقىتتا شۇ بىلىنىدۇ. مەسىلەن، ئى يەردىكى ما ئېكرانغا چىقىپ تۇرغان خەتنى ئوقۇپ باقايمۇ؟ توختاڭ، چوڭايتىلى. قانداق چوڭايتقىلى بولىدۇ؟ بىز ھازىر چوڭ كۆرۈۋاتىمىز، ئوقۇپ باقىڭ قېنى. ھە. توختاڭ، مانى. ھە، مانى قىلايلى، ما ياقۇپ بەگنىڭكىنى. سەل چوڭ قىلىڭ. ھە، بۇ ھېلىقى ئاتىلىق غازى دېگەننى كۆردىڭىزمۇ؟ ھېلى قىزىل خەتنىڭ ئاستىدىكى. ما بىسمىللاھىررەھمانىررەھىم ئەمەس، يەنە بىر تەرەپتىكىسى، ئىككىنچى بەت. ھە، ئاتالىق غازى بار. ھە، ئاتالىق غازى ئۈرۈمچى تەرەپنى، ھە، ئۈرۈمچى تەرەپنى مۇسەخخەر قىلىپ كېلىپ، 2.5 يىل كاشغەر شەھىرىدە دەيدۇ. قاراڭ ئاينا. مانا بۇ گەپ ھەرگىز باشقا بىر چەت ئەل تىلى ئەمەسكى، ئۇيغۇرچە بۇ شۇ. قىزىل خەتنى ئوقۇساق ئەگەر، فاسىلى داستان، ئۈرۈمچى، ماناس ۋە ئوقۇيالمىدىم، ئانى ئۇنتۇپ قاپتىمەن. ئۇنى ئەمەلىيەتتە ئوقۇغان نېمەمدە بار، لېكىن ھازىر ئوقۇيالمىدىم. ماناس ۋە ئەنجان. ئەنجان كۈمەدىنىڭ تۇڭگانلىرى ئىككىنچى نۆۋەت ياغى بولغىنىنىڭ، ياغى دېگەن دۈشمەن دەيمىزغۇ، يېغىلىق دەۋرى دەيمىزغۇ. ياغى بولغىنىنىڭ بايانى تۇرۇرلار دەيدۇ. يەنى بۇنىڭدا ئاساسەن شۇ بەزى بىر ھېلىقى قوشۇمچىلاردا ئۆزگىرىپ، نېمە قىلغان بەزى بىر گرامماتىكىلىق ئۆزگىرىشلەر بار تەبىئىيكى، بەزى بىر تاۋۇش ئۆزگىرىشلىرى بار. ئەمما ئۇ ھەرگىزمۇ ئۇنىڭ باشقا بىر تىل ئىكەنلىكىنى نېمە قىلمايدۇ. شۇ ھازىرقى ئۇيغۇر تىلىنىڭكى ئاشتاق بىر نېمىسى دەمدۇق ئۇنى. يەنى بىر خىل ۋارىيانتىدەكلا. بۇ ھەممە تىلدا مەۋجۇت. بۇ ھەرگىز ئۇيغۇر تىلىغىلا خاس ئەمەس. يەنى ئوسمانلىنىڭكى تىلى بىلەن ھازىرقى تۈركچە. ئانىڭدىن كېيىن ئەنگلىيەنىڭ ئوتتۇرا دەۋردە ئىشلەتكەن شېكسپىرلارنىڭ تىلى بىلەن ھازىرقى تىلىمۇ خېلىلا پەرقلىققۇ. شېكسپىرنىڭ ئەسەرلىرى بىلەن. يەنى ئۇنىڭدىن بۇرۇنقى يېزىلغان، مەسىلەن، ئىتالىيەنىڭمۇ شۇنداق، يۇنانلارنىڭمۇ شۇنداق، قەدىمكى ھېلىقى گرېكچە ئەسەرلەر بىلەن كېيىنكى ھازىرقى ئىشلىتىۋاتقان تىللىرىنىڭ ئارىسىدىمۇ پەرق بار. بۇ ھەممە تىلغا خاس نېمە، ئەڭ ھېلىقى ئىنتايىن تەبىئىي بولۇشقا تېگىشلىك بىر پەرق بۇ. بۇنچىلىك پەرققە ئۇنى باشقا بىر تىل دەپ تۇرۇۋالغىلى بولمايدۇ. چاغاتايچە دەپ تېخى. ئۇنداق دەۋالسا پۈتۈنلەي بولمايدۇ، خاتا. ئوكەي. بۇ ئەسلى بىر دۆلەت، مۇستەقىل دۆلىتىمىز بولغان بولسا، ئەجدادىمىزغا ئۇلىشىش، ئۇلارنىڭكى بۇرۇنقى ئەسەرلىرىنىڭ ھېلىقى قىممەتلىك ۋەز-نەسىھەتلىرىدىن پايدىلىنىش جەھەتتە مۇستەقىل بىر تەتقىقات ئورگىنى قۇرۇپ چىقىپ، ئالاھىدە ئۆگىنىدىغان بىر نەرسە قىلىش لازىمكەن. ئەمما بۈگۈن بىز ھازىر جان ئەلەشلىك بىلەن قالغان ئاخىرقى مەۋجۇتلۇقىمىز ھەققىدە ئىزدىنىش ئۈستىدە كېتىۋاتقان بولغانلىقىمىز ئۈچۈن بۈگۈنكى بۇ تېما بەزەن قېرىنداشلىرىمىز ئۈچۈن ئالاھىدە بىر خىل قىزىقىش دەرىجىسىدە بولمىغان، دائىرىسىدە بولمىغان بىر تېما بولۇشى مۇمكىن. ئەمما مىللىتىمنى، خەلقىمنى سۆيىمەن، مەن ئاشۇ زېمىندا تۇغۇلۇپ ئۆسكەن دەيدىغان ۋەتەنپەرۋەرلىك، مىللەتپەرۋەرلىك تۇيغۇسى بولغان ئىنسانلار ئۈچۈن ئەجدادىنىڭ تىۋىشلىرىغا قۇلاق سالماق، ئۇلارنىڭ بېسىپ ئۆتكەن ئىزلىرىنى ئىزدىمەك، ئەلۋەتتە، باشقا بىر تۇيغۇ. شۇڭا بۈگۈنكى بۇ پروگراممىنىڭكى كۆرۈرمەن دوستلارغا يەنە باشقا بىر زوق بېرىشىنى، ئۆزىنى بۈگۈنكى تارىخىي بىر قىسمەت ئىچىدە ئېزىلىۋاتقان كۈنلەردە ئۈمىدىنى پۈتۈنلەي يوقاتماستىن، تارىختا، كەچمىشتە ئەجدادلىرىنىڭكى بۈيۈك خانلىقلارنى، دەۋرلەرنى باشتىن كەچۈرگەنلىكى، 500 يىلدىن ئارتۇق بىر چاغاتاي تىلىنى قوللانغانلىقىنى بىر سەمگە سالاي دېدىم. سىزگە كۆپ رەھمەت. ئەي، توختاڭ، تۈگىمىدى. نېمىلىرىڭىز بولسا، ئۇنى ئاڭلىساق. توختاڭ، بايا سىز ماڭا بىر سوئالنى سورىغانتىڭىز، ئۇنىڭغا جاۋاب بېرىش جەريانىدا گەپ شاخلاپ كېتىپ، ئۇنىڭ ئاخىرى تۈگىمىگەنتى. سىز مەندىن ھازىرقى ئۇيغۇرچە بىلەن بولغان پەرقىنى سورىغانتىڭىز، ئەمدى توغرا. ئۇنىڭغا تېخى تولۇق نوقۇماي تۇرۇپ قىلدۇق. مەن بۇنى مۇنداق بەش شەكىلگە يىغىنچاقلىغانتىم. بىرىنچىسى ئىملا، ئىككىنچىسى تاۋۇش جەھەتتىن، يەنە بىرسى سۆزلۈك، لۇغەت، لېكسىكا جەھەتتىن، يەنە بىرسى شەكىل، يەنى مورفولوگىيە جەھەتتىن، گرامماتىكىلىق شەكىل، يەنە بىرسى سىنتاكسىس، يەنى جۈملە شەكلى. مۇشۇ جەھەتكە يىغىنچاقلىغان. بۇنى قىسقىلامكىن زاغرا تىل بىلەن، مۇنداق ھەممە ئادەم چۈشىنەلەيدىغان تىل بىلەن ئىپادىلەپ بېرەي. بەك ياخشى بولدى. بىرىنچىسى ئىملاغا، مانا ما ئىملانى ھازىر كۆرۈنەمدۇ، كۆرۈنمەمدۇ بىلمىدىم. كۆرۈۋاتىمىز، ھە، كۆرۈۋاتىمىز. ھە، مۇشۇنىڭدا ھېلىقى ئوخشىمايدىغانلارنى بوياپ قويدۇم. ئاۋۇ ئېلىف دېگەن ھەرپ بۇ ئەرەبچىنى ھازىرقى تۆت خىل بويىچە فونېتىك ئېلىپبە بولغاچقا، باش، ئوتتۇرا، ئاياق ھەممىسىگە ھەر خىل ئايرىم-ئايرىمنى ئىشلىتىپ قىلدۇق. ئانىڭدىن كېيىن چاغاتايچىدا ب، پ دېگەن ئىككىنى جىق ئەسەرلەردە بىر ھەرپ بىلەنلا ئىپادىلىۋېتەتتى، ب دەپ. بەزىدە پ دەپ يازىدىغانلىرىمۇ بار، لېكىن بەزىلىرى شۇ ب دېگەندىن كېيىنلا ھەم ب ھەم پ دەپ ئوقۇلىدىغان. ئانىڭدىن كېيىن ئاۋۇ ئېلىپبە تە، سە دېگەندىكى ھېلىقى سە دېگەن ھېلىقى ھەرپ ئەرەبچە. بۇ ئەرەبچىدىن كىرگەن سۆزلەرگە چاغاتايچىدا چوقۇم ئاشۇ ئەسلىسى بويىچە يېزىلاتتى. لېكىن ھازىرقى ئۇيغۇرچىدا بولسا ما سې، ئانىڭدىن كېيىن ھېلىقى سات دېگەن ھېلىقى ھەرپ، ئانىڭدىن كېيىن نېمە، مانىڭ بىلەن ئا سې، يەنە بىر ساندۇقتىكى، يەنە بىر نورمال سېچۇ، ھېلىقى سېسىق دېگەندىكى سې، ساندۇقتىكى سې، ئەنە ما ساۋابتىكى سې. ھەممىسى، پۈتۈن ھەممىسى بىرلا سې بىلەن ئاتىلىدۇ. ئانىڭدىن كېيىن ئا يېزىلىدۇ، پاردون. ئا ج، چ دېگىنى چاغاتايچىدا ج دەپ يېزىۋېلىپ، بەزى چاغدا ئۇنى چ، بەزى چاغدا ج. ئىككىلىسىنىڭكىگە ئوخشاش ئىملا بىلەن قىلىپ قالىدىغان ئەھۋاللار بار. لېكىن ھازىرقىسىدا ئايرىغلىق ج بىلەن چ. ئاندىن ئاۋۇ ھېلىقى ھا دېگەن ھەرپ، تىل ئارقىدىكى ھېلىقى دىماق، ئەرەبلەرگە خاس بولغان، ئەرەبچىگە خاس ھەرپ. ئۇنى ئاللىبۇرۇن ئۇيغۇرلار خې قىلىپ، خورازدىكى خېغا ئوخشاش ھەممىنى بىرلامكەن خې قىلىپ يېزىغلىق. ھې، خې مانى. ئاندىن ئاۋۇ ھېلىقى زې، زال، زال دەپ قانداق ئوقۇيدۇ ئەرەبچە؟ ھە، شۇنىمۇ شۇ زېلام دەپ يېزىغلىق. ھەممىسىنى زې دەپچۇ. يەنە بىر ھېلىقى ماۋۇ چېكىتلىك ھېلىقى، ئەرەبچىدە ئۈچ زې بار، بۇنىڭ ھەممىسىنى بىر زې دەيدۇ. زېنىڭ ھەممىنى ئۇيغۇرلار زې قىلىپ. ئاندىن تېنىمۇ، ھېلىقى تا دېگەن ھېلىقى ھەرپنىمۇ، ئاشۇ تې بىلەنلامكىن، تىراكتوردىكى تې بىلەن ھەممىسىنى ئوخشاش يېزىلىق. ئاندىن ئاين دېگەن ھېلىقى ئۇ ئەرەبچىدە ئۇزۇق تاۋۇشقۇ، ئۈزۈك تاۋۇش، پاردون. ئۈزۈك تاۋۇش. ھە، بىزدە سوزۇق تاۋۇش بولۇپ ئۆزگىرىپ كەتتى. ئا، ئە، ئو، ئۇ، ئۆ، ئۆ دەپ. سەككىز دانە سوزۇق تاۋۇش بار ئىدى بىز ئوقۇيدىغان ۋاقتىدا. ھېلىھەم شۇنداققۇ دەيمەن. ھېلىھەم شۇنداق. ئەمەلىيەتتە ئۇيغۇرچىدا توققۇز سوزۇق تاۋۇش بار، ئۇ باشقا گەپ، ئەمدى ئۇنى نېمە دەيمىز ئەمدى. ئەمەلىيەتتە توققۇزى بار، لېكىن يېزىقچىدا سەككىز. چاغاتاي يېزىقىدا قانچە دانە سوزۇق تاۋۇش بار ئىدى؟ چاغاتايچىدىمۇ شۇ ئۇيغۇرچىدىكىگە ئوخشاش. لېكىن نېمە دەيمىز، ئۇنى ھېلىقى، مەسىلەن، ئى، ھېلىقى ئې يوق. ھە. ھە، ئۇ ئې. ئىيىقتىكى ئى يوق، ھە. يوق، يوق. ئۇ بەزىلىرى، بەزەن ئا دەپ يېزىلىدۇ، چۈنكى ئايىغ دەيدۇ ئەمەسمۇ، ئېيىقنى ئايىغ. ھە، ھە. ھە، دەپ. شۇنىڭ ئاندىن كېيىن ئاۋۇ غېلى ئۇ بولۇپ، لېكىن مانا كې بىلەن گېمۇ شۇنداق، ئىككىسى بىر خىل يېزىلىدۇ. ئاندىن يەنە بىرسىگە ڭې دېگەن تاۋۇش. ڭې. بۇ ڭېنى نې، كې دەپ يازسا، ئاندىن ڭې، نې، ڭې بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسىگە شۇ ھېلىقى ئو، ئۇ، ئۆ، ئۈ دەپ تۆت خىل يازمايدۇ ھازىرقىدەك. پەقەت ۋاۋنى يېزىپ قويۇپ، ئالدىغا ئېلىفنى يېزىپچۇ. ئېلىفنى يېزىپ، ۋاۋنى يازسا، ئۇ ھەم ئو، ھەم ئۆ، ھېلىقى نېمىگە قاراپ، كونتېكستقا قاراپ ئاشۇ خىل چۈشىنەلەيدۇ زاتەن ئۇنى. قاراپ تېكىستنى ئۆزى چۈشىنىپ، ئاشۇ ئو بولسا ئو دەپ ئوقۇپ، ئۆ، ئۆ بولسا ئۆ دەپ ئوقۇپ، ئۇ ئاشۇ ئۆزى بىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى ئى، ھې، يەنە بىرسى يى. يىنى چېكىتى يوق، ئاشۇ پارسچە ئىملا بويىچە نېمە قىلىدۇ. ئەمدى ئا گۈزەل ھې. بۇ مۇشۇنداق پەرقىنى مۇنداق كۆرسىتىپ بەردىم. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ ھېلىقى ئىملا جەھەتتىن مانا بىلىش ئۈچۈن بىر نەچچە سۆزلەرنى ئۆرنەك كۆرسىتىپ قويدۇم. بۇ يەردىكى ئۇ چاغاتايچىنىڭ ئىملاسىنى پۈتۈنلەي مۇكەممەل بىر ئىملا دەپ كېتىشكە بولمايدۇ. نېمىشقا دېگەن چاغدا، بۈگۈنكى قوشۇمچىلارنىڭ بىرلەشتۈرۈپ يېزىلىشى ۋە ئايرىپ يېزىلىشى ئىنتايىن سىستېمىلىق. بۈگۈنكى ئىملادا. ئاپتونوم رايونلۇق ھېلىقى ئىملا، بىر ئۇيغۇر، ھازىرقى زامان ئۇيغۇر تىلىنىڭ ئىملا لۇغىتى، ئۇ بۇ دېگەندىكىلەر يېڭىلىنىپ تۇرىدۇ ئەمەسمۇ؟ يېڭىلىنىپ، يېڭىلىنىپ، ئەڭ ئاخىرىدا نەچچىنچى يىلنى قىلىپ بەرگەن. لېكىن مانىڭدا قارىسىڭىز، ھېلىقى ماۋۇ ئەمەلىيەت بىر تېكىستتىكى، بىر تېكىستتىن ئالغان مىساللار. ئوخشاش بىر تېكىست. ئەمما ئاشتاق تۇرۇپ، بەزى قوشۇمچىلار ئايرىپ يېزىلغان، بەزىلىرى قوشۇپ يېزىلغان دېگەندەك بىر خىل سىستېما يوق. يەنى بىر خىل ئىملادا قېلىپلاشمىغان. ئۇ زامانلاردا نېمە يوق بولغىيمىتى يا، مانا ھېلىقى تەھرىر، كىتابلارنىڭ ياكى يېزىقلارنىڭكى تەھرىرلىكىنى قىلىدىغان؟ ياق، تەھرىرلىكىنى قىلىدىغانلىمۇ نېمىسى مۇمكىن. بەزى ئەسەرلەردە ئىملا ھېلىقى بىر قەدەر سىستېمىلىق، ئەمما بەزى ھېلىقى ئادەملەردە ئۆزى يېزىۋالغان، ئاشۇنداق ئادەملەرمۇ بولغاندىن كېيىن شۇ نېمە، مېنىڭكىنى بىر تېۋىپ ئۆزى يېزىۋاپتىكەن بىر ئاخۇنۇم. مۇشۇنى يېزىپ، ھېلىقى ئاخۇنۇملۇق ئۇنۋانىغا ئېرىشىپتىكەن. ئاشۇ كىتابتىن ئالغان ئاۋۇ ئۆرنەكلەرنى. موللا ئاخۇن بوپتىكەندۇق. ھاجى ياقۇپ بەگ ۋەلەت دېگەن ھېلىقى ئاقسۇنىڭ قۇمباشلىق بىر ئاخۇن. ئەمدى مانا تاۋۇشتىكى ئوخشاشلىقنى ئازراق قىسقىچە قىلىپلا، ئىنتايىن قىسقا قىلىپ قويدۇم. بۇنىڭدا ھېلىقى ئې يوق دېدىمغۇ بۇيا. ئېرىغدىماق، ئېقىن، ئېيىق دېگەن ھازىرقى گەپلىرىمىز ئۇ ۋاقىتتا ئارىغدال، مەسىلەن، ئارىغداماق، ئاقىن، ئايىق دەپ باشتا يېزىقلىق، ئېلىف بىلەن. ھازىرقى تۈركچىگە يېقىنكەن-دە ئۇ زامان. ھەئە. ئانىڭدىن كېيىن بۇ ھېلىقى ھازىرقى ئالتە، بۆرە، يەتتە دېگەنلەرنىڭ ھەممىسى ئالتى، بۆرى، يەتتى دەپ ئارقىسىدىكى ئە، ئى بىلەن يېزىقلىق. ئانىڭدىن كېيىن ئاۋۇ قوغۇن، توشقان، سوغۇق دېگەنلەر قاغۇن، تاۋۇشقان، ئا بىلەن. ئاندىن كېيىن ساھۇق، بەزىلىرى ساغۇق، بەزىلىرى سوغۇق دەپ ئاشتا ئارىلىشىقلىق، ئاشتا يېزىقلىق. ئاندىن كېيىن يەنە بىرسىگە ماۋۇ كۆتەرمەك، ئۆتكەزمەك دەپ ئە بىلەن يېزىقلىق. ئەمما بۈگۈن بىز ئۇنى لەۋلەشتۈرۈپ ھەممىنى بىراز ھېلىقى كۆتۈرمەك دەپ مۇنداق لەۋلەشتى. ئانىڭدىن كېيىن ئاۋۇ تۈگۈتمەك، سەمرىتمەك، يازغۇ، يازغۇ بۇغدايدىكى يازغۇ. ئاشۇلار ھازىر بۈگۈن بولسا يازغۇ، ئاندىن كېيىن سەمرىتمەك، تۈگەتمەك دەپ بىراز كەڭرىپ، كەڭرىدى ھېلىقى، دەيمىز. كەڭرىدى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ر دېگەن بىر ھەرپ بار. بۇ ئىنتايىن مۇھىم. بۇنىڭدا رنىڭ چۈشۈپ قېلىشى ئەڭ ئاساسلىق ئالاھىدىلىكلەرنىڭ بىرسى. ئۈزۈك تاۋۇشلاردا بولۇپمۇ. قاغا، قالغاچ دەپ دەۋېرىمىزغۇ بىر خىل رلەرنى چۈشۈرۈپ قويۇپ. ئۇ چاغدا ئۇنداق گەپ يوق، مۇنداق چۈشۈرۈپ قويىدىغان ئىش يوق. ئاشۇ قەدىمكى ئۇيغۇرچىدا قانداق بولسا، بولۇپمۇ ھايۋانلارنىڭ ئىسمىدىغۇ تەلەپ بەك قاتتىق تېخى. ھەممىسىدە چوقۇم تولۇق يېزىقلىق. قارغا، قارلۇغاچ، ئۆرۈمچۈك دەپ ھەممىسى توپتولۇق يېزىقلىق. ئۇنىڭدىن كېيىن شۇ، ئوي، تۈگەپتۇ. شۇ ھېلىقى قالغان مانا گرامماتىكىلىق جەھەتتىنمۇ نېمە قىلىپ قىلىۋاتىمەن، لېكىن ئۈلگۈرۈپ بولالماي سەن قىلىپ قالدىم، ئەمما ئېغىزاكى دەۋەتسەم بولىدۇ. يەنە بىر ئىككى مەسىلە، بولۇپمۇ گرامماتىكىلىق جەھەتتىن ئىككى سال بار، ئۇنى ئىنتايىن، ئەڭ ھېلىقى كۆزگە چېلىقىپ تۇرىدىغان بىر ئالاھىدىلىك، ئۇ بولسىمۇ ئۈچىنچى شەخسنىڭكى. مەسىلەن، ھازىرقى ئۇيغۇرچىدا ئۈچىنچى شەخس بىرلىك كۆپلۈكنىڭ ئوخشاشقۇ. مەسىلەن، قىلدى، قىلدى دېگىنى، قىلدى دېگەن بولساق، ئاياردىكى ئى قوشۇمچىسى، ئۈچىنچى شەخسنىڭكى تەۋەلىك قوشۇمچىسى، مەسىلەن. ئۇلار قىلدى، ئۇ قىلدى. ھەممىسىگە ئوخشاشلا قىلدى. ئۇنداق قىلدىلار دەپ كۆپلۈكنى قوشمايمىز. لېكىن چاغاتايچىنىڭكىسىدە بولسا، ئۇ قىلدى دېگەن بولسا، ئۇ بىرلىكنى كۆرسىتىدۇ. ئۇ قىلدى. ئەمما قىلدىلار دېگەن بولسا، كۆپلۈكنى چوقۇم قوشقان بولسا، ئۇ چوقۇم جىق ئادەمنى كۆرسىتىدۇ، كۆپلۈكنى. بۇ بىر. ئانىڭدىن كېيىن يەنە بىرسى، ھېلىقى سۈپەت پېئىل بار، ئىدىغان، قىلىدىغان، ئېتىدىغان دېگەن. ئۇنى ئادۇرغان، ئەدۈرگەن دەيدۇ. قىلادۇرغان، كۆرەدۇرغان، يازادۇرغان دەپچۇ، ئۇنداق. ئادۇرغان، ئەدۈرگەن. بۇنى ئۆزگەرتىپ، ئۇيغۇرلار ئىدىغان دەپلا ئۆزگەرتىۋالغان. يەنە بۇنىڭدەك يەنە بىر نەچچە ئالاھىدىلىك بارتى. مەن ئۇنى مانىڭدىكىدەك ئەسلى تەپسىلىيرەك تەييارلاپ نېمە قىلسام بولاتتى، لېكىن ئۈلگۈرۈپ بولالماي مەكتەپتىن كېلىپ. ھېلىمۇ سورايمەن. جىق بىر نەرسە بولدى. بولۇپمۇ ھېلىقى دېدۇقكى، ئاخىرقى كۈنلەردە بىز ھېلىقى مەۋجۇتلۇقىمىز ئەڭ چوڭ تېمىغا ئايلىنىپ قالغانلىقى ئۈچۈن، كەچمىشلىرىمىز ۋە تارىخىي تەتقىقاتلىرىمىز ناھايىتى ئاز ساندىكى ئىنسانلارغا يۈكلىنىپ قالدى-دە، ئۇلارنىڭ شەخسىي ئىشىغا ئايلىنىپ قالدى. ئەمەلىيەتتە ھەممەيلەننىڭ مىللىي ئىستىقبالىمىز بىلەن زىچ مۇناسىۋەتلىك، يىلتىزىمىز بىلەن زىچ مۇناسىۋەتلىك مەزمۇنلار ئىكەن بۇ. ئەمما سىزگە ئوخشاش تەتقىق قىلىش، ئىزدىنىش پۇرسىتىمىز بولمىغانلىقى ئۈچۈن، مانا سىزنىڭ تەقدىم قىلىشىڭىز بىزگە چوڭ بىر ئوزۇق بولدى. كۆپ رەھمەت، ھارمىغايسىز. بۇ ئەمدى سىز ھازىر تەتقىق قىلىپ، بۇنىڭدا پۈتۈن ئايىغىغا چىقىپ بولدىڭىزمۇ؟ يەنە داۋام قىلىۋاتامدۇ؟ ماۋۇ ھېلىقى ئىككى كىتاب بولغان. بىرسى كىتاب شەكلىدە ئۇنى توردا كۆرگىلى بولىدىغان، ئەلۋەتتە، مانا تېبابەت كىتابى چىقىغلىق. ئانىڭدىن كېيىن يەنە بىرسىگە ھېلىقى ياقۇپ بەگنىڭكىنىمۇ قىلىپ بولغۇلۇق، ئۇ كومپيۇتېرنىڭ ئىچىدە ساقلىغۇلۇق. ئانىڭدىن كېيىن يەنە يېڭىلىرىغا باشلاپ، يەنە بىر ئىككىسىنى قىلىۋاتىمەن. ئۇلار ئۈچۈن يەنە بىر نەچچە يىل ۋاقىت كېتىشى مۇمكىن، چۈنكى ھازىر يېڭى تىل ئۆگىنىۋاتىمەن ئەمەسمۇ، يېڭى يەرگە كۆچۈپ كەلگەندىن كېيىن. سىزنىڭ ھازىر قىلغىنىڭىز مۇشۇ بۇرۇنقى چاغاتاي تىلىنى بۈگۈنكى ئۇيغۇر يېزىقىدىكى تىل، يەنى يېزىققا ئالماشتۇرۇش، تەرجىمە قىلىش بولاتامدا؟ ياق، لاتىنچە. بىز ماۋۇ بىراز، ئۇنداق قىلىپ قويسام ئۇنى قوبۇل قىلمايدۇ. ئۇنۋان ئېلىشقا ئۇنداق قىلسا بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنى چوقۇم سېلىشتۇرما تىل تەتقىقاتى قىلىپ، لاتىنچە ترانسكرىپسىيوننى قىلىپ، ئانىڭدىن كېيىن ئۇ ترانسكرىپسىيوننى ئاشۇ تەھلىل قىلىپ، مۇنداق سېلىشتۇرما نېمە قىلىپ قىلسام، ئانىڭدىن كېيىن ئاشۇ تىل، شۇ نېمىدىن ھېلىقى نېمە دەيمىز، قەدىمكى تۈرك تىلدىن تۈركچە ئۇزمانى دېگەن شۇ ئۇنۋاننى ئېلىش ئۈچۈن ئاشۇنداق بىراز ھېلىقى تۈجۈپلەپ نېمە قىلىشقا توغرا كېلىدۇ. شۇڭا ئۇنى قىلىپ، ئانىڭ ئۇنۋان ئېلىش ئۈچۈن ئاشۇنداق نېمە قىلغان. شۇڭا ئۇيغۇرچىسىنى قىلالماي قالدىم. ئۇنىڭغا سەل ۋاقىت يەتمىدى دەمدۇق. لېكىن ئەمما ئاشۇنداق پىلانىممۇ بار، بولۇپمۇ ما ياقۇپ بەگنىڭكىدە. ئەسلى ياقۇپ بەگنىڭكىنىمۇ ئۇيغۇرچە ئىملا بىلەن نېمە قىلغانتىم، ئەمما كۆڭلۈم ئۇنىمىدى. خېلى بىر قىسمىنى ئۇيغۇرچە قىلىپ بولغان ۋاقىتتا ئۆچۈرۈپلا تاشلىۋېتىپ، ئاشۇ ئۆز پېتى چاغاتايچە ئىملا بويىچە ئۆرۈپ قويدۇم، ئاۋۇ ئۆرنەك كۆرسەتكەندەكچۇ. ئاشۇنداق ئۆرۈپ يازدىمكى، بۇنىڭدىكى مەقسىتىم، مانى چاغاتايچە ئۆگەنمەكچى بولغانلار مۇنداق قاراپ، ئانىڭ بىلەن مانى سېلىشتۇرۇپ، ھە، مانا مۇنداق ئوقۇيدىكەنغۇ دەپ، ھېلىقى خۇددى يەھۇدىيلار بالىلىرىغا قەدىمكى ئۆزىنىڭ يېزىقىنى ئۆگەتكەندەك، ئەگەر ئۇيغۇرلارمۇ خالىسا ئۆزى ئۆگەنسۇن ياكى خالىسا بالىلىرىغا ئۆگىتىپ، مۇنداق چۈشەندۈرمەكچى بولسا، قوليازمىنىڭ مۇنداق، مۇنداق ھېلىقى قوليازمىنى ئاددىيلاشتۇرۇپچۇ، مۇنداق ئوچۇق بىر خىل مۇنداق شەكىلگە ئايلاندۇرۇپ قىلسام، شۇنىڭ بىلەن بۇ بىراز ياخشى بولغۇدەك، شۇ مۇشۇنداق شەكىلدىلامكىن قىلىپ بۇنى مەقسىتىنى كۆرسىتىپ بېرىش، يەنە بىرسىگە تارىخچىلارنىڭ پايدىلىنىشىغا سۇنۇش. ھەم ئۇيغۇرلارغا، ھەم تارىخچىلارنىڭ نېمىسىگە. شۇنىڭ ئۈچۈن ماۋۇ، ما خىل شەكىلدە قىلدىم. ئەمما بۇنىڭدىن كېيىنكى قالغانلىرىنى ئامال بار چەت ئەل تىلىغا تەرجىمە قىلىشنى بەكرەك نىشانلايمەن. ياۋروپا تىللىرىغا. ئۆزۈم ئۆگىنىپ، ما تىلنى نېمە قىلغان بولغاندىكىن، مالارغا تېخىمۇ تونۇتۇپچۇ. چۈشىنىشلىك بولدى. ئاللا قولايلىق بەرسۇن. ئەمما ئۇيغۇرچىغىمۇ تەرجىمە قىلسام بولىدۇ، ئەگەر تەلەپ بولسا. قالسا ئۇيغۇر. مېنىڭچە چوقۇم چىقىدۇ. چۈنكى ھازىر ھېلىقى چەت ئەلگە ئاساسەن بىز جىق نەرسىلىرىمىزدىن ئايرىلىپ قېلىپ چىقتۇق. ھەتتا سالام قىلىشتىن تارتىپ، بىر ئۆيگە مېھمان كەلسە قانداق ئۇزىتىشتىن تارتىپ، نۇرغۇن نەرسىلىرىمىزگە بالىلىق قىلىۋاتىمىزچۇ ھازىر بىز. ئەۋەدە كۆرگەن، ياشىغان، ئەمما چەت ئەلگە چىققاندىن كېيىن ئۇنى ئۆز پېتى داۋام قىلدۇرۇشقا ئاجىزلىق قىلىۋاتىمىز ھازىر. چۈنكى ئۆگىنىۋالغانلىرىمىز يا خۇنۈكلىشىپ كېتىگلىك، يا چالا بولۇپ قالغانلىق. مۇشۇ يەردە شۇنىڭ جەھەتتە قىيىنچىلىق كۆپ. ئەلۋەتتە، شۇنىڭ قاتارىدا مانا سىز ئىزدىنىۋاتقان بۇ چاغاتاي يېزىقىغا ئالاقىدار چۈشەنچىلىرىمىز ياكى ئىزدىنىشلىرىمىز ۋە ياكى ئۆگىنىش قىزغىنلىقىمىز، ئەلۋەتتە، چوڭ بىر مەنبەگە ئايلىنىپ قالىدۇ سىزدەك تەتقىقاتچىلارنىڭكى كېيىنكى نەتىجىلىرى، ئەلۋەتتە. كۆپ رەھمەت ئېيتىمىز، ھارمىغايسىز دەيمىز. ۋاقتىڭلارنى بەك ئېلىۋەتتىم. توغرا سۆزلەپ. پروگرامما بىراز ھېلىقى ئۇزىراپ قالغانلىقى ئۈچۈن سەل ئالدىرىغاندەك قىلىپ قالدۇق. بىزنىڭ ماۋۇ پىدائىي ئېكرانىدا ئەسلى بىزنىڭكى ماۋۇ ھازىرغا قەدەر تۇتۇپ كېلىۋاتقان يوللىرىمىزدا سىزدەك تەتقىقاتچى قېرىنداشلىرىمىزنىڭ، ۋەتەنداشلىرىمىزنىڭكى ئۆزىنىڭ تەتقىقات نەتىجىلىرىنى توسالغۇسىز، تولۇق، سۈپەتلىك شەكىلدە تەقدىم قىلىشىغا ياردەم قىلىشنى بىر خىل بۇرچ ھېسابلىدۇق. چۈنكى ھازىرغا قەدەر نۇرغۇن پۇرسەتلەردە، «ھە، ۋاقىت توشتى، توختىتىڭ، كېيىن داۋام قىلارسىز» دەپلا ئۆچۈرۈپ، قانچىلىك قىممەتلىك بىر نەرسە ئىكەنلىكىگە دىققەت قىلماي، رەسىم كۆرۈنۈش قىلغانلىقى تارىختا بىر رېئاللىق. شۇنىڭغا شۇ ساۋاقلاردىن، تەجرىبىلەردىن ئىبرەت ئېلىپ، مۇشۇ يولنى تۇتقان. ئەمما بۈگۈنكى بىر ئىككى قېتىملىق كېسىلىشى، مەن سۆزنى تۈگىدى قاتارىدا چۈشىنىپ قاپتۇ. ئەيىب بۇيرۇماڭ. باشقا يەنە قوشۇمچە قىلىدىغان سۆزلىرىڭىز بولسا، قوشۇمچە قىلىدىغان بولىدۇ، بولمىسا. بىرلا جۈملەم بار. ئۇ بولسىمۇ ھېلىقى ئۇيغۇرلار دائىم ھېلىقى يەھۇدىيلار بىلەن ئوخشاش تەقدىرگە ئىگە مىللەت دەپ ئۆزىنى توختىماي يەھۇدىيلارنىڭ ئەۋلاد تەربىيىسى، يەھۇدىيلارنىڭ ئۇ بۇ دەپ ئاشۇ مىللەتتىن ھېلىقى بىر خىل نېمە ئېلىپ كەلگەنغۇ. ئەندىزە ئىزدەيدۇ. ھە، شۇنى ئېلىپ، چۈنكى ئۇ مىللەت دېگەن ئاللىبۇرۇن قىرىلىپ تۈگەپ كېتىپ بولغاندىن كېيىن قايتىدىن بىر نېمە، دۆلەت قۇرغان بىر مىللەت بولغاندىن كېيىن. شۇڭا ئۇ ئۆگىنىشنى پەقەت ھېلىقى شەكىللىكلەرمىكىن نېمە قىلىپ قويماي، ما جەھەتتىنمۇ نېمە بولسا، چۈنكى ئۇلار ھېلىقى كىچىك بالىلىرىغىمۇ ئاشۇنداق قەدىمكى ئۆزىنىڭ يېزىقلىرىنىمۇ، قەدىمكى كىتابلىرىنىمۇ مۇنداق تونۇتۇپ ئۆگىتىدىكەن ئۇيغۇرچىنى ئۆگەتكەندە. شۇڭا شۇ، مۇشۇ چەت ئەلدىكى كىچىك بالىلارغا مۇشۇ نەرسىلەرنىڭمۇ تەڭ قوشۇپ ئۆگەتسىكەن دېگەن ئۈمىدىم بار. چۈنكى بۇنى بىزنىڭ ۋەتىنىمىزدىكىلەرنىڭ ئەمدى بۇنىڭدىن كېيىن ئۆگىنىپ قىلىدىغان پۇرسىتى بولمايدۇ. چۈنكى بۇلارنىڭ ھەممىسى چەكلەنگەن ماتېرىياللار. بۇلار ئېرىشىش ئۈچۈن شۇ گېرمانىيەنىڭ، ئۇنىڭدىن كېيىن شىۋېتسىيەدىكى، ئەنگلىيەدىكى ئاشۇنداق ئوچۇق نېمىلەردىن تېپىپ، شۇ ئوچۇق مەنبەلەردىن مۇشۇ كىتابلارنىڭ تولۇق نۇسخىلىرىنى چۈشۈرەلەيدۇ. چۈشۈرۈپ ئۆزى ئوقۇپ باقسا بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە مانا ئۆسۈپ يېتىلىۋاتقان ياش ئەۋلادلىرىمىزغا، مىسالەن، مۇشۇ خىل ئىزدىنىش، تەتقىقات شەكلىدىكى پەنلەردە ۋە ياكى فاكۇلتېتلارغا كىرىشكە تەۋسىيە قىلامسىز؟ ياكى سىز چارچاپ بولدى، مەن بىلەن تۈگىسۇن دەمسىز؟ ياقەي، مەن ئەمەلىيەتتە ئوقۇسا بولىدۇ، لېكىن ھېلىقى نۇرغۇن ئادەملەر ئۇنداق ھېلىقى كەسىپلەرنى مانداق جەھەتتىن بەك پايدىسى بار دەپ ئايرىپ كەتمەي، پۇل تاپقىلى بولمايدۇ، پۇل تاپقىلى بولىدۇ، ئىش تاپقىلى بولىدۇ، بولمايدۇ دەپ مانداق ئايرىيدىكەن. لېكىن مەسىلەن، مەن سەل خىيالىيراق بىر ئادەم بولغاچقا، شۇڭا ئۇ بىر كەسىپنى چوقۇم پۇل تاپقىلى بولىدۇ ياكى بولمايدۇ دەپ ئۇنداق ئايرىمايمەن. شۇنىڭ ئۈچۈن مەن بىراز ھېلىقى ئىدېئالىست، بىراز غايىۋىراق بىر ئادەم. ما دۇنيادا ياشىماي، باشقا بىر يەردە ياشايدىغاندەك بىر خىل. گۈزەل. بۇ مىللەت، بۇ خىل ئاڭ پۇل تاپقۇسى ئادەم بولسا، بۇ كەسىپنى ئەڭ ياخشىسى تاللىماسلىقى كېرەك. چۈنكى كىتاب يېزىپ پۇل تاپقىلى بولمايدۇ. ئەمما كەمبەغەل ياشىسىمۇ بىر خىل ھېلىقى كىتابلارنى يېزىپ، مۇشۇنداق بىر نېمىلەرنى تەتقىق قىلىپ، ئۆزىگە ئۆزى سۆزلەپ ئاشۇنداق يۈرىدىغان ئادەم بولسا، شۇ تەتقىق قىلسا. مېنىڭچە، بۇ كىتاب يېزىپ بايىغىلى بولمايدۇ ياكى باشقا بىر شەكىلدىكى ماددىي قىممەتكە ئېرىشكىلى بولمايدىغانلىق چۈشەنچىسى ياكى خۇلاسىسى ئۇيغۇرغا خاس بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن مەن. ياۋروپالىق ۋە ياكى غەربلىكلەرنىڭكى بىر كىتاب يېزىش ئارقىلىق تەقدىرى پۈتۈنلەي ئۆزگىرىدىكەن. بىنا سېتىۋالالايدىكەن. مىليونېرغا ئايلىنىپ كېتىدىكەن ھەتتا. بىر ئىككى كىتابنى دۇنياغا ئەگەر مۇۋەپپەقىيەتلىك بىر كىتاب يازالىسا، بىر رومان بىلەن مەشھۇر بولۇپ كېتەلەيدىكەن. ئەمما ئۇيغۇردا بۇ قىسمەت ھازىرغا قەدەر تېخى نېسىپ بولمايۋاتىدۇ. ئىنشائاللا. بۇ يەنە ئايلىنىپ ئەكەلسەك، يەنە شۇ تېگىمىز بوش دۆلىتىمىزنىڭ يوقلۇقىدىن بولۇشى مۇمكىن. شۇنىڭ مەنبەسى، شۇنىڭ تارقىشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا سىزدەك مۇشۇنداق ھېلىقى ماددىي ۋە ياكى باشقا بىر مەنپەئەتنىڭ كەينىدىن چاپىدىغان ئەمەس، بەلكى ئاشۇ خىل مىللەتنىڭ يىلتىزىنى ئاختۇرىدىغان، ئىستىقبالى ئۈچۈن كۆيۈنىدىغان تېمىلاردا ئۆزىنى ئۇپرىتىدىغان ئىنسانلارنىڭ مەۋجۇتلۇقى مىللەتنىڭ بەختى دېيىشكە بولىدۇ. بۇ خۇدا سالغان كوي قان بىلەن چىرىپ، جان بىلەن چىقىدۇ دەيدۇ. بۇ پۇل بېرىپمۇ بىر ئادەمنى باغلاپ تۇتقىلى بولمايدۇ. ئەمما قىزىقىدىغان ئىنسانلارنى شۇ ئالدىغا تاقى توپا دۆۋىلەپ توختاتقىلى بولمايدۇ. سىزگە مۇۋەپپەقىيەت تىلەيمىز. رەھمەت. يەنە بۇ شۇ تېمىلار بىلەن، باشقا تېمىلار بىلەن ئىزدىنىشلىرىڭىز ئارقىلىق مىللەتكە مەنپەئەت يەتكۈزۈش پىلانىڭىز بولسا، ئەلۋەتتە يەنە بىز خىزمىتىڭىزدە بولىمىز. كۆپ رەھمەت. ھار بولغايسىز، ئامان بولغايسىز. خوش. ماقۇل، ماقۇل، رەھمەت. ئامان بولۇڭ. مانا ئېتىۋەتكىلى بولامدۇ؟ ياق، بولدى، ماقۇل.